او سلام علیکم. هم اکساشون شرینا اکجوری مفتیم دو بود اکای بیلن سلام علیکم شرینا اکای شدمو شون اکای شما اکای محصول اکای شما دی اکای شما پنج شش بیفتین اکای شما پنج شش رفتیم میریم او دال شرینا هم اکساشون چور پنج اکای یکم پنج شش اکای وای نزد اکای محصول اگر رقم دیگه بگه اکا غیر چور پنج بریم دو سه سه گیرتن چور هفت هم توی چور یک اکا بریم اکسا شده شیپالانگو او اکای شما رقم پنج رقم شش شیرد بریم دالشی اکای بیلنگ شیپالان او هم اکسا شده شده نه اکای بیلنگ اکای بیلنگ یک چو گام نیست اکای بیلنگی تا دو سه بریم دالشی اکای محصول تا رقم یکی چورا بریم دالشی خونیمون او مویاسل که پارتیم دیگه داری فینال işte بچه bu format کنه نه آخه میشه گفتن شون دونش کنه او اکساخ شون او اکای شما اکای بیلن اکای محسوس شونش کنه زنده باشه لازم ama kısa au megin meri şöyle au megin meri Naruto binu au gap tamam şey falan go gap tamam az diye gap çan hacı can kar şöyle nar hacı can kar tamam ne dalış gap takay şoma gap ama laz mi akşam asıcağız böyle şey falan silkar partom روی که باشه من میاد شروع توغله رقمی هفت مخوره شیپانگو دموی نامودگی یا دموی فرق نه افکت گرفته که شما بوده شروع یک چور اخته که یک چور اخته شروع یک چور اخته ama kısa şunu şöyle au زنده و سربلند و شیپانگو میریم دارش اکریم رو رقمی هفت هم کس میگیره و سلکه را پدی سکتن میگن شده مردم بودوریان زنده و شین او میگیم ama kısa şunu اکرم اینجا ظهور سلام علیکم شما اکرم رقمی هفت خوله شیرین رقمی هفت اون پسوه ایفیر ناو سارگی میدون رقمه میگیم و سلکه پارتا میگیم و بوده ساری کشه فلنگو هم اکسخ شما دیم شیر پلنگو میدون رقمه میگیم خولی ای رقمی هفت مون خولی یک گیرتگیم هفت مون خولی تمام اکرم اینجا رقمی هفت ایخیل شیرین عدیمی یکیتش میشه شیر پلنگون رقمی هفت چه ایخیل شیر پلنگ بریم دارش با اکرم اینجا اون وقتی رکیتکی میدونی که ایفیدم با قفوم شواشینر بیوی افیتا بول بکش بدرایسا یا افیتا پیش کشه کنم اکرم اینجا رکیتم که بوده سر میکنیم نمیشه که پرتو شیرینم
او شمولش کنم قلت قلي تريزا تريزا ريزا ريزا كسا يمون نوس كنا مجھے خوش من جوش من بولے جا آكا من جون أكسا مكان بوزا صار كاكا من جون خوشيش لا وآكا جو اختاج دا دوني مخي كل شفار شينا آكا بلاين أكسا كشينا آكا بلاين آكا معصوب آكا شلون مدى كل فرق إجابة عليف او آكا سشنبه خشون مدى tamam akşam videocu akşam ki şeyler ifra peş şeyler buza sarıkım. Tamam akşam şambe akşam tamam aleyküm sözü kura kas rahmetiyat olsun. Poli korbor panşabe kısar. Seçme kadar panşabe sabasar şeyse. Au. Akay bilen hamca akay bilen. Akay bilen akay mahsud akay şoma akay mahsud kıl duman akay şoma pul akay şoma ki chance parçayla. Cem. Ya akay mi cona? Akay şoma chance parçayla. Ola sabır kakay ana parçayla bağlamak mı durur? akay parçayla akay şoma خودش میتونه. 500 akay bilen hamca akay bilen. Ya gün akay mı görüyor sarışma şeyini yaksın. Hem silikon fark mı? O akay bilen şey ne amca akay bilen. Akay bilen şu şu. Akay bilen amca şey falan. O can karız. Şu an akay kaptamon. Akay kaptamon şu şeyler. İlk peşine kaptamon demiyor. Başka ama akay. Akay bilen şey. Ama girtegen akay olun. Bir de o zaman akay bilen zaten. Akay bilen görüşü akay bilen. Böyle şey falan. Akay parça akay sadece savunmasını konuşamadık da. Akay bilen hamca akay bilen. Ya akay bilen çok şu. Neyse. Ama da o poz ben şuna çok.
شیر پلنگا باید تو سوال بکشه نه همه تو باش تو دست کنم دارم میشه داری کام طرف باید میشه او اکای بیلان ایفیلا پیش شیر پلنگ کم مونده در بگنه چند سال اکای کجوم یه دارشی اون میگه میرم رقمی یک تو سوال میکنیم رقم پلنگ رو واردش میرم رقمی پلنگ میکشم شیر نه او اکای روی کشون شیر نه سلام علیکم کجوم سلام علیکم هم اکسر کشون شیر نه زنده و سایبالا و شکرم و میریم جنگی دارشی اکای بیلان اوز میرم فهمیست اکای بیلان tamam اکای بیلان اوز میرم فهمیست شوی او برای چینا او برای شگیری دار کدوم سال خواه کای برای خواهی سر میکنم اوزه میره شوی پلنگو او تمام اکای بیلان پیشه ساعت پرمه من اکای پا همه در بود بروی شیره نه میریم اکای بیلان میگه هزار پا که مسئول اکای امیجا رقمی هاف اکای امیجا رقمی هاف میریم دارش کوبیم اکای چانس پافتیم تیز بیمه داریم بوزیم میکفر اکای امیجا 500 پا 400 گل اونا اکای محسوس 100 پا 200 پا 300 پا 100 روبل گل اونا اکای شدمون 500 پا 300 روبل گل اونا اکای بیلاین 1000 پا 800 گل اونا همه دا برد بویش پلنگا همه دا اکای محسوس 300 پا 2 رقم یک چو تو اکای محسوس 200 دوشتی همین خیلی کجون بله 300 رنگل پرنجوگیره کجون دیگه من بزرگ 300 گل اونا همه دا برد بوری همه دا پیش سر شیرین او مگه میره رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 22 ایران میگیریم شیر پلنگو میگیریم 20 هم میگیریم ایران میگیریم وارش شیرین 300 روبلی کجونو جواب دکن حجی جان کدو جواب نید یکم مدام اکست انا سعید پنج شیر وقت کجون اکست اید دکن حجی چون کدوس تمام این دارش وارش شیر پلنگو میدونیم وارم شیر پلنگو وارش رقمی انا 5 رقمی ها اکای بیلان رقمی 2 رقمی 3 میگه هم چه میدونم اکای بیلان 200 رو میریم اکای برادرو مرحمت اکای برادرو سویبو رقمو وارم میدونیم یا نه میدونیم کجونو می‌نویسه شیر پلنگو وارم میدونیم یا نه کجونو او اکای شما جواب میتشه نه اکای محصول شده که بگی اکای محصول رقم 1 تمام شما نه اکای پنشه رقم 4 اکای پنشه رقم 4 میره دارشی رقم 6 خولی مشتری نه رقم 6 که بود 6 اکای شما 4 شما رقم 6 همه در برد باید رقم 6 میدیم 1869 همه اکثر شما نه او زنده باشه پلنگو زنده و سربالا باشین میرین دارشی می جنگیم هم اکثر شما ده کس بدن 1800 رو شاشرین او میگه میریم
4 خط 4 5 اوکی 5 خیلی زاویه بشه پلنگو 5 خیلی زاویه بله 4 5 اوکی میگم میره رقم 6 5 6 زاویه بشه 5 آفرین او شما کدوم 1800 مقصد شو شده نه بریم اکر بلایون دو سال رو دیگه نمونه شده نه رقم 1 اکر محسود او میشی اکر 5 رقم 4 اکر 5 دینم نسبت پالش 800 گرم شده اکر شما رقم 6 اکر شما او میشیم شیرین همه در بود بوره همه در پیش هایی کدوم ده حتی 800 شد 4 5 اوکی بده چندی 6 4 میریم 6 یک می اکر محسود میری شیپالان جواب شده که کنیم این نه تومینم اکر محسود جواب تشیده قطعی رقم 1 به قطعی رقم 6 500 میره اون نکا 6 میکفا کف اون دو بعد که نویسی سوش میکفا بزنم من زدم رقم 6 20 7 10 1 32 2 30 3 21 4 11 5 11 او bu rakam ya o şarkı beni daha aşağı rakam 2 tamam aksak şöyle hafta tamam o şarkı var ya şoma aksak şöyle beni daha aşağı mükemmel اکه محصول فیلم پیش که اکه محصول فیلم پیش که نه من daha maksat şöyle palango ama mege men darçi zinde o şöyle ne yap tamam az kadar sabit mege men اکه پنچر ama mege şöyle ne kartana zat اکه شما hazır pavse 800 geç ona اکه bilen o اکه محصول hazır 600 geldi ona اکه milyon 800 bil geldi ona hamı da bur boru o اکه şoma hemen çanda اکه şoma oluyor rakam itibar اکه ana hoji o çada ve kışa akıcım rakam 2 o şat اکه hoji بود اکه 5 اکه hoji اکه شدون بریم رقم 3 خشون شیرین اون میگیم 21 4 11 رقم 5 21 دونه کجام 6 20 7 21 1 bu 21 اینا بگیریم واراشی پیشه پالانگو دو صدروبلی هم اکساش شما کجانی ما او میگیم می جنگیم دیگه نمیدونیم جنگیم شی پالانگو واراشی رقمی 3 رقمی 7 رقمی 1 میریم دالشی وارا میدونیم 200 روبلی اکه روماجون سلام علیکم شما کجان شل سوبو رقمو وارا میدونیم گام زکه محسوجو فکر که وارا گزارن رو بنکشینم سوبو رقمو شما درن نمیتونم خیلی اکه بیلن دشمه درو واردا میریم اکه بیلن رقم 2 اکه شما که 4 5 پافتور 4 شما 5 4 5 6 اکه شما که 5 6 پافتور میریم 4 سوبوش اکه محسود رقم 4 مدر اکه محسود اکه محسود 4 دواره 200 رو میدو شیرنا جواب تکا
نداره دکه کی چون مثلا میتونی نه رفتیم در شکل این ودا یکم در بلون شکل رقم 6 5 4 رکه روما دکه روما میتونیش میرود میرین در شکل روما جو رقم میتونین شیر نه او میگیم اکه شما جو بو نگو که دوان ندادی بلون نگو که شیر نه یکم اکه روما 6 5 4 رقم شیر نه اول شیر پلنگو رقم خولی میشن بدونید چند خمه فرق ما برای درمادام میگه شیر نه صبر میکنیم اکه شما جو خولی میشه ای شادمان جون اکه شادمان جون خولی میشه چند خمه فرق بودید شیر نه بو بزار ای بوزی میشی هم اکثر شما زنده باشه شیر نه شیر پلنگو سه نشونه رقم 4 میریم اکه شما 400 گلونا اکه بیلان 600 گلون 800 پارتی اکه محسود ندروار اکه روما رقم کشینه رقم 4 میرین در شما یا شاته سوز کنیم بو اولگا یکم و اکه سعید دیم اکه حجی گپ تموم سه مدام اکه شدمون اکه روما بوسکا که روما میرین اکه روما پلوش اومد اکه روما پلوش اومد میکفونیم همه در برد بوره 1200 او شاشره نه چهار خط 500 میشه نه اکه محسود افرا پیش که باید یکم هر رقم پافتورا میگه یکنیم 1000 یکم 1600 دوری هر رقم پافتورای 4 5 اوکی گفتم رقم 4 20 5 20 6 30 7 11 1 21 2 21 3 11 bu رقم 6 اکه روما اکه یعنی شما جو شاشه نه به 1200 بگیریم او هم اکثر شون شده نه هم اکثر شما دیم میریم به جنگین دارش هم آدم بود بوری شده نه اکه محسود جو جواب تشه نه زنده باشه هم اکثر شون شپنانگو اکه سعید همجا اکه سعید چون اکه پنشیر میرین دارشی تمام اکه محسود میت پر میتونم خود واتساپ نیست بیته ستا شیر نه میرین اکه شما 400 دوشه 1400 نشه نه میرین اکه بلایجون 400 گرم 600 دوشه اکه محسود 1500 اونا میرین اکه همیجون 200 گرم اونا میرین دارش اکه سعید اکه سعید جون شیر پلانگ رقم 4 اکه شیر نه انا 600 شکران تا 500 روبل دیگه پراویل که پراویل میرین دارشی همه در برد بوری همه در پیش نمی رقم 7 میرین رقم 7 شما شیر نه 21 رقم 1 10 رقم 10 اکه بلای نیمو 33 رقم 3 10 رقم 4 20 5 11 بوده شیرین رقم 6 11 بوده شیر پرانگو بو رقمی 2 بوده اوش بوده میرید هرچی زنده و شیرین هم اکثر شما دیم او میگه میرم رقم 3 2 زده رقم 3 تو تاش کنیم اکای بلای نه اوش میگه شیرین اکای بلای نه اوش میگیم یلا بوله تریزه کس همون نوسه خوش میگوشن بوله او هانا ها اول شیر ایندیس که خسی انگلیسی شیر پلنگو رقم یکم خوله شد اکای حجی جان کنید همینجا اکای حجی جان کنید دوست اکای محصول رقم یکم پاس میکن شیر نا بره دار شد رقم 3
اکای محصول رقم یک پاس میکنه جون. اکای شما جون شیپاران 1200 دیگر دومه. اکای بیلان شیپاران 800 دیگر مکارت از جون. اکای محصول پول شروع کردیم را. اکای میلیون شیپاران 100 دیگر دومه. اکای سعید جون 400 دیگر. اکای ترینکتیجی شما شینا. اکای محصول رقم یک پاس میکنه شیپاران. اکای محصول رقم یک پاس میکنه جون تو شینا. اسلایم. اکای حجی همجی اکای حجی اکای شدمون. اکای حجی گپ تمام اکای شدمون همجای شیپالانگو اکای روما. ودامو اوچه همجای شیپالانگو میدونی رقم یک مخوری شد. نه سخ مگه می شینا بوده ودامو اکریمون. یا دو تا رقم سه میره همه در بود وری رقم سه 11 4 25 رقم 5 او اکای شما ترینکش کرد 3 6 20 7 شما شیرینار 12 رقم 1 21 رقم 2 باشه شیرینار 20 برو رقم 5 او شیرینار میمونه رقم 6 شیرینار رقم 1 مخوله اکای شدون اکای روما اکای گپ تمام میره شیپالانگو بدون رقم 1 مخوله همه در بود ولی شیرینار همه در بود ولی گپ تمام از دیگه سر میکنید اکای شدون رقم 1 اکای رقم که شیرینار میرین دالشی اکای شدون تمام اکای شد موجود رقم که رقم 1 اکتا شیپالان زنده باشه شیپالانگو ما میفخریم شیروی نه همه با اکای شما اصلا میفخریم 5000 رقم 6 میلیون شیپالانگو اکای شدمون رقم میتونید 4 رقم گلی کنیم گاب نیست این ها جانون لو ده چه در نمیبینیم اکای شما 1600 اکای بیلان شیپالان 600 اکای محسود برو آگیم شکران اکای میجون او اکای سعید شیپالان 300 اکای شدمون رقم میکنیم اکای شدمون جو رقم 1 شیر نه رقم میکنیم منه داشی او بگیم اکای پانشت چون درک دست تلفن دست کار میکنم هیچ طرف نمیدونم کار تامیه منه داشت رقم 6 رقم 6 22 7 12 1 او میون 22 اشکال 3 کرول 2 10 3 10 4 10 5 31 دار بور رقمی دو بدای میریم آمادگه پول دکجون پول دومدگه میره دال شما دا بور دور شیپالانگو یک اگه تو یک چیزات اینا پافتور تمام کم جوجو پافتور میگه بعد پول پافتور شیرین لیتر دفیلا دوش دو تو دفیلا بکش حساب دو پشت میره دال شما دا بور دوری زنده و شیرین زنده و شیرین گلا دا اوتار کنید که خودتون سال شیرین میره رقمی 2 4 گلی بشه تمام اکا گلی باشه گلی کردم اگه کورده باشه نگاه شد بوده کورده کرد داشت اکای شما جون 1400 اکای بیلانجون 400 اکای شدون 200 کارتا کرده 700 روبل دیگر اکای میجون شیپان اکتا اکای سجون 200 روبل دیگر من داشت که میجون پارت پولا هم اکساق شد شرینا هم اکساق شما زنده و سابالا من باشین او بگیم بریم این تو 7 میلیون تو خیلی پاتی رقم 2
او گل دبوله تراکتور رقم 22 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 10 5 رقم 5 22 6 رقم 6 20 رقم اینجا 100 رو مگه رقم تمام شده رقم 7 اختر شیرگاه رقم 7 رو 20 رقم 1 رقم 1 رو 21 22 правильно варам медурем шерпаланго 300 рубли сойгон рақаму варам медурем шерпаланго 300 рубли вараҷон медурем акай ну шуд рақами 2 шерпаланго 2 4 варакай 2 5 бен далши акай билан се ҷошда акай шома шаша ҷошда 4 пас гап нест акай билан рақами 3 акай шома рақами 6 бен шерпаланго акай ана шодмон рақами 1 акай шодмон рақами 1 هفت چهار خولی مونده شیرپلنگو اکه همینجا رقمی هفت همه دو رقم همینجا ادامه بیرد چهار پاس که شده نه اکه شدمون میگه چهار هم بگی مایلی اکه شدمون رقم یکی چهار پرتوتم اکه همینجا پرت کرده داده ورش شیرپلنگو دواره میدونه ایفیق همه بونز ایفیق کپوش چه میکنه وارد هم میدونه اکه همینجا چهار ادرو واردن کنیم اکه علی جان هم اکسان شکر علی جان چون شینا او اکه همینجا جواب تو شیرپلنگ رقمی هفت دواره 300 روبه میدونه اکه همینجا ایفیق بکشه نه هفت خولیمون اکه همینجا جواب میتونه باشه خطر میخوش میرم هم اکثر شما زنده و سربلند باشه که جانوی من زنده و سربلند باشه هفت مون خولیمون سای میریم دارش اکه همین جواب نداره اکه یک میریم اکه می هفت خولیمون هفت تیز کنگیر میریم دارشی 1500 او شما 1 2 3 اکه بیلان شیرپلنگ 100 روبل دیگه دونه شیرنا رقم 6 اکه شدمون شیرپلنگ 1100 روبل دیگه دونه اکه شدمون شیرپلنگ 100 روبل دیگه دونه میریم دارشی همه دابور بوی شیرپلنگو کده بوده یکی وزور او شما میریم رقمی برافو بود است فکر من چه کشیدم هولی بس کنم جان تانگه در یک وقت ما یک کشیدم ببین اکو ما با رقم سه میکشم رقم یک کشیدم روزه بو شما بو کفون ای یو انا ایسا بو شما اکای شما متر پرت مکا یک میدونم با ایسا میکشیدم اکای شما روزی که بو شما بو کفون شای ایسا بو شما کجا با ایسا برام کفون اکای بلنجو روزی شیر بو کفون شا اکای شادو روزی کفون کفون بو کلا روزی اکای شادو اکای بلنه نه اما هر دو 15 سلفی خوش مبارکه میگم دیگه کامنتر نوشته عیاد مومو واسه کدوم رقم کرده بود همین اکه میگه یک اون باخته پیش کفویا ما فقط کامنتر نوشته کفویا همین اکه میگه یا با پیش از پل پارتوی رفتی
اکر همین پلپاتو کلاس şey نه arkadaşım. Bu efit kafama şok. Efit'e bık şey sana budur o. Yok. Efit'e peş bir şey ha. Ya dese. Hamle kafam hamada bur boru se uşak pansı okey. Se akar bilen cevamadan ver rakam ise akar bilen pansı me şey ne? Okey. Akar bilen okey. Rakam ise biz. Rakam çoğu. Bisyak, panç. 12 شش 10 1 22 11 رقم 4 21 12 10 20 10 o şa aslanı kartı o izleş haf bir sürü der. Mene darşa rakam 5 au mene arkay 5 rakam 4 tane nazar edin. Allah razı چون خاطر اکر شما خاطر رقم 4 فکر نبودی همون 500 اکر شما میتین شل پلنگو اکر همینجا رقم 7 پافتوری 32 پافتور جامعه زکر جون بله تمام اکر همینجا شل پلنگ پافتور رقم 7 اکر پافتور شیرنا جامعه زکر جون بریم زنده و شل پلنگو هم اکثر شده رقمی هم بریم چور سوید و شل پلنگو چور سوید بریم اکر شما انا 500 1600 1400 یادم شیرنا اکر بیلان 100 دیگر اکتا اکر شدون شیرپاران 1800 میلیون کارت زد اکر همینجا رقمی 7 پافتور اکر همینجا میریم اکر سریع 100 رو گدونم اکر همینجا رقمی 7 پافتور شیرنا اکر همینجا رقمی 7 پافتور اکر اما شخص میگه گام نسوجی اکر همینجا شیرنا جواب تاکر اکر همینجا o هم پولن در اخی اکر حجی رقمی 7 میگیر اکر حجی حجبو جان که رقمی 7 میگه که حجبو رقمی 7 اخیر اکثر کشیدن رقم ya اکر بیلانجو 400 گرم شیران 500 هفتی حجی رکتا کلام شیران به دارش رقم 5 رقم 5 20 6 22 7 10 1 22 2 او میون 22 که 3 تا پیسه دنقره رقم 3 گپ تموم 11 ای نار تو میشه پلنگو رقم 4 روش شیران 11 شیر پلنگو بور رقم کشی بور رقم 2 شد درست چوی او شام میگیم به دارش رقم 3 حجبو رقم کشیدن حجبو جان که دوسته پلنگو بریم رقم 2 میوشکنی کنم بریم رقم 3 او زنده باشه شده هم اکثر چون اکادیون ما سیستم دوبرو پجال هم دیگه خب خطابون دوستان رو گمه کن شده نه رقم 2 رقم 3 میریم
یا تا کجا یا رقم اکای حجی کجوشی شینا بریم اکای شما جون 1200 geldi ona اکای بلایجون şey falan 800 geldi ona şeyine اکای شادمون 1700 geldi ona اکای سایجون o اکای حجی az bir şeyine kuşası falan اکای حجی تو همین در نمرم نپرده و şeyine همین خنده açmış ama başka da numara parça şu اکای حجی همه دوست کنه که اکای حجی çok da numara parça şeyine aba چیزی بیربند چیزی بیربند از بیربند شما پول پارتنی من حیران وقت دو پنام تلفن پارتنی میریم اکای حجی نستاد geldi ona oxu اکای حجی başa nofuz بیربند پارتنی تو bakma حیران nofuz vaziyet بیربند نه تلفن پارتنی میریم رقمی چند دوزار رقمی سه 11 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 22 bu var şey parangoz hesabı var ha. Böyle şey parangoz hesabı var ha müdürün şerine. Au hesabı var ha şey parangoz. Raftem dalşi. Var ha rakami hafta rakami yak. Hafta rakami 2. Hafta nişon rakami yak merin var ha. Akay bilay rakami se akay şoma rakami 5 6 merin. Ayak. Çok pas merin. اکای بلای رقمی سه اکای شما رقمی 5 رقمی 6 اکای شما رقمی 1 اکای حجی 4 وارا میریم حجی 4 وارا انا ها او میگیم hamada burd vori şey parango hamada burd vori hamada peş yavi او میگه من داغ şey parango او میگه من داغ şey زنده باشه şeyine اکای پانشل چورا پولی فاصله تو kadar var şeyine زنده باشه şeyine هم اصلا شما دین زنده و سربلا باشه یعنی aydın ve telefon paylaşmışım. Ne o zaman hazır bacı kadar da falan da normal telefon vardı. Hazır. Anladın mı bunu? Şansla. Bu ne farkı? Ne farkı? Hatta dalacak şu şeyler. Benim ayakım ya. Merin. Akay şoma şerpalan 600 geldi ona. Rakam ise akay bilan şerpalan 500 geldi ona. Rakam ne akay şodmun şerpalan 1400 geldi ona. akay hoca rakam çok şeyler mesela 600 ruble دیگر. Hamı da burd vori, hamı da peş ay çoğu 500 ne. çoğu da 500 ne şeyler ne kısmı rakam yok.
چور اکای بیلنجا جواب شده اوکی و چه که خوشش نه اوکی بوده میریم رقم 1 11 رقم 2 اکای بیلنج 12 رقم 3 هم اکثر شد شیرین زنده و شکلین ما 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 او میون 22 کرد اکای حجی 4 میون 4 هم همین دام بود همین اکای میریم باسه ولای 7 خط کی رفت 7 خط هم خط یاد بدونی نه تو خط 2 4 رفتن 2 4 او میگه شیر پالانگو اکای حجی وقت سابشنی میرفتگی تو دانک شیرن شیر پالانگو وقت میره udar شنفی میره در زنده و شیر پالانگو هم اخستخ شد شیرین زنده و شیرین زنده و سربانه و شمه و رقم 1 7 خطی کی رفته بود 4 شمه خطی رقمی 2 رفته بود 7 شنه نمیدون شیر پالانگو 7 شنه نمیدون 7 باکسون رفتگی نمیدون میریم اورا میگم 7 یک رفتگی و چی میریم اکای شوم و شیر پالان 400 دیگه اونا اکای بیلان شیر پالان نه 300 دیگه اونا کجا میریم اکای شدمون 1300 دیگه اونا اکای حجی نه کمش اکای حجی از 600 دوشی شیرن 10400 10300 روبل دیگه میمونه اکای سعید شیر پالان او میشه میری دارش رقم 1 همه دا برد گوره رقم 1 میری رقم 1 شون شیرین بو 22 رقم 2 20 3 21 4 20 5 22 6 20 7 21 22 بو والا بدونیم 300 روبلی شیرین والاش 300 روبلی اکای پنجشنبه شون شیرین بگشت دست بکنیم اون میگیم سه شنبه قدید بیور والاش رقم 1 رقم 5 اکای بیلان 2 3 جوش داد گابنز اکای بیلان 2 3 اکای بیلان 2 3 soybu rakamı haf şaş çor. Soybu rakamı au. Çora haf takay hoca girta merim. Hoca rakamı çor rakamı haf. Şaş pas. Rakamı şaş kolim o şerena. Rakamı şaş zavara kolim o şey palango gap tamam. İyu mege mizati ki de gel rakamı da merim. Rakamı şaş holiya şerena rakamı şaş holiyay. زنده باشه او رقم 6 خوله شیر پالانگو اکای داده چون اگه تگن 6 خوله میگیشه شیرنا زنده باشیم بریم بریم زنده باشه شیرنا او شاک کده مثلا هزار 6 هرش کنه گیری 1500 رو بول بریم دارشیم یک دو سه اکای بیدن رقم 2 3 شیر پالان 500 پاپ شیرنا میموتا دو رقم دو 200 روبل دیگه است اکای حجی 4 و 5 اکای حجی شیر پالان میموتا 1700 روبل دیگه بریم دارشیم تموم 6 خولیمون 1500 او شوا یک چور اوکی یک چور 500 اوکی میگم
اکه شما جواب شنا رقم دو یک هوکتا رقم دو اکه جواب 11 رقم 3 10 رقم 4 12 5 اکه هوجی ای او اکه هوجی اکه شما ای او 3 تا 3 دقیقه رقم 7 11 1 3 بالا دیگه درای بدار bu رقم 5 بدای از ثانی کارتو درجه بدار بره داش رقم 6 او شاشرین رقم 4 پونی خویا اکه هوجی بتومuz اکه هوجی 4 بتومuz بozum ki şeyna ana miyoşkani şid miyoşkani اکه شدون که 4 مرده قبل اکه شدون 4 داخل تو şeyna beni darşı اکه شدون 4 داخل şey falan Meri اکه شما شد falan 1700 دیگه اونا 1400 دوشی بله اکه بیلن او اکه شدون شد falan 1100 دیگه اونا کم اکه 4100 دیگه اکه هجو 1600 روبل دیگه اکه سایجو بود شد آخریم بله همه دا بود باشه فلانگاه رقم 6 شان شیرین هر زنده باشه رقم 6 31 رقم 7 21 رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 20 4 5 میشه شیرین خود چکنه bu رقم 6 اکه اوشان بگیم بله دارشی او اکه بیلانجو رقم تافره شیرین گل دا اوتا کنین کارتن پردون از زمین تمام میریم جنگیم شیرو نار گل دبوره تریزه کس همون نوز کنن خوش میگوش بریزه انا ها او مگه میره دارشه پرمانگو زنده و سربرند و خونه و بودش شما گفت هم از بگفتن میکنیم اکه شما زدن رقمی 5 6 رقمی 7 میریم دو اول اکه شما توکن اکه شما 1700 کارتا از اکه 2100 400 اکه مینوس بود اکه جون 2100 همین 1700 میمونه اکه جون دو کارتا میدونم 1000 اکه شما همجا اکه شما ما خطی جا واسه اکه بیلاین انا چند سفر شده 800 اکه بیلاین 800 هاش 800 گرد اونا اکه شدون 900 گرد اونا اکه هجون 1500 گرد اونا اکه شما 1700 دور اکه جون 400 مینوس بود اکه جون میشود 2100 کارتا از 2100 رقم نوازی همه 1700 شیرین میمونه که جونی ما انا میرین دارشی 400 هم مینوس شیرین میرین دارشی او میگیم رقمی 7 رقمی 7 که باشه شیرین که جون گیر تو شیرین 20 رقم 1 22 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقمش هست اگه تن رقم شیرین سینه باشه 13 شا 6 با 13 او میرین دارشی اکه شما نمیشه که چانس بپرده 1300 پرتو میری زنده و سربلند خانه آباد باشه شیرین
دوست آن باشد که گیرد دست دوست، یک عروس بر خود گیرد دیگری بر دوست. ای نکنم بریم رقم 7. این رقم شما شعر 1300 بگی. من درشید. رقم شما توی. رقم شما شعر پرند 1700 میشید. رقم موندگی 2300 کارت 800 روبل دیگر نشید نه. این درشید بولشید. نه. رقم بلند 400 دیگر. رقم شما شعر پرند 700 روبل دیگر. رقم هجوم 1400 روبل دیگر. من درش هم داد. بود دوره رقم 7 میریم. میگم رقم 7 20. رقم 1 10. رقم 2 20. رقم 3 12. رقم 4 22. رقم 5 10. رقم 6 11. او رقم 4 شامل رقم 5. او رقم شامل رقم 4 زوید. او میگه میریم. هم اکساق شون شروع نه هم اکساق شون دیم به زنده و سربلند خانواده باشید. او میگه میریم درشید. دوست آن باشد که گیرد دست دوست، یک عروس بر خود گیرد دیگری بر دوست. آنها حال شعر ابو عبدالله رودکی قسم 5 شد. بریم در شعر نکنم تا تمام دوستان رو گناه کنید. اکای شما شعر پلنگ گپ بین خمون شعر نمیموند تکجور مکوش 800 روی دیگر. اکای بلنجون 200 دیگر. اکای شادمون شعر پلنگ 1100 دیگر. اکای حجی 1300 روی دیگر. یعنی درست 1300 تمام. او شارقه میافت که بود اکای حجی او چای دوان میزنه برای کارت میزنه که اون سر روشه. او شاد سال پلاکا و شعر رقم میافت واسه 2000 میلیون 30 چند چکار. او شای هم نداره اون او پوشون او داز با شیک اخد اونو چخان مگه ببین دست من کی تلو خاکش حجی باشته بالا نزن. سیره اکاد دین آن نمود که دین آن تایل دام بودشه او چای سیره کن ببره کن فقط میبرشه فقط سینو مرده اکای رو مجاز خوری بشه نه خوری بشه شفاعی صاحب میکنه نه او چای اکا ودام خود خوری میشه وجود خیلی سوزی خوب اکای رو مجاز سلامتی و سوز اینجا نه اکای شما شیرپرنگ 400. اکای بیلان شیرپرنگ او اکای شادون 900 دیگر. اکای حجی 1300 2100 2000 او دیونه. من درس رقمی 1 شگر اکا شگر خدا سوز گاش میکنه. رقم 1 31. رقم 2 22. رقم 3 20 4 30 5 20 6 20 7 11.
با بود یا بود رقمی او شاکمی می رقمی دو او میگم همه در بود بود شیرین همه در پیشایی گل در او تا کرده که کنه تا کرده ای وارا نبود آخی نه داشتی وارا نبود چون چه اکای دو سه پاس جان ذکر بلانجو شیرین اخشون اکجون زنده و سربالان و شکجون حاجی سعی کرد اکای رو ما رقم درامگیری اکای رو ما جان دوی خلاص سه اکای حاجی میگیرای اکای با یا رقمش بده دو شیرین میری درامتون خولش هم رقم گام شکجون گام نه اکای رو ما جان رقم که شیرین رقم ده شیر فلانجا اکای خولش رو رقم گام میری دارچی اکای شما شیر فلان انا دست دیگر اونا اکای بیلان شما رقم ما میری اکای شد موجو شیر فلان 103 اونا اکای حاجی رقم سه رقمی هفت 1800 اونا میریم اکای روما اکتا دست زنای که هم اکتا شما زنده و سربلند و شیرین اکای شما رقم 5 رقم 6 200 ایو اکای شدمون رقم 1 رقم 4 1300 ایو اکای حاجی رقم 3 و رقم 7 1800 ایو اکای روما رقمی 2 رکتا ایو اکای را 500 پارت 400 گشت نمونه من داشتی همه در بود و رقم دو بچه اکای روما او اکای روما میریم رقم دو 20 رقم 3 10 4 20 5 20 6 12 7 22 1 21 bu رقم یا اکای حجه و شاشه نه من داشتی او میگه گل داو تا کنه کفون سنگ شوینا ای زنده و سربلند و شیرین زنده و سربلند و خانمو بشه من داشتی ما با شما بفخر شیرین ای نه کنم ای زنده و شیرین گل لبولای تریزه کس حیوانات خوش میجوش میزن انا ها این میگه میری داشتی به من رقمی دی حافظه رقم یا میریم بالله بو خطا والله اکای شما او اکای شدمون 1100 اکای حجی 200 اکای روما 300 دیگر شیرین من داشتی گامز میکفیم شای میریم رقم یکم رقم یک 20 2 22 3 10 4 25 20 6 اکای جوخ شما شیرین 11 7 20 bu رقمی دو او شامه رقم سه اکای جون سوزش شیرین سلامتی و سرکه او میگه من دارشی ای نه تو منون گل دا اوتا کنیم اکای شما پافتو شیرین اکای جون سر پافتو تمام اکای شما جون رقم که شیرین من دارشی اکای رومه او شامگیم
Şükür aka, elhamdülillah soğuz bir gerçi mayda. Aka el yoktu, aka el yoktu şeyler. Aka şodum şeyler mesela diğer ana. Aka hocu şey para mümkün ana. Dıta da zor. Aka Roma 800. Sesler şey 800 bakacağım benim. Aka şoma aka şeyler. Ne aka şoma jom part bakacağım bakacağım şeyler. Akademi parti bakacağım şeyler. من در چکر شما رو میکفونیم چه پرنجه اون پارتی میکفونیم من سهر روز اکجون مثلا شه کارتا کنه روما جون 12 دروغ شیرنا 300 داشته که خیلی 900 داشته که کارتا 12 دروغ 800 اکجون tamam اکر شما پارتی شیرنا اکر شما آوشتیمه خمیسی اکر جو گاورد وادی کنه خمیسی میتوشه شیرنا از این کن تگر خمیسی ده 4 20 5 31 6 10 7 22 1 22 21 رقم 50 اکر شما 70 شدن او اکثر شدن 70 تمام درسی اکر الجو رقم اسلامی شدن هم اکثر شدن اکر الجو رقم اسلامی شدن tamam اکر برادران اکر دا اوچا شدن صبر میکنم نگه داخل شما نکنم 15 شش بریم کی اکر الجو رقم اسلامی شدن رقم میکنیم بریم داشی او میگیم اکر شما 400 شدن اکر شدمون 700 شدن اکر حجی 1900 شدن اکر هم روما 700 دیگه اونم بریم داشی اکر الجو رقم اسلامی اکر برادران او شدن تو شدن رقم ادام شدن هیچ که او شدن نیست اکر اینجا زور شما شدن سلام علیکم اکر برادر اکر ادام رقم شدن من رقم اکر اینجا جوش شدن رقم کنیم هم اکثر شما خدمت هم اکثر شما اکر اینجا جوش شدن زنده و پلنگا او میگه میدونن شیرنا تمام اکر برادر جون از هگین تا میریم رقم 3 11 4 20 اشاش اکر رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 1 11 2 21 bu raqam 5 o şava اکر جوک جوشی شدن او میگه من داشتی اوشا سه پاس یک پاس جواب اکر روما دو سال بگه اکر روما سال دوام اکر علی جوک جوشی دی باز بیر
زیر میدرو اکه علی جان تو بوقت اکه امین جان اکه علی جان خالی بزنه که وقت دو مری من زیر میدرو و اکه علی جان حوز ندم همین رقم سمت تو دار دوشه نه اکه باردا رقم یک درم تو سید اکه علی جان نگوشه نه یک ده اکه باردا تمام اکه بالون اکه روما رقم یک ده اختار شه بچه اول سه اکه علی جان اگه اکه بارودار میتونم میل دارشی سه نگیرن در اکه بارودار میتونم اکه علی جان بجو شپانه رقم یک سه اختار خی میل رقم میپانه در رقم شاش اکه شما 800 اکه شدمون یک پاس 600 اکه حجی رقمی انا 7800 اکه روما رقم یک دو 500 انا اکه علی جان رقم سه شیپانان 900 روبل دیگر میریم دارشی دب تمام güzel اکه جان میریم دارشی رقمی شش همه در بود دوری رقمی شش 22 او مگه من رقمی 7 20 یک 21 2 اکه برادران رقم پس شینار 20 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 21 bu رقم 6 o şava I have made اکه برادران رو خودش دختر شینار اکه فیروز سلام علیکم الکس اکه فیروز جان شما شینار اکه فیروز مونگولا او میگه شیرپلنگو زنده باشه اکه ما به جنگ دارسی گل از او تا کنه که فوکفون سال کردیم او زنده باشه تو میریم I have 1200 اکه شما اکه شلون 500 اکه اوجه 1700 اکه روما 300 اکه علی جان 800 گنا شینار میریم دارشی رقمی 7 همه را برد بوری 7 22 یک رقم 1 11 اکه از سگو اکه سه بار پدریت اکه شما ایسا شینار او بودی در 400 400 800 800 1200 میریم رقمی 2 کارت 12 اکه جان رقمی 2 20 با اکه جان 3 11 4 22 5 20 6 11 bu رقمی 4 o شما میریم رقم 5 اکه 4 اکه شدمون همین دارشی اکه همینجا رقم خورد شب که خیلی داو شناسنگی دارد اکه برادر شینا اکه برادر رقم تیم رقم شینا همین دارشی زنده باشه شیرین اکه شما جان 800 کارت از 200 کلی کارت داد 12 شینا زنده باشه پرانگو هم افتخ شما داریم برا اکه شما 1000 اکه شدمون شیپان 900 1000 اکه شدمون جان 1500 اکه حاجی جان شیپان 1600 اکه روما جان شیپان 100 روبل دیگر داشته نه اکه علی جان شیپان 700 روبل دیگر میره درس شیرین رقمی 5 اکه 5 11 6 20 7 20 یک 3 tavalid 2 22 3 11 4 11 bu رقم یک bu میگه رقم یک نمیزنه نمیدونم تو 3 tavalid زای bu
بره درش او گام بزن که اوجه گلش میکشه نه گلی باشه ایزولشو بکشه همه دا برد بوری همه دا پیش شوی او بگیم تمام بود اکای شد موضوع که پاس یه شیر رو چیکار تو شیر نه یا مثلا اکای شد موضوع یک پاس چور دالشی میره دالشی همون میگه میریم گابنی اکای همینجا هفت سوید دا شیر نه به دران که بگاه کمیریم اکای شما 800 اکای شدمون 900 اکای حجی 1500 اکای رومجون 500 اکای علی 600 به درشی همه دا برد باید شرینا گل در داوت هاکر اکام جا شدیم رومدک 20 3 20 4 20 5 21 6 12 7 10 1 11 او 21 زد فراینا 21 20 20 11 20 او شاکر بگیم اوی پا کودش این فیلم ها دابسته روی ساقه شیریون بازی گینی میزنه شفاقه و بلنگ از اون کسر شما در کجوری ما او فسین دوبر پاجال و زنده و شیرین ها من درشی ای نکنم نره 5000 رقم 6 میره ای اکای حجی چکه هفت هنه 7 گل نمیشه که شیر نه اکای حجی 7 گل میره رقم 6 ناوی سگی خون قدرکم میخور میگه من نگفتم شیر نه میره درشی اکای شما 1200 اکای شما شیپان 800 اکای شما 1200 اکای شما 800 اکای حجی 1400 اکای رومجون 300 اکای علی جان شیپا 500 ای باخت پاس کنم از اسمك وخا نمیتونم که کاوزا کاغا bu پروسه باخت کاغا اکای علی 500 دیگه اونم نه داشت تمام شد یک شش تلنگو رقم 6 همه دا برد بوری 6 22 7 20 1 23 2 20 3 20 4 10 5 11 bu raqami یک o şarkı همین ساسد اونا بود ساسد در مقصد بودیم ساسد اونا بلکه اونا چند خیلی بالان گمیده و پال نگه گمی ساسد بالان گازه که نبی بسر بود به من رقم میده او شارکای رواجون زنده باشه ای هم مقصد شد شده از زنده و سربان باشه بریم به جنگیم در چی او میگه میدن شده اکای شما 1000 اکای شدمون 700 اکای حجی 1300 اکای روما 700 اکای علی 400 دیگه مگه پاس گازه او میگه میره رقمی 2 رقمی 2 20 3 او
سه بالا زیر بالا durmadın. 4 11 5 20 6 20 7 20 yak 27 bu rakam ise der o şabday ben dar şabday aka alici o şaşe na au mege vereyim tavtavone dur sonra buna koydu ne kombinu au Hoca can çalışıyor. Akay hoca can kalıyor ama akay peşine hoca nesi şeyine var. Sezer akay çoğumayın. Görüştük şu an. O. Akay şomacı uspena şeyine idok gol çıkın şeyine vereyim. Akay şoma 800 geldi ona. Akay şordu şey falan ana. 800 geldi ona vereyim. Akay hocayı hazır 200 geldi ona. Akay romacı 500 geldi ona şeyine. Akay alicon 400 900 geldi şeyine kartı da bozayım. Ben de arşi. Bale akay milyon خد آوازه şeyler pul partagi bakıyorum. Ana. Kartaş mı tutar? Akay çoğur. Biz avval akay barda bu akay barda bakacak. Akay 5 12 akay 6 10 گفته خیلی پام şey. Akay 6 au trinkaş kar. 7 بسیار yak 11 2 11 akay 3 او سه ولی دوستان مهربان بله دوستان مهربان که شیپالانگو او حاجی بابا جان خالص ای چی شد دوستان مهربان که اکه hocam hoca peşine okuyor şey ne ben okuyorum ben daha şey zinde o şipalango ben daha şey milyon çıkarsa milyon çıkıp kırıp taşıyor ne ne daha şey Akşam çoğuma şipalango zinde o şey ne بله او نارد مکه جون اکه شما 1800 شکلو کارتش کسا نمیوشن 600 گرد اون 1200 میسن اکه شدمون شیپاران 500 رو بگرد اون اکه هجی 1200 گرد اون اکه رو ما شیپاران نه 300 گرد اون جون اکه علی جون شیپاران 900 1400 گرد اون نره داشته رقمی 4 من میرم 500 رو اکه اجاک جوی شینا رقمی 4 10 رقم 5 11 6 21 7 20 یک او 21 2 22 3 20 bu رقم میده او شاگرد رقم 3 اکه همینجا ظهور کجا شینا نخواهیم گفت شیر بچه ای نه تو میدونم هم اکساق شما دید جامعه زکم اینجا دارید 500 هست شیر نداری خوب اکده هم اکساق شما زنده و شیر ندار او مگه من دارچی گل دعا تا کنی که پوپا سا کنی او مگه من دارچی o زکر اومده که سوش شیر کارت زد ده زدن آه چون واقعی اکای شما 400 اکای شدمون 400 اکای هجی 1000 اکای روماجون 300 کارت زد 700 کارت دوازی اکای
علی 07 شیپان 1300 گرد شیران میمون تویش اکر مجاز 300 کارتا دا 700 میمونه دو کارتا بوده بوزی من دارش رقمی 3 رقمی 3 11 4 20 5 22 6 21 7 20 1 20 2 21 bu رقم 5 او شاوا میرم رقم 6 او میگه هم اقصاف شده زنده و سربالان و شده هم اقصاف شما دیم هفت تا چکار زن هفت تا چکار دیگه می دارسی زنده و شده نه اوز میشاشه پلنگو سب بگید متعرفه همه تو میزنم نزدم رو هفته نمیشه از 6 به 15 این نار کنیم بریم اکای شما 800 400 اکای شدمون 300 اکای حجی 900 اکای رومال 500 اکای علی جان 1200 ایو ایزاد بگی دیگه اکای شما جون نمون خیلی بکشیم با گل بنویسی آخه جون بریم کارتا دست گل چیکار میکشه اینا هوش که با گل بنویسی رقم 6 20 7 21 1 او 31 2 7 بانه که 20 3 11 4 12 5 خب کنه چه پرنگا بو رقم یک اوشا رقم دو میریم او میگیم 7 فوز باره پیشنهایی کانال ها اکای شما رقم در گولی کشم شده نه میکشم میشم و میزید گولی میره دارشی اکای بارده جان خولش شده نه رقم اوچان خیلی شده خولشی نتون صبر تکرار میشه شده زنده و شکر میره دارشی او میگه میره رقمی 1000 رقم 2 اینش اکای شما پول در جوان رو دود میره دارشی کارتا اکای yüzünü hiç öyle utanım tanımak verim. Akay şoma 600 digar, akay şodun şey falan ana 200 digar, akay hocu şey falan 900 doşi 800 akay romajo 700 digar. 700 گفته 900 akay romajo. من دارش akay alacağım şey falan 1100 rubl digar. من دارش. akay şoma efi tapet ki efi yakı burada. O kaç nüşünün bakımı bakacağım. Vereyim. Rakam 2 بسیار رقمی 3 10 رقمی 4 اوخوبا چوب بوبره میخونم که رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 11 خود چیکار شد؟ بسیار بزرگ او بسیار 10 11 11 o şarkı mı da şarkı mı şey ezin golü tamam ne yap peşa kaçmacım golü böyle golü çok şeyden elin dağarşı ezin dağ tabağı o şey falan go هم اکثر آمده دیگه دوستان می دارشی دوست آن باشد که گیرد دست دوست یا کارتا بر خود گیرد دیگری بر دوست دهم خیلی دوست دارش که میرم رقم 3 ایو میگیم کو اکبر چی بشه
اگر شما شیرنا 400 روبل دیگه بله 400 گرم کارتای دیزادن 400 اونا اگر شما 100 دیگه اونا اگر هوجی شیر پلان 700 دیگه اونا که جو اگر روما 1300 دیگه اونا اگر علی جو 1000 او اونا من دارش رقمی 3 رقمی 3 شیرنا 10 رقمی 4 20 5 12 6 20 7 11 1 30 2 10 bu rakamı arka basıyla o şan. Benim de arşa au rakamı 2 arka romaca o şaşıyla. Göla da o ta kare ka fon sa ka şöyle ana ha. O şarkı romaca o. Au. Benim rakamı 2 arkای شما 200 arkای شدمون او arkای هوجی 600 arkای روما 1700 arkای علی 900 من درس رقمی 2 همه در بردوری 2 10 3 11 4 30 5 10 6 22 داری 7 12 دا 1 20 دا بود رقمی 4 شه پلنگا که بسیدد من رقمی 5 او میگه شروع نه او میگیم هم اکثر شون شه پلنگا هم اکثر شدین میریم جنگیم دارش زنده و سربلند باشین اکه هوجی کارتا نه کنه شه نه من دارشی این ها کارتا کنه tamam arkadaş şu an tek gol yıkayım. Gel neyse kabin darşı. Bozkiya numaraya siz akü şey falan. Benim darşı zinde o şey falan gol. Benim arkadaşım punch. Golü benim. Arkadaş şoma o. Arkadaş şodun 500 digar. Arkadaş hocicon şey falan 500 digar. Arkadaş Roma 1500 digar. Arkadaş Ali 800 digar. Benim darşı rakami 5 12 بابا رقمی 6 10 هو به رقم یاد دروغ اول کپو 21 رقمی 1 20 رقمی 2 22 3 10 4 11 bu رقم 2 شد اکای برادر همجا اکای برادر اکای شما جون خوشون شیرنا زنده و شکا جون او مگیم اکای برادر همجا شیرنا او شیر پرنگا رقم 5 6 خلوم شیرنا رقم 5 6 خلوم انا ها بریم
Akay Şodmon Şerpalan 400 geldim şeyler. Akay Hoca 400 geldim şeyler. Akay Roma. Akay Şodmon 300 geldim 5 ta. Akay Roma 1500 1900 geldim şeyler. Akay Alijon ana 800 şeyler 700 geldim. Şaş koyum Akay Barodar ancak Akay Barodar. Akay Alijon şagi merim. Akay Alijon 600 geldim. Mel darşı. Akay Hoca hem rakama tahsil kan şeyler. Benim rakam 3. 10 4 20 5 11 6 12 7 22 1 10 10 Bu rakam ya hoş hava. Ayak merim. Hangi? 5 dakika şodmon bir şey ne? Şöyle. Akal John şaşı daxil da gel 5 dakika şodmon da şey ne? Baş ifra peş şey falan go. Megu 5 dakika şodmon yakın ezdolum Akal John şaşı daxil da şey ne? Ne dersi? Au mege mere gel da o takın kafası takın. Yap tamam. Hafıza rakam yakın şerina. Zinde o sarbalan şey falan go. Duz 10 boş girer ders dursak arız var. Xud gel diğer var duz. Hafıza kime dalşi. Kuyduk kime zaman. Kuyduk bak kemerim. Akay şodmon şey falan. Sadur geldim. Akay hoci 900 geldim ona. Akay Roma 1700 geldim ona. Akay Legion 400 geldim drakam do şeyler. Deyim xod ba drakam afta. Rakam 1 10 2 10 3 11 4 21 5 20 6 11 7 22 oşa. Benim ayakım yak. Haf va 22 da şerina oşa mega mesela. Au haf zinda şi. Haf zinda şi vale. Mene da şey zinda o şerina. Tam aksa خوش falan. Всем добро пожаловать. И всем добро пожаловать на канал Aziz'in. Ayak bumereyim. Akay barodarın mauna od bilen rakam akay şolmu har rakam paftora akay barona xoluş nabud şey nad rakam xoluş agud. Meri. Akay başolmu akay barona nad rakam xoluş ay falkina çil nabud akajum. O akay şolmu har paftora 600 rubil gadon no pafta pafti. Akay hoca 1400 gadon no. Akay romajo 1500 gadon no. Akay alijon 200 gadon no. Men darsi. Au megam rakam akay barodarın ve xol beşe şey nabud xoluş şeyler rakam yak. 33 2 20 3 11 4 20 ana ha 5 au 11 6 20 7 20 Bu rakamı yak o şava. Benim rakamıdır. Zinde o sarbalan o şöyle ne zinde o sarbalan o şöyle. Benim be cangin darşı. Ya be sakın.
گپ تموم. زنده باش. گپ نیست. O şarkı amacım hoş bollu şey falan hoş bollu. Böyle daha şarkı mı de? Akay şodmon. Çorsal. Akay hoci. Adı sesal. Akay Roma. Adı pansal. Akay hazır nesal. Akay Alijon. O. Gündaki. Hı. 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 برای شیر پلنگو به دوره سه سالبولی برا به جانگیم دواره سه سالبولی خیلی گنگی گامده همسو میفهمد برای شیر پلنگو رقم 5 رقم می‌هفت میری برای درو 6 3 جواب اکالی جون اکالی جون رقم 6 رقم 3 اکالی جون شما رسید که برای دکتر دو اکالی من یخم جان خوب دابرم که بخواد خبیرم
همه جا مکه رو مجا شیرنا همه جا مزه گریخ مزه اشکا مکه رو مجا بریم اکه علی او چشم کن بزید اکه علی جون رقم 600 رو واردن بریم در شخص جنو شیر پلنگو رقم اکه روما رقم 1200 رو واردن اکه شدمون چون باید دلار اکه شدمون اکه شما خود ثبت شده نشید بریم رقم 4 اکه روما میگه رقم 100 واردن رقم 4 خالیمون اکه شدمون چون باید دلار شیر جواب میتونم اکه علی جان 1000 مگه شیر این دارسی نگیرم بگیرم دیگه اکه روما جان نگیرم بگیرم اکه شدمون چند اکه 5 شما 6 بریم 4 بارا اکه شدمون گفت 4 بارا او اکه علی جان همجا شیر اکه علی جان اکه حجی نه دارسی زنده باشه نه او اکه علی جان همجا شیر فلان اونا شو برا او زنده باشه اکه علی جان مازه اشکم گرفتگی بوده ای آخه تو به هزونش نمیدونم بریم رقم 6 هم من برد 1800 او شاه کلام میزنم شیرین نه تو میدونم رفتیم دارسی رقم 6 اکه علی جان 400 اکه جان 1000 پافتی اکه روما جان شیر فلان 1900 1300 دیگه دمون شیر نه اکه شادمون 100 روبل دیگه دمون شیر باشه کاس بدن او شاه 1400 روبل 1800 روبل هیچ که خطیش که پاب نرفت شیر نه هیچ که خطیش که پاب نرفت نه بوشم بریم رقم 6 اکه علی جان باف کنم او رقم 6 علی جان 6 31 دود 7 12 دود 1 22 داده رقم 2 20 3 رقم 3 10 4 رقم 4 10 5 رقم 5 10 او شبو رقم 6 بس 11 او مگه من دارشی فلانگو او مگه من دارشی زنده باشه شیرین ها گل دابلو ترزا کس همون تو خوش میجوز بلده گلی ترزا او زنده باشه شیرین ها زنده سربالا باشه بریم رقم اکه شروع داشت همه اکه شد موجود دار شوشه شیرین ها رقیتش کلام بگه شیرین ها بریم رقم 7 گفت دیگه همون تناظر صلح هستی بریم اکه شما اکه شد موجود 100 دیگه رقیت شیرین اکه حجی شیر فلان اکه حجی 1200 دیگه دونا اکه روما 1800 دیگه دونا اکه علی جون 400 2200 1000 او دونا شیرین من دارسی همه دبور دوره همه پیش روی رقم 7 بسیار رقم 1 بسیار رقم 2 12 3 رقم 3 بسیار 4 رقم 4 20 5 رقم 5 10 6 رقم 6 او همون 31 پافتوش میمه رقم با 7 اکه علی جون او شاشه نه اکه علی جون اوش بولدو دیگه خب زنده باشه شیرین ها هم اکساب شما نکنیم ما هم اکساب شما میریم جنگیم دارسی با اونی کلون بوم küçük bomba شده
رقم 6 میانشکنی کلیسا رقم 6 میانشکنی کلیسا شیرنا I have been další. Akay şodmun o meşeyim. Akay hoci hazır sadece ona. Akay roman sadece geldi ona. Akay Ali John amına da hazır çor sadece bir geldi. Ben dalşı rakami haf. Rakami haf. 12 rakami yak. 20 rakami 2. 20 yak rakami 3. 20 rakami 4. 20 rakami 5. 22 rakami 6. 20 bu rakami şey falan go 5 o rakami ben rakami 6 Holy Torumo jabırgadi labırgadi jabırgadi şerina Mere dar zinda o sarvalan da konobo şerina nar tomilim nar tomilim au mege mere dalşi Jonona bahar şuda sukay mi oy Göle güldana Sarvasli bahar şuda sukay mi oy Göle güldana 15 rakami 6 بریم Akay şodmuncu oşan akane hesap 5 zoy akane hesap 5 zoy şeyler merim Akay şodmun şey falan çorsa digar Akay hocu şey falan hazır digar Akay Roma şey falan ara hafsa digar Akay aytotu hazır disadru digar merim dalşi O lakay hocu çıkarırken kartta bu kişi olarak şu bakacağım Akay hoca bu kişi olarak merim rakami 6 خواهی کنترل چوشه نه حضور او به اونا چه میشنم شما رقم 6 تمام رقم 6 10 رقم 7 22 رقم 1 12 رقم 2 20 رقم 3 21 4 21 5 10 bu rakami 7 o şah 7 pas kar verir Akay barodar همجا akay barodar Akay hocu buna zavasa sun tarafına bir şeyine Akay barodar همجا akay barodar rakami 7 poluşu au poli jabırgadi şeyler زنده و سربلند باشه ببین هر زنده و سربلند باشه من دارچی رقم 17 رقم یک میدونیم که اکای برادر همجای شیرنار نام سین پوست های براتنی میگه خوب بریم اکای شما شیر پلان گفت باینی خونسی اکای شدمون 200 رول دیگه دونا اکای حجی 1600 که رکتر شیرنار بنویسه کجا بریم اکای روما شیر پلان 700 و 500 دیگه دونا اکای علی جون 2000 او دونا پافتو اکای حجی از او پان اکای حجی فکر کنم 1000 خرد فردگان بگیریم باید بزرگ بنوکی کارتاز پافتو گرد نه رقم 1 22 رقم 2 21 رقم 3 پافتو کنم کجا 20 رقم 4 10 رقم 5 22 آنها رقم 6 11 رقم 7 20 شرپالانگو 22 یمه گیم شرپالانگو با وارا بدریم تمام وارا بدریم 300 رو شرپالانگو وارا بدریم
اکر روما رقم 2 جوش داد گفتن وارم بدون رقم 1 رقم 5 وارا کار اکر روما رقم 2 بریم دالشی اکر شدمون رقم 4 اکر شدمون چانس دوری ساعت دیگه رقم اکر شدمون رقم 4 اکر حجی هفته وارم بدون اکر حجی وارا شیشه پلنگو اکر علی جون اکر حجی رقم هفته هفت 1 3 6 توی boş سه وارا اکر روما نگیره قبل نیست 3 و 6 سه بگید اکر علی جون رقم 3 و 6 اکر علی جون رقم 3 و 6 اکر حجی هفته وارم بدون اکر حجی کو اکر روما نگیره شیشه پلنگو خودش تو میشه که چیبا نکنه بریم اکر حجی جواب رقم هفته وارم بدون شیدنا یک نشون ادم بریم اون افسوس زیاد سوس دیگر او فول جابگانی دیگر بریم رقم 2 بکشیم نگیره دارچه انا روما شی پرامتریم با پیش بریم با پیش او میگه جالشی زنده و شیرنار گل لابوله ترزا کس همون خوش میجوز ترزا میستیلاگی خاطی تیاگی میگو بریم رقم 1 ها اکر روما 1 2 شیر پلنگ انا 2 7 متر نکجون 2 7 متر دابوزی اکر روما جون سال دیگه شیران پارتوی بریم دارچی اکر شدمون سال دیگه پارتوی انا اکر علی جون 1400 دیگه دونا اوکی میگه که شیر پلنگو بریم دارچی کده بده اوشا 1800 روبل او میگه بریم دارچی بریم 2 22 3 20 4 11 5 10 6 11 7 21 1 20 او bu رقم 2 شو رقم دیگه رقم 3 اکای شلبون پافتوی شیردار گلا دا او تا که کفا کفا سا کرده زنده و شیر پلنگو تمام اکای رو مالو پافتوی شیردار پلنگو اکای شلبون پافتوی شیردار رقم 3 میلیون شیردار اکای شدمون شیر پلنگ گپ تموم انا 500 پاوشت 200 دیگه شیردار 200 روبل دیگه میریم اکای حجی 1400 دیگه میریم اکای روما انا 1500 دیگه رخدیم اونا اکای علی جون 1400 1200 روبل دیگه اونا بریم دارچی تمام اکای پول داشتم رقمی 3 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7
30 1 20 2 11 7 رقم 1 اکای حجی همینجا شیر نه اکای حجی او او شو اکای حجی بگیم او اکا داور نداره وارد خطا شیر نه ملی دارشی زنده و شرینا هم اکثر شما تجربه ما ایفسین دوبرو پجال وار ملی دارشی او ها ببینیم یک اکای شدمون او اکای حجی 1900 اکای روما 1300 اکای علی جون 1000 ممنونتون بریم رقم 1 10 رقم 2 20 3 11 4 20 5 11 6 20 7 23 او شانگی به رقم 1 او 7 می سمت یک کبار دو پازل میزنم 7 دیونه رقم 7 هم اکساق شما کدوم هم اکساق شما دین بله داکش زنده و شیفالانگو زنده و سربالان باشیم میریم به جنگیم ای نار تون شروع نار میریم یک کمی یک با اکای شما پول پارتر اکای یا توزانالیست که شیفالانگو آجو جان کروز اکای شدمون رقمی 4 و 5 اکای دسته دیگه دونه شینار اکای روما رقمی 1 رقمی 2 شینار انا 1100 دیگه دونه اکای حجی 7900 2400 دیگه دونه اکای علی جون 3 و 6 800 دیگه دونه جمعه دارش همه دا برد و رقم 1 20 2 تمام اکا جون دا اکای شما 45 رقم 3 21 4 اکای شدمون 10 5 اکای شدمون 20 6 22 7 20 bu rakam ya vakal جوشا من رقمی bu رقمی 6 اکال جوشا رقمی اف بریم همه دا برد وری او مگه من زنده و شیرین هم اکساق شما دین زنده و شیرین تاون دوستان را گم نکنید دوستان مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسا را گم نکنید او بگه می دارشی زنده باشه هفت میریم اکای شما او اکای روما 900 گرد اکای حجی انا جو 1200 جون اکای جو 1200 گرد من دارش رقمی هفت رقمی هفت شروع دار 20 رقمی 1 20 رقمی 2 او سه توز او شاکا رقمی 3 11
4 12 5 10 6 20 bu raqami du aka base bu chalizar o shaka men darshi au aka ramajon du taru palaka da shena men darshi aka ramajon tu shena du taru palaka da shena men darshi zinda o shena abu bigega نه تو شده نه هم اقصاق شماده میرم رقم 3 اکای شما جا پافتور کجا اکای روما شیرپلان 900 800 یا داغ تیمش 1700 1500 دیگه مثلا 200 پاکر کجا اکای وجود 1200 دیگه اکای علیجو شیرپلان 1200 1000 انا او دیگه ماشینا من داش اکای شود موجود شیرنا پافتور کجا رقصه اکای شود موجود اکای اوش دو خدا کارت دارم شده او یک سیلکا پارتون شیرپلان گم دو واتساپ چون تامین فیل آدم نیست آدمای لیشتی بگیم برای دفاس اکای شلون تا این پارتا دوdan این پارتا کنشان ساعت فویدا او menin dalshi اکای شلون جو اکای من میبرم کنم دو تا سیلکا پارو şeyler زنده و شهر هم اکساق شما کجون هم اکساق شما دیم میریم جنگیم dalshi ya دوdan سیلکا پارتی اون شما می ya ifi de bu odan bir süper neyse her şey bu خود میگه بخوش خود میگه هر کس نمیشه تا اکای وجود 1200 هم اکسمه کفون şeypalango menin dalshi ama disi odanı bu tusi odanı fikadım bu ya duran efi sevdan şabu çıkar zürede o خدمه فورم o dönemdeki sağ silken falan da mı parfum bugün ki pul parfakı akay şolmu hazır parfum haşlar yaş ona yani dalshi akay şolmu haşlar ya rakam bir düza rakam semen bu duba sefil aldım rakam ise amu mega kuşa şeypalango 20 ana ha rakam çok 20 rakam 5 11 rakam 6 22 rakam 7 21 rakam 1 10 rakam 2 12 bu rakam çok rakam 6 o şanı au mega men dalshi zindi boş şöyle ve opsiyonu şu var men dalshi گله رزا قسمون نسخنا خوشو میگوش برزا آنها بریم به جنگیم داشتی زنده و شکرون ما زنده و سربالم باشین گل دابولش رزا با بلگی تزای رزا
بریم رقمی 6 رقمی 7 بریم правильно. Акаи ана Шодмон Шерпаран 600. Акаи Рома 1300. Акаи Ҳоҷӣ 2100. Акаи Алиҷон 1400. Мен дар рақами 7 ҳама бурд боли Шерпарангор рақами 7 10. рақами 1 22. рақами 2 20. 3 рақами 3 21. 4 рақами 4 20. 5 рақами 5 22. 6 рақами 6 10. 22. Кӯ барадро добро пажалонда валай 300 рубла. Наде что-то канал вам будет понравилось, гада будет понравилось. Мен дальше. Параджон Шерпаранго. Рақами 1 рақами 5. Ау Шерпаранго соҳибу рақам кушин Акаи Рома Акаи Ҳоҷӣ Акаи ана Али بریم Акаи Шодмон рақами 4. Акаи Алиҷон рақами 36. بریم Акаи Ҳоҷӣ рақами 7. Ҳоҷӣ рақами 7. 4 гирифт Акаи Ҳоҷиҷон. рақами 2 Акаи Рома ҳаминҷа Акаи Рома. Тамом Акаи Ҳоҷӣ нагирад ахир метавон Акаи Рома нагирад. Як нишони рақами 2 мерем. Ау Акаи Ҳоҷӣ рақами Акаи Рома рақами 7 намегирӣ. Акаи Рома гуфтам габри соҳиб мушкилага ҳамро дахил мекушеда. Мерем дальше. Шива Акаи дар любой вара медам ки вараи столица. Афкинаш эфир кабай кода. Мерем дальше. Нартон. Gel la böyle traktör. Da Akay Ҳоҷӣ мери дальше. Дахил махсуса гир мерим. Ҳоҷӣ рақами 2 Акаи Алиҷон 1500 гал машина. Акаи Алиҷон Шерпаран 1400 яна 800 гал уна мерим. Акаи ана Шодмонҷон Шерпаран 300 гал уна. Акаи Ҳоҷӣ Шерпаран рақами 7 2 Акаи шена. Мерим рақами 2 Акаи Ҳоҷӣ. рақами 2 22. рақами 3 10. 4 рақами 4 12. 5 рақами 5 30. 6 рақами 6 21. 7 рақами 7 10. 1 рақами 1 10. Ona şovun bu megam sinomada. Au o şakay Şodmon men dar raqami 6. Nar kombino Şerparango megam merim. O şakay Şodmon Akay Şodmon Xuda bimon şov ana ha. Ana şey iktidar kan Akay Şodmonjo. نرکن من Şerparango رقم 15 رقم 6 گونگکی من دارش او اکای شما بخا خون یا بود گونگکی میگو خون میبرم من بیشتر من به معنی شاخکاتی شده دیگه کسی نمی‌کنه اکای شما جون 2100 میشه من 1900 روگه 340 نه اکای روما 1100 اکای حجی 1400 اکای امینجون شیپان 600 من دارشی رقمی 6 10
رقم 7 22 رقم 1 21 رقم 2 22 رقم 3 24 10 5 boş şerpalango 11 22 boya baracha دیگه داریم شرپالانگو 300 روبلی برای رقم 1 میریم ایو وارا شرپالانگو برایش رقم 7 رقم 2 اکه رومو دکجو بودی قوچی یک دو تانه درو وارد دیگه خطر دوشا یکی نزد میریم دالچی یک وارا شرپالانگو میدونیم شری نه اکه اوجی ندارم سویبوش گام نیست سویبو رقمو اچان ay rakam ne akay ma şolmocu rakam tadı rakam akay mavcu şu şeyler rakam ise şaş pançor soyboş akay racon rakam ise rakam şaş meri racon rakam ise rakam şaş akay şolun pançor hama durum akay mavcu sözü şu şeyler akay hocu soyboş ama durum şeyler meri darş خاص میزنم 1800 اوشا شده نه 1800 اوشا این اکه هجوم سالتان شنه یکو بالای هر یک مصیبت است بالای هر درد است بالای هر قرض است بالای هر یک برای است شده نه در زنده و شپرنده و زنده و سربلند باشین ما با شما هم میفخریم زنده ای؟ او اکه مردم دینا خود نیفیر از هر ایران روز جمعه بود روزی برمان خد داده داکیومنتومون باش رادیم داکیومنتومون شروع نباید سایب گاشت براگونکا خریا گاب تمام اکه لیجون یکی گاب تمام گاب نیست اکه لیجون گاب بیتا اکه لیجون گاب تمام بینی کس میگه او شروع نه کس میگه میرمو طرف دوری ادامو میگی تگی انا شرپالانگو 7 دوباره که اکه روما درو رقم یکشان انا اوشا 800 رو دیگهش رقم 3 اوشش اکه لیجون درو او اکه شدمون انا 5 4 دوباره شیر نفت همه اونا کیوشه که 1900 1000 انا 300 رو دیگه است نه 7 نشونو شده نه او دو رقمی چند بود 15 بود 7 و 22 نشون داده انا یک میریم اکه خلیفتی دیدیم دو رفت ببینیم правильно аяк هست بریم رقم 1 کس میزن اوشا 1800 رو شده نه رقم 1 22 رقم 2 11 3 10 4 20 5 10 6 20 7 10 правильно bu رقم اکه اوش همگه با 20 زمین رقم 2 او جابگدی لوش شرینا جابگدی دو میگه من داشتی خولای آزمازان اونو دختر زمازان او شاکه رو ما میریم داشتی بیل بولوی تریزه که ترمیم خوش میجور شده انا رقم 2 میریم
4 پاس اکای برادر همینجایی اکای برادر من دارچی اکای شادمون 1204 پاس کردی من دارچی اکای روما شیرپران 2600 2400 شکجون مریم اکای حجی شیرپران 1300 روبل دیگه من دارچی اکای معروف 4840 انا اکای معروف 4 معروف شیرپران جون مریم اکای علی جون 50 رقم 36 مریم پافتو تمام اکای روماجون در واتساپ نسکتن کشیدن هم اکساق شماره اکای حاجی جان یکم اکای معروف شروع نشیدن اکای معروف از دو شون خاک جون اکای علی جان اکسم که اکای روماجون در واتساپ نسکتن اکتن کنم تمام اکای علی جان پافتو شیدن اکتن کشیدن اکای علی جان ما پافتو شید اکتن میکنیم او اوش دیگه خاک علی جان 400 شد رقم داد دو شیدن او اوش دی رفتیم تمام پولم اکای روی اکای علی جان روی کردن شیدن رو یا تا صبر میکنیم اکای معروف جان اکتن که رقم پول رقم پولش خود پولش اون شیدن اکای معروف 200 300 پارو 200 دیگه شونه من داشت این اکای انا مشچای 2000 اکای روما اکای روما پولش را اکای از انا معروف پولش اومد اکای معروف 300 پاوند پول اومد اکای علی جون شیرپرانجو 8000 پاوند شیرن 800 رو دیگه اونا بریم دالشی می جنگیم اومد پلوتون اکای روماجو پول رفت شیرن میریم ای زنده وش همه دا برد باید شیرن رقمی 2 10 3 21 4 21 5 10 6 11 7 20 1 20 22 21 21 اینم بگیریم ورم دو شی پالانگو 300 روبلی شروع نه اکای روما ابرال 200 دیگه پارت شده بری وارش رقمی وارش رقمی 3 رقمی 4 اکای روما رقمی 2 5 6 اکای شادمون رقمی 5 اکای جون رقمی 6 اوجی رقمی 7 من دارشی همه در برد باید شیرون 1800 شاک کده بزنم من دارشی سه نشان در چون من شیرون زنده و شیرون هم اکساق شون شیپالانگو هم اکساق شون دیم میریم جنگیم در شیرون می جنگیم دارشی میریم نشه او بگیم بریم گل در بوله افتمان شیپالانگو افتمان پا تک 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 یکی دو خد که پانست همه شیرون اکای روما شیرپالانگ 200 گرم پارتوی اکای شادمون انا
900 گرد شیرنار. اکای علی جون 500 گرد. اکای حجی شیرپالان 1000 گرد. بریم دارشی. Maslakta که خوشرونار. ویک 1800 رو کده مثلا او شاشرونار. چی؟ 2.5 بریم رو 500 دی. 2.5 500 کد تست جان شیرن بکن خونه شیرنار. او چون میکنم یک چون که اکی یک چون که رقم 4 23 5 11 6 20 7 10 1 20 2 20 3 20 او شما رقم 4 میگیم. او میگیم رقم 5 500 شما در رقم 1 زنده او شیرنار. او شاکر معروف او شوا درمت برکت داد. او شوا من دارشی. گل لابولو ترزا نفهم که معروف ویکس 1800 500 رو شد دعوا اکنمیتی من دارشی داکای روما 1300 اونا و دوجا پول دور اکجون من دارشی ما این برای تو می سوتو من کشیرینا میری اکای شدمو شیرپالان 800 اکای روما جون 100 روبل اکجون 200 minus bir akacağım, 500 akadol, 300 ona, kartda uzun 100 digar. Akay hoji 900 digar. Akay alijon 300 digar. Akay maruf 1400 digar şeyler. 1000 sejam 1500 çok digar. Şuna mestat pas bazı dur. Doğru. Gab نیست. رقمی 7 مو خلوش akay hoji رقمی 7 تا پاس کرده akay hoji. رقم 7 خلوش شیرنار. اکای حجی 1000 رو بلدار شیرنار. کارت دوازی نیست. 1000 دور میریم. یکم اکای معروف نسگه 4 7 اکای معروف میته اکای معروف 7 تمام تو شیرنار میمونه تا 1300 رو دیگر میریم دارش. او میگه من رقم 5 هول اکای شدن که پشمون میگم رقم 4 پاس شی رقم 5 31 ایو شاش 20 هاف اکای معروف رقم 7 11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 شیرپالانگو بو رقم 5 او شاگه من رقم 6 او زنده و شیرپالانگو زنده و سرپالان و شیرنار بریم درش به جنگیم 15 رقم 6 میده او شاکه شد موجود بو میگه که رقم 5 نمیزنم این رقم شد بو میزنه کو این نکنم اکای شدمون شیرپالان 1300 گرم اکجون اکای روما شیرپالان هاد رقم اکای روما جو پافتور شیرنار
تمام. اکای روما شیرپران سجگه پرکجون اکای امین جون اکای علی جون تویست اکای علی جون 100 روبل دیگه اون اکای معروف شیرپران 1100 روبل دیگه iki boş ha. Oğlum can kırılsa ya. Kadın versene. Beni daha şiirpalanga رقمی 6 6 22 7 سدا او یک 20 2 11 3 21 4 21 5 21 bu رقمی سدا رقمی 7 o şala میگم داشتی اکای روماجون دالش پافتون شیرنا اکای علیجون دالش پافتون شیرنا تمام اکای روماجون از این رقصتون شیرنا میرن دالش او هفت اکی اکای معروف و شاکا پافتون تمام با شوم فخر بوده دام تیم میگم زنده و شیرنا اکاجون دی küçük şiirna میرن دالشی اکای روماجون o şiirna اکای شدمو شیرپران hazır ana دستات geldim ona اکای علیجون شیرپران 100 پارتویو اکای معروجون 1600 روبل geldim ona etiz 1500 روبل دیگه اکای علیجون شیرپران خطایمون 600 روبل دیگه شیرنا میرن دالشی او میگم رقم یک میلیون همه در بود گوری رقم یک شون شیرنا 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 23 7 11 bu رقم 6 اکای علیجون o شاد میره دالش رقم یک او جابو گدی لوشه سکو اکاجون زنده و شیرنا همه اکثر شون شیرپران اشتیم دوبرو جلوات میرم رقمی 7 همه در برد گوری شیرنا زنده باشه شیرپرانگو بریم اکای شدمون 1100 روبل دیگه اکای روماجون او اکای انا علیجون شیرپران 1000 روبل شیرنا اکای معروجون 1300 روبل دیگه میرن دالش میری هم اکثر شون شیرنا گله دا اولکار کنیم که خونگا خون ستا کنیم او 600 رقمی 7 بریم رقمی 7 شیرنا 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 30 رقم 4 12 رقم 5 22 رقم 6 30 وارش شیرپرانگو میگن که 30 نمردشون من بوانا میکنیم وارش شیرپرانگو 300 روبلی او اکای سایجونی مخش آمده شیرپرانگ بارم دروی 300 روبلی
اکای هجو 1000 روبل شه نه 1000 روبل کرده همون شه فلان بریم 5 ورا گوشاد ورا شه فلان گو رقمی یا که رقم 5 اکای شازون رقم 5 اکای تجیخ شما اکای رومان رقم 1 2 اکای رومان رقم 1 رقم 2 گام نیست اکای جون گام شه نه گام نیست اکای معروف رقم 7 اکای معروف چورا پاس کنه اکای تجیخ بتیم براوا اکای تجیخ شما اکای جون اکای معروف چور پاس دا اکای تجیخی اکای تجیخی رقم 4 دا بود داوره تو قاعده شنا اکای جون من دارشی بریم چورا دو دیمرا اکای روماجون چورا دو دیمرا اکای جون اکای روماجون شنا 600 اکای میکنیم رقم 4 میریم انا اکای تجیخی همجا اکای تجیخی چورا گوتی بیگ شاهدون 300 رو رقم میکنیم اگر یک نگه خد اکای رو میکنیم شما استفاده شد دیگه tamam akacağım kaç. Ne kaçın parpa خوشا. اخا تست akacağım. Ama da bu doğru şerina. Ama da bu doğru ama peşavi. Au megin. Akamjon zoru şava mala şu akacağım. Gab mes akay tecekeceğim. Parpa ben bek şu şerina benim davşi. Au sen şu an çome hazır harsa o şak kademez şerina. O hocuk şu an şey ne hocuk olub yok şu an şey falan. Hey. Akay şodmun. Akay pan 800 gel ona. Akay Roma oşdin. Akam ya akay maruf 1000 دیگر ona. Akay tezeke parti buza kafanışına. Badı kime ravaşel palango megan badı. Akay hoci da bozer şey palango çıkmıyor şey ne? Akay hoci çora kim ki şey palan ne var o xiyal çor soymuş ne bu ki çıkmıyor akay hoci. Başçam varım da hayrın vaxtında. Akay tezeke program şeyler de sad gel ona. Est o du sad geldim. TCK. نمیشه شیر پلنگو و هم odamı durum بریم بریم ama vapşe bakalım neme güç şey palango ne darcı hoca rakami çor ya ka okey der meri hoca rakami çora hoca ne o teceke rakami çora teceke mege meri akay hoca başladı bas çıkışır ne akay Roma çor akay teceke çora mane çora akay teceke akay hoca bas şeyine vaça baxdı akay اکای روما چهار اتجاکه چهار گوتگه که رقم دقتی میری اکا 500 دقتی رقم 4 خب بگم بکفون رقم 4 شدن 4 اکای تجاکه شی پالانگو ای اکای هجی باز که شی نباشه اوکی اکای روما اوکی اکای روما 4 دو اوکی گوتده میرین دالشی اکای روما اوکی گوتگه میرین رقم 4 رقم 4 21 رقم 5 خود اکای همیجان هیچ کپاس اکا شیرو نه هیچ کپاس اکا شی پالانگو اکای هجی جون اکا بچه شیر نه اکای بچه رقم 5 او زمین بوزیاد این تعلیم میکنیم رقم 5 20 6 یک هفت اوکی هم بدون اکجون رقم 6 10 هفت او دبول اوکی بتگر رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3
بسیار گیرم. وارش یا شی پلنگو 300 روبلی. بدون شی پلنگو 7 شوینا کدونو. وارای و اکاگو من گفتم که اصلا پاب رفته میدونید 500 رفته که 7 بریم. وارش شی پلنگو رقمی انا 3 رقمی 4. 3 نشون داد پام میری وارا 900 اکای روما رقمی 2 میریم. اکای شدمون 5. اکای روما رقمی 2. اکای شدمون رقمی 5. 7 6 توی boş. Nahozi hocu akay hocu ندارن قبل نیست. akay hocu صبر میکنه. همین 6 akay علی جون رقم شب قبل akay روما صبر میکنه. نگیرم میتونم. شی پلنگو رقمی 7 6 توی boş. 7 توی زاین شگ akay hocu 6 اگر نداره 6 میتونه. اگر نداره akay علی جون akay علی جون جواب میده. شی نه akay معروف جواب میده. akay علی جون 6 میدر وارد میریم. akay علی جون رقم 6 میدر وارد. پس akay 7 akay انا روما میتیم. akay روما رقم 1 2 7 1800 یعنی میشه 2700 تو 900. akay علی جون رقم من داش کدو مثلا او شد 5400. akay علی جون شی پلنجو خود چانس دوری 1000 دور رقم میکشه نه دوری میری. akay جون دام بالا akay روما 7 تا نمیسگه بشه نه اون بالا تابو خونشه نه میری دالشی. گفتم رضای کاراکاوز و akay روما در رقم پشت پارس نگه داخل میتون. تو شش گفتم شش نداره akay هجوم میتون. akay روما 7 قبل گفتم اگر 7 نداره akay روما میتون. کی شش تو روما 7 نداره روما میری دالشی. akay روما کو akay روما 7 همه درو ریونه akay روما 1800 رو کرد رقم 7 هم گیری تو شیر نه 7 همه درو بگین akay هجوم میتون بازی کنه شیر خاطی مون میری دالشی. کیو میگین روما گیر میریم. akay روما 900 پارتی akay هجوم باشه چیزا فکر پیگاندا شیر نه میری دالشی. میگن که بولو هاره ولی بولو هاره واره بو بولو هاره واره بو واره بولو هاره مثبت بولو هاره دادا بو بولو هاره واره میری دالشی. او میگه شی پلنگو او میگه شی پلنگو 3 و 4 نشون رقم 5 میریم. 3 و 4 بالا رقم 4 نشون رقم 5 رفتیم. پرامینا akay روما ای پولش اومده انا ها akay روما اوشلیم akay شدمون صد دیگه پارتی خاطر جون میریم. akay علی جون 1000 دوشون 100 روبل دیگه دونه شیدا این نستن 100 روبل دیگه دونه میری دالشی. akay روما جون او akay شدمون 100 پارتی خاطر akay علی جون 1000 دوشون 100 روبل دیگه دونه 3 4 5 6 akay روما سه رقم ریسک کلاگی دونه گه خاش پلنگو ماسلاتو پخ مالش کدوم میزنه شب تمام کدوم میزنه شی پلنگو او شب مو طرفداری زدگی تمام فقط گپوی گانده نمیگه شی پلنگو باختی دیگه قسم نمیکنی میکافون شوی نه همه دا بود بوری او شب کدوم میزنه رقم 5 میکشون 5 akay کیه akay شدمون 5 سیویاک yakımda sivyak vurma 6 20 7 بیست بودای یک 10 2 10 3 20
4 12 اوشا میره رقم 5 زدم 31 اکای شادمان رقم نکنیت آخیر از اوی اوشا با 31 زده شیدن اوشا بالی اوشا میگه شیدن اکای رو مجون دارش پافتور شیدن کو اکای شادمان قد کی رفت بود هیچ که قد کی رفت نیست اوشا اکای علی جون اکای روما جون انا شیر پالانگو پافتورین از نسول اکا تمام اوشا شیدن میری اکای تجکیز رقم 4 بودی پراتوی سویب داشت شیدن اکای معروف های میره داشتی او اکای تجکیز صبر میکنه که اون دیگه اوچه تا شیدن اکای برادر اکای برادرش اکای مامیجون ظهور کنه بخش شیدن میری پافتور گام اکای رو مجون رقم میکنیم اکای شادمون 100 مینوس بودی 5300 5000 انا میموتا 5200 روزگار اکای رو مجون اکتا اکای امیجون پافتور اکای امیجون پافتور رقصن که 2 سال دیگه شیدن میری اکای معروف هفت رقم پافتورای هفته بتی هفته که بتیم اوچا مثل شروع نام بریم اکای معروف 900 دیگه دونا اکای امیجون ظهور همجایی اکای امیجون ظهور همجایی اکای رو ما اوشتیم اکای امیجون ظهور همجایی شیدن ای اکای سپورت بچه باز کنی باخه گوداگوده دیگه باشه اول اکای حجی صبر که شیدن اوچاته بخونم بشه میتیم تا اکای امیجون اکای برادر همجایی اکای جون هی مچ نکم تشکیل میده اکا امیجون سه شی پرانگو بازی داره اکا امیجون رقمی 7 تابتون 7 به 3 بازی داره شی پرانگو اکا امیجون رقمی 7 تابتون اکا امیجون میرم اکا علی 900 دیگه دونا اکا امیجون رقمی 7 تابتون بود اکا زوجون صبر کشید نه بود اکا امیجون اکا تجیکه وقت شی نه جون صبر میکنه میشه شی پرانگو صبر رنگ کنی اکا جون ما میشه ای اکا امین نه فیلتر رو نه اون به فیلم اکا امین مخفره او اکا امیجون افیت اپش کانتر اکا امیجون 400 دیگه مونو میریم یا اون بخدا افیت خیلی خفه میمونه بزونا میریم اکا امین افیت اپش میکنیم میریم اکا امیجون رقم 7 اکا 5000 رقم 6 میریم رقم 6 10 رقم 7 11 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 21 خاطر رقم 14 او شاکر معروف پراوینا 11 20 10 پراوینا او شاکر میگه رقم 5 او مگه خولی شود حکمت دکه تجکه دکه انا حاجی بابو اکای حاجی بابو پول اکا 4500 شو بکنیم اکا تینکوف بانوم شدمون میبره روی کنار هو اکا امیجو رقم 7 اگه میتونه خود طرف نزنه میرم رقم 5 اکا امیجو رقم 7 اختار میریم داشتی دیگه خود میروزی او میگه شی پالانگو از نار تومینمی هم اکثر شون شی پالانگو زنده
سربلند باشیم و با شما بفتیم. تا دوستان رو گمراه کنید، دوستان مهربان رو گمراه کنید. پلنگو در جهان به دوستان مشکلات ها میکنه کسان رو گمراه کنید. دیگه میریم ایزاد دیگه بریم رقم 5 14 رقم 5 میریم همه در برد روی شروع نه او شوا اکر اومجان پفتوی شده میریم اکر شدمون 4500 بمونه بگیم کارت 12600 روبل دیگه دونم اکر اومجان پفتوی شده اکتا میکنیم اکر امیجون دویم خود از 300 دیگه دونه اکر علی جون شیپالان 700 دیگه دونه اکر معروف 1400 روبل دیگه دونه برین دالشی اکر اومد جامعه شیپالان اکر 5 20 6 12 7 20 1 10 2 10 3 22 4 10 bu رقمی 3 او شاکر جون میره درس رقمی 4 ایو ام 20 کیلومتر جیگی جیگی بام بام اکر روما پافتوری اکر روما پافتو دکتر 200 میلیون شینا 400 پارتاکا جون میریم او مگه دارشی زنده و سربلند و شیرین ها هم اکتاق شد شیرین ها زنده و شیر جب هم از یک اکتاق شد شیرین ها پر میزنی میره دارش رقمی 4 توی 3 انا زده چون فرگه اکای شدمون 500 دیگر اکای روما اکای میجون 200 دیگر اکای علی جون 1100 روبل دیگر اکای معروف 1300 روبل دیگر من دالشی اکای روما جون اکثر که شیرین اکای روما اکای روما 400 روبل پاف شیرین من رقم 4 10 5 10 6 20 7 11 1 10 2 12 3 bu 22 bu aşağıya bu rakam ise o şarkı Ali John verin dalşam aksakşon şerina sem dobro pajalova sem dobro pajalova şerina ey ne yapmış şey falan go मेरे में जंगिंग हम अक्सर शो شروع هم अक्सर شو دید من اکر اومدم چون دیگه خود رفت بودم 200 پافتی با 400 اکر اومدم 400 رو شیدا او من رقمی با 4 بریم اکر شدمون 400 اکر اومد اکر میلیون 100 روبل اکر میلیون 100 روبل چورون خود رفت شینا اکر علی جون 1100 شکر جون انا 1500 روبل دیگه دونم اکر معروف 1300 1200 روبل دیگه دونم این دارشی اکر رومنش در که پشت پارتیا
Akay Romajon جوشی شینا. او Akay Romajon جوشی شینا Akay Roma. Akay Roma پروژه آوش نمی دالشه رقمی میگه رقمی با چور رقمی چور گپ تموم 10 رقم 5 شینا 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 12 بخل 4 تا 20 چون 20 20 20 20 اینم میگیریم اینم میگیریم اینم میگیریم دسادمی برای شفالانگو شروع نه دسادی برای میریم درشی برای چه رقم 5 رقم 6 7 1 2 دسادی برای میریم سویبو رقم 3 4 5 سویبو 3 که 4 که 5 که اوه شاشه ها اکای شما متخم 5 میدور میریم اکای شما رقم 5 خیلی دروا او منگارینیم خشون شینا سویبوش نگیرن گاب نیست شینا سوزی خوبه کجون اکای معروف چورشم دروارده اکای معروف رقم چورشم دروارده اکای علی جون رقم 3 میدور اکای علی جون وارد صدر بلا اکای علی جون این داشتی اکای منگاری نداره رقم 3 میدور هم خره اکای هم خره بریم اکای علی جون دوران 3 نمیدور وارد صدر بلا شید نه او هم اکسپ شون شپرانگو اسم دوبو تجل لوا اکای دو پسی تمیز شش هفت میدی ایو تیچا ویگر تو ویگرا هم اکای معروفه کدا اکای معروف حضور دیگه دونا رقم 5 اکای انا شودبون دساد رو دیگه دونا اکای روما اکای امیجون حضور سرگرم همه دا بول بوله همه دا پیش شده که حضور رو اشتم یعنی رقمیش 7 رقمی 7 22 7 کی بود اکای امیجون رقمی 1 20 رقمی 2 30 رقمی 3 21 رقمی 4 21 5 رقمی 5 20 6 رقمی 6 21 او بول رقمی 2 او شاکر رو من داشت رقمی 3 هزار رو بولان زد یکا بوم چکی بوم بوم میری دارشی چکی بوم بوم میری دارشی او دو خمسه تو تاش میکنی شده نه خمسه تو تاش میکنی شده پلانگو تو تاش میریم دارشه رقم 3 همه دا برد وری شده نه همه دا برد وری همه دا پشتایی خونی میریم اکای روماجون 800 روبل اکای شدمون او اکای امیجون او اکای علی حضور
1100 روبل گرفت اونا. اکر معروجون 100 روبل دیگه. او سه رقم سه شرونا. رقم سه 22 ها. رقم 4 رقم 4 10 5 رقم 5 21 6 رقم 6 20 7 رقم 7 20 1 رقم 1 20 2 رقم 2 12 بور رقمی 3 oş ayımı raqami 4 au mega men akay alijon oş bo'lsin sherinar oş bo'lsin mega ku kaçtan khali gap tamam men dar shayga qasam mekan sherinar zinda boshim mere me jangim jonun ila ba pesh mo botul me pakam da hachat dardan bina da hachat dardan bina men dar shi tamam akay mijon zuhur raqami akay vaqt pula parti to epil ham pesh kun daha vaqt efektiv kapamış şeyler. Ben daha aşağı raqami 4 زنده باشین چرا نه زنده باشین اکر شدمان پفتور شینا اکر اومدون 600 دیگه دونا اکر امیجو اکر علیجو hazır parça دیگه اکر معروف 800 روبل دیگه من دارشید اکر شدمان رفته اکر علیجو رفته اکر امیجو رفته میشه او ای نار تو میشه نار اکر شدمان همجا اکر شدمان خب اکر شدمان اوه اکر تا کشه نه اکر شدمان رفته کشه نه خب اکر جان رفته کدام میگه که فوندام بگیرم اکر علی جان 200 پارسه 100 روبل دیگهش میمونه میرین دارش همه دا بود بوری همه دا پیش هایی او میگه میرم رقمی 4 میکفونیم توبره میری دارشی همه دا بود بوری رقمی 4 22 5 11 6 20 اکر امین جان اومد اکر امین جان اکر امین اومد اکر امین او اکر امین رقمی 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 او رقم 4 او شما و رقم 5 او هم اکثر شما شروع هم اکثر شما دی زنده و سربالا باشه رقم 14 رقم 5 بین رقم معروف او شما گیم یعنی دارشی شما شروع نه زنده و سیم دو برو پجال لوات سیم دو برو پجال لوات میو می جنگه با میریم آنا ها او کل رو با حوض مشینه بکنم شما حوض شما میرم رقم 5 میریم اکایی انا شدمون پل پارت کنیم چانس پارتای اکای شدمون 600 پارت دیسر یا دیم خود میره شیرنار ای تو 400 گردون اکجون دیم خود میره اکای رمجون شیرپلان انا 400 گردون اونا اکای امین شیرپلان انا او مشه اکجون اکای امین جون شیرپلان 1300 روبل گردون اونا اکای معروف 1300 روبل گردون اونا من دارشه رقمی 5 رقم 5 ای او سه تموی کفاک رقم 6 20 7 21 1
12 2 11 3 21 رقم 4 او 11 شیپالانگو بور رقم 5 گپ تمام این ها بود که درگوی دلا ایتا درگوی دلا بگه بریم آکای همینجا پافتور شیرنار میریم دارشه رقمی انا 15 رقم 6 دسته موی قفاق میونشکنی دا میونشکنی کار میگن کاری میونشکنی میریم دارشی ایتا درگوی دلا ایتا یه نه اکا ایتا میریم دارشی ki pul partoz saldırmıyor. Ya Çinkov دیگه خزم pul partoz. Akay şolma oxu çansı parçayına. Şaşsa. بله بریم یکم خود که بود پیش همین رقمی 5 را پیش همین رقمی باز دادن رقمی انا چو ایدو رقم 5 правильно بریم دارشی یو بریم ایزونومیک کلید و همین کارت کشید 15 خود یک بونازم اکای همینجا ما تو باید ایزونومیکش دروغ هم میگوی هفت خود شد من هم کارت تر بوده سا یا بود 500 پافتیا بوده سا باید ایزونومیکش دروغ میگوی اکای همینجا میره دارشی مردک میشه که وقت دینای پایوز برای 5400 قطعه 1800 پدیره زدی داول بوده گپ ندارم خدا زیادت کنا وقت دو با کارت دادم میزن گپ چار میکنی میریم دارشی مرد میشه که میریم دارشی مردک بود کن همون میگه میشه پلنگو گپ همون از یک هفته میکنیم هم اقصد شما که جونی ما زیده و سربالا باشید 15 رقم 6 میریم با بالو بیلو نه هفتم خوته یا هشتم خوته میریم دارشی تو در کجا که همینجا دام 1000 پافته اوخی میریم کویا چه که 1000 تا رولت 1000 کن میریم این رقم 6 اکای فعالیون خشان شینا میریم هم اقصد شده اکای شدمون کارتا زد اکای 900 دیگر اونا اکای رو مجون 200 دیگر ایت خیر رنگ دیگر رو پول بوینا میتی بانم الله قسم او چه دوباره میریم انا اکای رو ما 200 دیگر شینا اکای امیجون رقم یا اکای امیجون پافتویونه اکای مصطفی جون خشان شینا اکای علی 1100 دیگر اونا اکای مالجون 1200 دیگر اونا میره دارشی اکای امیجون پافتویو پاس شینا اکای مصطفی خوب اکای فاجون خوبی شینا پس خوبی اکای دینا دا کی جو بودی او اکای من گایدی بریم اکای من گای رقم ها خولا میگی شینا شگیری خدو اکای مصطفی صبر کنم اکای من گای داخل تو شینا مگه داخل تو شینا اکای من گای رقم هفت میگی اکا صبر اکا دا او چاو شی پلنگو اکا دا او چاو بریم مگه داخل تو شینا اکای من گای رقم که شینا من دارشی من گای رقم هفت رقم میکنه میره دارشی همین اکا همینجا پاس کرد همین با خوبی همین با خرسانی برو اوخیم بریده میتونیم بویدان شما دوگی میره دارشی ای بچه دیگه خرید دو بول یا بود 5400 زدی 1800 زدی 1800 زدی بازی پراسوت زدی خیلی دیگه ایدوته چی گفت اوه
رقیبانم دعا می‌دویند خدا زیاده کنه خدا برکت بیاری تو در جان و دو بول کارتان از بعد سر می‌کنی اکه من گارش پرانجو رکھتا که بوزه دوام می‌ته او میگیم دیدن تو پاری روز روزش پنجشنبه خبر بوزه بو می‌تکه تمام اکه ای کافونه بیا پول اکه اگلیسیون پول دو ماشین نه دست دیگه اونا میریم رقمی 5000 رقمی 6 میم همه را برد بوره او 22 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 22 رقمی 5 خود کنید 22 ورادروها ورجام شیر پلنگو ورجام میدونه شیر نه ورادروها ورجام میدونه شیر پلنگو ورا میدونه من گارین رقمی 7 گاب نیست ورش رقمی انا 6 رقمی 4 من گارین رقمی 7 شد رو وردای میری داشی اکه شدمو ورجام 5 رو وردای میری داشی Значит, акай ромак акай амиҷон гуфтане ки дина ту чӣ карта зади ва махини ки вай мақсад чез кадому карто зад акай рома рақаме ки ду мен рақами се рақами се акай алиҷон агирад акай мунгарани гуфтеса акай алиҷон рақами се амидо шена ин акай амиҷон дина тамом қабара зади зина чӣ ма ту чез кадам зади мера дарши рақами ҳафт мери акай алиҷон шена рақами се мегири акаҷон اکه علیجان رقم سه گفتای میره دارشی او شما کدوم میزن شروع نه او شما میریم همین اوده با اخ خیلی بودیم اوکی در تایی کامرا من بگیم نه دو موش دارمی سوال کارتا کنیم اوکی من فوکس داشته بودم من ندونم در تایی کامرا چی فوکس میگه این چی من باختم اوده با اخ دیگه با همه کدوم میره دارشی این با جونی هم ادامه گرد 10-15 هزار دلار بو میتن او شما میگن تو جون شما گرد مخلوق اومد اکجون یه اول نمید اکا پولت شد تویز اومد اکا بینی دارشی بینی دارشی پرانگو شای هفت بینی بخدوی میاد از اکای روما قهر میکنه بخدو اکای معروف بودم قهر میکنه شیر نه میریم اکای من گرینیم 300 پارتی 200 دوم شیر نه اکای شدمون اکای 5 شیر پلنگ میموند اکای 400 ای توی 600 روبل دیگر بینی دارشی اکای روما شیر پلنگ رقم یک دو اکای 400 یا پارت شیر نه بینی دارشی اکای رقمی 3 اکای علی شیر پلنگ 800 روبل دیگر دوم بینی دارشی اکای روما جو می پارت شیر نه میکفم شیر نه 400 دیگر 200 و 400 دیگر نه اکای روما جو پارت میکفم شیر نه او میگم اکای روما جو اکتن که شیر اکای روما جو که پارت 400 هستی سب میکفونی اکای روما پول جو شیر پلنگ او شیر میریم شیر پلنگو رقمی انا 6 نشون داده رقمی 7 اکای منگا اکای روما جو اومد میکفون شیر نه میریم رقمی اکای روما اومد اکای روما
7 خدی 5 بگم 500 بریم. 7 تو 5 500 اوکی های 7 تو 5. پنج کی بود 5. اوکی اکا شد ما گفتم بریم. اوکی باشه اوکی رقمی 7. 22. رقم یک اکای روما 12. رقم 2 اکای روما 10. 3 21 4 21 5 10 6 10 şey parangı au bu rakam ya akay من گرین او شاشینا به داشت رقمی یک 500 شمایت داکای شدمون گپ تموم تمام 500 داکای شدمون های آسانش دخته کرد شعره در کارتا میکشیم در اکادیون فقط پیری بکنیم میخیدیم پیشین خونی کارتا بکشیم 29 تو میکنیم پیشین خونی میریم بوزیا با میریم دوام میشیم شتوبی انا پیشمون قضا نشود میگن که بر نماز نگوی که من کار دارم بر کار بگوی که من نماز دارم شای پلنگو میریم در شب تو زنهای تو میکنیم میریم اکایی من گرین بعد پیری میم وارد بوزیا دوام میتیم بو نگوی که پس من قهر میکنم میریم من گرینی اکای علی جون واراش چرنا وارد ازاد رقمی 7 tamam اکای من گرین خوشه رکتر میکنم اکای من گرین بنویس 1500 رکتر میکنم میریم اکای علی جون رقمی 3 و رقمی 6 اکای جون 600 گل اکای جون میریم دالچی اکای معروف رقمی 4 اکای 1100 گل کارتا دابوزی میریم دالچی اکای شدمون رقمی 5 1100 دلار کارتا 1000 دلار کارتا دابوزی میریم دالچی انا bu kede ça akay romajon pastor akajon bad peri ferna akay alijon da whatsapp nes ki okey gamnes akay marjo khay nomru ta dorum zang mezanin akay alijon şerdar da whatsapp bizim bu nes ki akama alijonun biyon zang mezan şener bozya devam beteyim akay romajon pastor bu şekilde pastor menesem yoma nomru ta khay do zang mezanin mere darsh khidon igabotun roma pas gamnes akay romajon khidon igabo 1000 ramak me baka bozu mekini dastgiri mo mekini pastor اکه علی بعد پیری بازی میکنه که رقم بتون برام بیون زنگ بزنم اهو باشم دایت ابونه زگون سمک پارت رقم یک دو خله یک دو هفت خله یک دو میشه برام میکنه نه جاکم بنویس یک دو هفت خله سه تا فقط نیت دو تا بگی کجون انا زگون سمک پارت بیون بوزه دام دا واتساپ بنویس که من علی زنگ بزنم تماش عکس ست نگو خود اون دم برام دورم میریم اما اکه شما که رقم یک شما گیر گام نیست این اوج اکه شما یک دو تا یک پنج ختم میمونه کجون 900 روبل دیگه نه دارچی دو و هفت خولیمون اکه علی دیگری اکه علی جون 03 شپران در واتساپ نه اکه جون خدون گامون هم تو اون میگه میریم
Au! Şer palango bigde. Çıkar. O. Şu an şeri ne? Mecangin. Yuh! Hadi bir ocağa kalın. Arkadaş od موجود ki izdes. O akan maruf şu an şey ne? Akan maruf şu an akacağım. Akan maruf jol ma hamida bda rakami 4. Akacağım hazır sadır karta da buzya şey nar. Naret binim au mega. O ki bu rakami 36. Rakami 36. Akan Ali. Akan Ali John amcak o akan şodmon. Rakam 5 yak 9 karta da buzya. Benim darşi. Akan şodmon. Akan facoz benim de malum ki rakam ha sonra şey na. O sabır mekanı. Akan Ali amca akan Ali. Akan Ali rakam 36 amca akacağım. Yani akan asıl kaç bir partiyim uzmanla sarış mekanıyım. Au. Zinde o şöyle. Akan Ali John Olhaf amca akan Ali John Olhaf şeyine amca ka. Yani akan Ali Khalid amca akan Ali. Akan facoz yani tak sabır mekanı şeyine. Oz bafkına rakam kholi beşam etim akacağım. Merim darshi. Au megim. Zinde o şey parango. Akan maruf dance bu silkaç baftım canı şey. Akan Ali Nolhaf hamca akan Ali John Nolhaf şey paran hamca akacağım. Gilla bolu avtomat pan tak. O akan Marujon sila. Ako yak sabem silka parsan bir şey var. Çok bu duran ifra garp ne? Benim badalışam akasa. Akay Ali kimi demek? Akar akami ana. دو هاف هفته şey ne? دو هاف هفته کجون بیو بوزیک şey falan. Beni dalşi. Akay Ali Nolhaf daha önce Akay Ali Nolhaf rakamı soy bir şaş. Soy bir şaş. Kişi boş oldu Ali. Akay Ali Koraf. Kadın Ali Koraf şey ne? Akay faiz tu şinos Akay vermesi şey falan. Şinos Akay sudayız. Ne Akay Ali'nin ne şey falan Akay Ali ne? Ben de gel alsam.
اکه حجوز رقم خلید شیرین صبر بکنیم شاشین صبر میکنیم اکه فایز وقت شیر پنج یا اگه تک صبر بکنیم اکو پروش اپارت بوده دوام میدیم اکه علی مجموعی رقم که شیرین هفت سویب داشته پلنگو هفت سویب دورا میریم دالشی اکه علی رقم دو هفت پروش اومد همین دو هفت سه ساعت دیگه شونه میریم دالشی میگه اکه حجی علی دیگه نیستن و اکه همین خود چه بار نظر کارچه پاس میکنیم تو دنباله شد اکه محمد جون شون شینه هم اکساق شون شی پلنگو اکه علی اومد شینه و بچه قدیر کدی اکه اومد 500 پاف اکه علی نول هاف علی نول هاف همینجا که علی نول هاف میکافون سب میکافون شی پلنگو یک میتونی دیگه کدوم یک میتونی دیگه همون اکه سیلکا براوا من نمروش از دو نمیدونم مگرم همشون اپارتین بگیرم یا اکه شد موجود این یک میتونی دیگه صبر که شی پلنگو التیموت و همه تو بخشیش اوه مگه مرین زنده و سربلند و شیرین زنده و سربلند و شیم میریم دالشی او دوی کارت اکه علی جوز که اکه بلنجو اکه بلنجوز کارت خوری نیست نه یک صبر کنیم شبکه جنو تمام اکه حجی بعد اکه فایز کشید نه میکافون شو و اکه نبادی کنه بیام یک مقصد ما گفتم که خود تایی برم نبیو کارشا پاس میکنیم میریم دالشی میکافون شی پلنگو همه دا بود بوری همه دا پیش روی او مگه میریم کاشتگی تیار بود اصلا چند تا پیش برمودم هفت واره از دا بود میریم اکه علی انا علی نول هفت سه و شش 800 داریم اکه محل رقم 4100 داری اکه شدمو 5 یک 900 داری اکه علی دو هفت 300 گمو میریم همه دا بود بوری همه دا پیش روی او چیاتا شی پلا یکم بودم اکه فایزای دیم حجی بابا سیم اکه بیله این میریم دارشی اکه دنیا او دنیا خشان شی نه میریم شی پلنگو همه دا بود بوری رقم یک 20 رقم دو اکه جو که سود اکه 22 رقم سه 20 چهار هم اکثر خون شروع نه 12 رقم 5 10 رقم 6 20 رقم 7 شروع نه 22 22 وارش شی پلنگو اکه سلام علیکم مردم اکه جوکر سازی خوبی دنیای ما اکه تک جوکر میگم سازی خوبی سلام علیکم اکه جوکر شون شینا میدونم اکه وارش رقم 2 رقم 7 دو نشونه اصلا میریم اکوی ورادرو اکه معروف چور میریم اکه معروف رقم 4 شی پلنگو وارا میدونی شیرین ها اکو وارا میدونی شیرین ها
Акаи шодмон рақами 5. Мерем шепаланго 6 холиай. 6 соҳиб ҷуде завара. Мерем дунё рақами 6. Дунё рақами 6. 3. Шепаланго рақами 3. Файз 3. Мерем далши. Акаи Спартак ҷо гирифтан шена. Акаи Файз, акаи дунё 300 рубли рахта мекан шерена. Мерем далши. Ау мегам ҳама дабур бои кадом медан 1800 рубл ош шава. Нархумин шепаланго, нархуминун. Зинда сарбаланду хонаобод бошен. Зинда сарбаланду хонаобод бошен. нархумин. Зинда сарбаланд бошен. Ма зинда сарбаланд бошен. Мерем меҷангем далши болши меши. Ау мегем мерем. ҳама қисат шумо дем. Мерем акаи фаҷон, акаи Спартакҷон, акаи фаҷон, акаи дунё рахта кешерина. Зинда бошен. 1800 ош шава кадом мезана. Ана ҳабо чӣ мефаратон кадом мезан 1800. Ду нишон дада се рафтем. Мегем ки чанд Спартак, мегем ки чанд Спартак. Мерем рақами 4. акаи маҳруҷон 800 дигар намуна. акаи Шодмон 300 дигар намуна. рақами 6 акаи Дунё. рақами 3 акаи Файз рахта кешерина. акаи Файз чанд сола кешерина. акаи Файз 300 диром 300 диром накунагӣ. мерем дунё ҳамҷаи дунё ҳо. дунё ҳамҷаи тамом дунё ош деме дарши. 1 2 3 4 5 6 7. мерем рақами 7 акаи 7 вале акаи маъруф рақами 4 800 дигар дон. акаи ана Шодмон 300 дигар дон. дунё ош дем. акаи Файз ош дем. ҳама дар бур бола ҳама дар пеш шави кадом мезан 1800 боша. ма дунё тора ба одам мегам пепта кан хонам ака ҷо кери. мерем ҳама қисат шумо дем. мерем рақами 3 мекушоем 3 кияй. 3 акаи Файз. ҳама дар бур бола ҳама 2 5 окей. мерем рақами 3 22. рақами 4 20. рақами 5 11. рақами 6 22. рақами 7 10. рақами 1 10. рақами 2 10. 22 22. шепаланго бараши 300 рубли. ау бараши 300 рубли шерена. мерем дар шакаҷон бара медурем. 900 рубли тоиз. бара 900 рубли шерена. бараши 900 рубли. мерем далши. мерем далши. шерена медурем 900 рубли бара. ау 57 бара. 900 рубли шепаланго. ҳоҷибово 900 ҳам медурой. ҳоҷибово 900. мерем шепаланго мегем кадом пас бирайса бирем бикашем. нақ боша байни ҳаршу тақсим шо кунам бикашем. шо мерем бараш рақами 2 рақами 5 2 6. мерем ай чанд мекашӣ. айс 4 ай 4 ай 4. ҳоҷибово 900 бара. ҳоҷибово 900. мерем далши. акаи Шодмон 4 дуроварда. мерем
Akay Şodmon raqami 4. Odamoy beruna varan 900 hech qanday sherinar varan 900 rubli. Akajono varan 900 rubli raqam 1 2 7 5 xoliyay. Şerinar raqam 1 2 7 5 xolimon. Hech qanday varan budur raqam tayaq raqami xata Akay Şodmon. Au mardum. Me darshkay Panjab vara. Akay hoji 900 har raqam tamda dori hoji 900 da ho boshuna 5 7 tamda doru merim. Hoji 900 rubli ame durori. Ana o 900 benim tapışım daha ne kadar. Benim daha bir şey. سه کاسه خم میکشیم هیچ کنار اومد Akay Şodmon 600 گر اکنون کشیدن او o şarkı kadar da hazır sefer olur. Tam aksak şunu şöyle tam aksak şunu. Benim dalış. Ve cangın dalış şöyle. Ne? Benim rakam çor. Sen şuna çor benim çor. Şaş se çor şaş se çor şaş se. Yak de se çor pan şaş ha faş ne da heza doza. Akay Şodmon ana Akay Şodmon Yasminara okuyacağım. 500 bra 2000 saat ikişati bari 3 سال رو درآمد این سالی دگنی میری Akay Şodmon 1500 400 رو دیگه دمونا تمام میری دالشی میکافم رقم 4 3 و 4 رسمی اوکی Akay فایز جواب تا میری خط Akay رسمی 500 بدای Akay Şodmon 500 روزی Akay Şodmon اوکی 4 20 6 10 11 پری 3 او 32 o şavaktan میگه میره دارشی 3 Akay فایز بود میره رقم 4 همه دا بود برو میره بوزا دوام بتیم Akay فایز در رقم 3 Akay علی اومد Akay علی 07 اومد Akay علی 07 او Akay علی 07 اومد شینار میریم نیومد Akay فایز در رقم 3 بازی میکنی Akay فایز در رقم 3 بازی میکنی شینار اوکی تمام انا Akay گپ تمام همجا که گپ تمام حاجی بابا همجای حاجی بابا حاجی خیمه بابا همجای بده دارشی Akay علی رقم 3 و 6 میبروریم Akay نسه پولش یک طرف میمونه چانسون شد حوض میگم تکا جون Akay علی 07 600 رو دو شینا نسی نپیا پرا دیمون تا من دارشی Akay فایز رقم 3 حد 1300 1800 بشه 1700 رو دیگه نمونه میریم Akay معروف 700 دیگه نمونه Akay Şodmon انا میمونه 900 700 رو دیگه 500 Akay 400 داشتی Akay علی 27 100 رو دیگه نمونه من دارشی Akay حجی همجای حجی Akay رقمگی Akay بیلاین همه دانجا شی پلانگو نه رقم پرو ادام اولی میشه نمیدونم
1800 اومد که کارت 12 رو وارد 1700 اونا میریم هیچ کنه شی پلنگو رقم 6 مو خوله شروع نه رقم 6 خولیه اکه علی 6 اخیر او میشیم میریم دالش رقم 4 11 5 10 6 20 7 22 1 11 2 23 با 22 با ولی شی پلنگو 300 روبلی اکو 300 روبلی ولی شی مردم اون رقم گیرو باشه رقم بوده شی پلنگو میریم ولی شی پلنگ رقم 7 رقم 3 پراوینا اکه معروف 4 جوش دمه دور میگه اکه معروف 4 نه اکه 4 گفت کده اکه شدمون رقم 1 میریم اکه شدمون رقم 1 شی پلنگو 2 6 5 حاج 5 2 حاج با 5 2 حاجی به رقم تو ماده بودی سلام علیکم و رحمت الله او اکه شجاع شان شینار شگری خدا خدا میخوام جان حاجی رقم 5 رقم 2 میریم اکه ایش 6 خالیمون 6 همتون اکه ایش اکه علی نمیدونی رقم تا جونیس اکه امجاز خالی میشه بعد همین رقمو حاج اکه ایش کو تمام اکه ایش رقم 6 اکه شینار میریم دالشی اکه امجاز به رقم پاتو خالی هم میتونید بودی که شیرینار او اکه ایش رقم شینار قربان اکه قربان خوش اومدی هم اکثر شوشه پلنگو زنده باشه شیرینار ما با شما فخریم هم روحان هم جسمان بیپاره نه دارشی میریم رقم 7 شده رقم 1 1800 اوشا شیرینار 1800 اوشا حاجی اکوی تپش شی پلنگ بچه گنده خفوی اکه مهرجان 400 اکه مهرجان 400 دیگه نونا اکه شادمان 400 دیگه نونا حاجی 1000 داشتی 400 دیگه نونا حاجی 1000 داشتی 400 دیگه نونا آمد اکه جان آمد یک کتاب پروستیده آمد اکه جان میریم اکه حاجی 400 دیگه نونا میریم دارشی اکه ایش رقم 6 آش دیم یک دستی چوبان ها در برد بوری اکه علی جان باشه کجاش من رقمای تو را پاس کنم شیرینار 600 دلار ما دوری از شرکت پارتی هم مردم تو میریم او میگم رقم 1 هم در برد بوری هم در پیش روی زنده و سلامت اکه علی جان چه دیر کدی هم کدام مثلا 1800 شوا رقم 1 21 حالا اکه علی جان رقم 6 تمت مکه جان سه اوج دادگیم 6 داخل مت مکه جان برادر رقم 2 10 بشه اکه علی جان رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 6 22 7 20 bu رقم 6 اکه ایش او شا برا بود بده داش رقم 1 او میگیم میریم اکه علی جان اکه علی پافتور اکه جان پافتور تمام هول میرسیم اکه حجی 5 تا بیش خدو میریم
5 اکای حجی اکای علی پافتور اکای علی جان علی خولی دیگه پاک کن اکای علی جان ثابت یه رقم دختمتون در اون دهم تو بشه اکای علی جان 07 رقم 6 بتون تا اکای علی جان 07 او رقم خولی شد اکای علی جان گابنز اول کارتا هم با کارتا میشه فلان صبر کن کارتا خولیه گیش تمام بریم اکای علی جان 07 رقم 6 اکای 600 500 دیگر بریم دال شکا جان اکای معروف رقم 4 300 دیگر اون شیرنر بریم دال شی اکای شادمون رقم 5 یا رقم 1 تویست رقم 1 رقم 1 300 دیگر اون بریم دال شی انا اکای فایز رقم 3 شیپالان 1600 دیگر اون بریم دال شی حجی حجبو رقم 5 شیپالان 300 دیگر اون بریم دال شی انا کی اکای علی اکای علی پراستو اکای علی جوی اکای علی رقمات پافتورا اکای ایبجی اوبه اکای علی جان 07 بعد رقم وز میکیو با یه رقم اکای علی جان 07 بعد رقم وز میکیو با یه رقم سه دادگیم اکای علی جان 7 تابوتمود اکای علی جان 7 تابوتمود یودرا هفت اکای علی جان رقم 6 7 شیردار 400 دیگر اونا اکای قربان هدا چی اکای قربان من نقطه را فراموش کنم اکای قربان رقم میدونم بتون تا شیردار تمام اکینا اکای قربان رقم میده 500 دیگر اونا توبری اکا جان اکای ایشون پول 1800 را باشا پول تارای اکای ایشون جان اوش شاشه نه زنده باش اکا جان نه دالش شما اکای ایشون شما دی بیا ایستو کان کا تو خورنگ وارا شد رونا میشه نه هم دا بود ولی من رقم 7 او زنده باش اکا رقم 7 20 رقم 1 22 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 شما هم وقتا شیفرانگو 10 رقم 6 21 بور رقم 1 اکر او شانگه من دار چه رقم 2 اکر علی جان چوی قدر اومده شیرنه هست دکی جو بود اکر جان برین دارش همه دا بور شیرونه همه دا بور همه دا پیش هایی او مگه مرین زنده و سربالان و شیرونه زنده و سربالان و شیرین نکنون خب خب شو یکم کجا شد مرین دارشی خیلی خوبه همین کور باشه با هم اشوش شیطانانگو مرین دارش بولش میشی او مگه مرین هم اکسف شد شیطانانگو رقم 1 زن رقم 2 مرین همه دا مرد بوری اکای علی جان 200 دیگر اکای معروف شیرپران 200 دیگر اکای شادمون شیرپران 800 و 300 داشتی اکای فایزدین 1500 اکای فایز 1500 دیگر اکای حجی 200 دیگر اکای قربان شیرپران 400 روبل دیگر مرین داشتی بولش میشی رقم 2 هم تو شما شیرپرانگو گپ تمام رقم 2 هم کشیم با 21 شوره رقم 3 هم کشیم با 11 شوره 4 هم کشیم خواب خنک 20 میبره 5 هم کشیم 12 میبره نه 6 هم کشیم 10 میبره 7 هم کشیم 20 میبره یک توزمات یک با 22 میبره او شواکه میگه میرم رقم 2 او اولی یکن اوناشو میمید میگه دواره بزوی دواره آیا بود سپاس باید نظر کتا
Tamam akay faiz bune zakat barı hami ak sual bunde isolisü barıtı ko. Benim dağısı. Akay alijon seyir aban abutu taşıyana. Akay alijon seyir abutu tabrana. Tamam. Akay alijon rakami seyir. Hoci rakami hafta abutumuz. Hoci rakami hafta abutumuz. Hoci babo rakami hafta. Benim dağısı akay soru bir an rakamı. Se yakongi. Se adı bra hafta. Oh. Akay alijon akay yarak dur rakami şeyna. Butim dağısı olursa. Benim dağısı. Akay alijon hafta pas kok şeyna. او akay hoci se Estağfurullah derece akay alijon yakın senetine güven ismi. Merin. Akay alijon rakam hafta akay pası da akay hoci biteyin. Merin. Ana rakam çansa. Akay maruf sad. Akay şodmun 1300. Akay faiz. شما akay merin. Akay hoci rakam 5. صد روبل دیگه دونه اکه قربان 300 دیگه دونه بریم اکه الجون اگر هر سه رقمه بگیری هفتهش تمام او میشه خیر اگر 200 دوشی حاجی رقمی هفت ثابت بود حاجی بابا رقمی هفت ثابت بود حاجی بابا او میشیم میریم دالشی هم اکثر شما دی پولی اکه اپارتمی اکه میگشه وقتش خیلی شما اکه اونا این اکه پولت بود رفت بگیشه اوشی چوا گرفتم هفت اکثر شی نه هفت اکه حجی همه رقمی دو رقمی دو 11 رقمی 3 10 هم هیچ چیز حالی جنگی رقمی 4 20 5 33 6 20 7 20 1 11 شیپالانگو بو رقمی 5 اوش تانگه بره رقمی 6 و 33 زد اوش شیپالانگو اوش بگیم اوش فقط اوش تمام هست گابه زکه علی جون شیپالانگ شما دکه جون زنده و سربالان و شکل شیپالانگو رقمی 3 و انا 6 خوله اشکرین رقمی 3 و 6 خولی مون میریم دالشی زنده باشه و دمو رقمگیر که جوشه اکه اینجی 6 گاب نیست اکه خودمون شده و رقمی 3 خولی مون میریم رقمی 6 رقمی 3 خولی مون اکه معروف تمام اکه شدمون 3 اخیر اکه معروف او اکه شدمون 3 و 1 1100 اکه حجی 5 7 400 دیگه اونا اکه قربان 2 و 6 100 روبل دیگه اونا 1 2 3 4 5 6 میریم همه تونا برد باید شیپالانگو میمه رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 23 رقمی 5 10 میلیون 22 میلیون 22 شکست رقمی 4 او شبکه معروف او بلی کارتا زده میرین دارشی همه دا برد بوری همه دا پیشنوی همه دا موفقیت دوست اون باشد که گیر دست دوست یا کارتا بر خود گیر یا دیگری بر دوست زنده باشین اکه قربان هر در رقم پاپره شینا
ساعت دیگر اکتر شینار میره دارش رقم 5 اکر معروف 500 دیگر شینار اکر شدمون 900 دیگر اکر حجی 200 دیگر اکر قربون 100 دیگر پرتوی کن بیپاری کارو حوالیم بریم میکافون اکر پرتوی رقم 5 20 تو میری اسپیسی ورم بزنی که خدمت احمد بگیم رقم 6 21 7 10 1 10 2 21 3 22 4 20 bu رقم 3 ki bu اکر شدمانجا و شامل درسی 21 21 میلیون شخصی اکر قربانجا پفتاری اکر شیده اکر قربان میره درسی همه دا بود بوری شپالانگو همه دا بود بوری میره میجنگیم درسی چی میشه نمیشه زنده باشه شپالانگو نرکومینو هم اکساق شما دید هم اکساق شما دید درش رقمی 4 میره درشید اکر معروف رقمی 4 شیپالان 400 دیگر نه اکر قربون تو فقط میکنی میری اکر معروف رقمی 4 اکر شدمون رقمی 3 شیپالان 700 دیگر اونا میره درشید اکر حجی اکر شدمونجا تو 1300 دیگر اونا اکر حجی انا o memnun که قربون پافتون هم شکل مینوس میشه شروع میرن درشی از شرکت پافتون در اصلا خودش مفکرم آخه اکر شدمون در رقم 12 درون چک جون یک دیسک داخل اکر قربونو چی با دروغ میگی در حیات نمیزنم اکر اکی شرط ما چکیو که تو پرو میگی اصلا نشون به تو بابراد نه نمیزن در پروفایل برای کاملا 3600 1800 میزن میبره میره کو اون میگن که اکر خزدی 500 رو میشه بوم برا بعد پاود 600 رو سه کنرات کارتا نزدای اوه اکر شدمونجو 900 شکریون کارتا ده 1300 رقم دا بوزی این درشی هنوز بوز نمیکنیم شی پارانگو تمام اکو مثل من سیلکا پارتون دو رقم خالص شی پارانگو چیکار که آدم اومدن ببرم رفتم میریم همین اکر قربون جون های ما یه پست تاکش تاکی نیست شی پارانگو اخیر ساندیمون اونا شو برام شهرون رقم 3 و رقم 6 خولیا شهرون رقم 3 و رقم 6 خولیا رقم 3 رقم 2 6 خولیا 2 6 شی پارانگو رقم 2 6
دو شش دو شش دو شش دو شش اکل معروف تا شش بگی شد اکل معجون یا سیلکا پارتو که خیلی که رقم بخولیمون چور پس بگی خیلی چور مخولیمون ایش نشید میره شنا اکل معروف شش چور گیرشتر ای شش درا تویست اکل معروف شش درا گیرشتر چور مخولیمون نیش چاو صبر میکنم شیر پلانگو میشه و همش شش دو داکل معروف بودیم چور خولیمون او تو کشکلی میگه من دالشی نه این باشه و به اکل که خطی بودن نمیشه از مجال سلکه پارتون مگاب نیست این نمیگیرم اکل قربون خیلی آی اما چون اون چیز ممکنه تو شی نمیشه کارگر ابیش تو دو کامل او تو نوشته تو یکم ادمنستراتور نوشته خون نوشته با مدام بیا این دو واتساپ از تو دو پیوسته فدی اکل فدی رقم چور خولم بگیر اکل شو پرو شما اکل تمام فدی رقم چور میریم دارسی اکل فدی رقم چور اکل میکنیم اکل معروف شش دو 300 ماشه نه ورا میریم اکل شدمون رقم یک سه 1300 داری اوجی 5 هفت اوشنیم فدی رقم چور اکتا او اکل پلش پاتو نخشه پلانگو به پل که خود میرفت میشم میریم اکل پاردابو شون شینا تو بلوگمو با تو میفخی اکل فدی رقم که شورنار زنده باشین او اکل پاردابو پلش اومد میریم دارش اکل پاردابو من پلش اومد اکل جون میریم دارشی اوجی او کارتا da bozuyor ben o meşi şeyler. Karta toz da bozuyor o işteki. Mata kuşu falan da vereyim. Hakem fedyalyum sesler diğer ona. Ham da bul boy benim ayakta mi? Çor. 12 5 22 6 20 7 20 1 10 2 22 3 10 22 شیر پلانگو برام دو سه سالولی varam بدون سه صدربلی چور دوباره کار تایمز بل جمع اکا و جمع نو چور نه ای 5 اخی 5 دو میریم 5 دوباره کشه پلانگو میریم 5 شه باجو چور بگیم 5 گرفتم چور نرانده چور بارا میرسیم شاکه فدیه نرا چور بارا میره چه پلانگو 6 پاس 7 پاس
این بچه ها خیلی مکو رقم 1 3 7 6 خیلی مود ورادرو هم کسی شیر پلنگو ورادرو اکوی ورادرو میدونیم ورا اکای شلمون رقم 1 شب میدونیم والا میریم اکای شلمون رقم 1 رقم 3 7 6 میریم تیش که دیگه نمیدونه شیر پلنگو رقم 1 3 6 5 خیلی موش اکای شلمون 1 3 میبتاید 7 6 خیلی موش شیر پلنگو رقم 7 6 خیلی مون ای 6 می 6 خیلی ای 7 می 7 خیلی ای 1 میریم شیر پلنگو رقم 7 6 خیلی مون او دموی ورادرو درو ورد اکای شلمون 1 3 7 6 خیلی مون هفت شش خلی شیرینه ایش کنه دو شیر پلنگو او میرم رقمی 1 1 2 3 4 5 1 2 3 4 5 4 5 1 2 3 4 5 6 اکای فدیه جون او پول پاس کشیده 200 پاس تایبو 300 دو شکر جون 200 میون شیرینه میره درشی اکای شلمون 700 روبل دیگه میون شیرینه به کفر 1000 1200 او شیرینه رقم 1 رقم 1 1 12 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 4 رقم 4 20 5 رقم 5 11 20 20 این 3 تا پرید 3 تا پرید شیرینه 3 تا پرید انا ورا 500 روبلی اکای حجبو دموزی پراسوی پافتوی شیرینه ورا 500 روبلی شیرینه اکای حجی دموزی پراسوی پافتوی برای شیر پلنگو رقم 2 رقم 4 ورا 500 روبلی میگه ها یک سه هر شبه در اومد شدمون میریم چه میکشی یا 5 خودمون تمام میریم اکای شدمون رقم 1 رقم 3 رقم 3 میکشیم 7 6 محکم بود حجبو رقم 5 میدونی حجبو 7 6 محکم بود تو 5 رو داد حجبو رقم 5 میدونی شیردار اکای سالوق شما 5 متر داکای سایجون اکای حجبو جمع میتی اگر نگیت داکای سایجون میتی 7 6 دروازه نمیتونه شیر پلنگو باید که داکون خود محکم بود هم اکسا شما اکای سالوق دودار خوشا شیرنا او میگه شیر پلنگو او میگه اکای حجی جمع میتی شیرنا لیستا اکای حجی او شو اکای سایجون اکای 5 اکای شیرنا میرین دارشی او اکای شلمونجو ختم 300 دیگه اکتن کشیر نه 300 دیگه اکتن کنی اکای سایجون 500 اکتن کشیر نه اوکی بوده اکای سایجون 500 دیگه اکتن کشیر نه بوده میشه کنیم ویگیش 2000 روبل میرم رقم 3 1 2 3 4 5 6 میره دارشی اکای شلمونجو 300 دیگه شیرینار اکای سایجون 500 میره دارشی
پولی پاس گاب نیست پولی پاس رو گاب نیست شما شیر نرزیده و شکاویدی او حاجی سربان شما نکرد ندی بر پنجه بگی اون اکا جون اکا سعید اومد اوز اکا اوز شربی اکا حاجی جون کوز اکا حاجی نگیره اگر اکا سربان اگر گاب نیست بریم اکا شما اومد اکا شما اکا شما هم اومد اکا اکا شما جون بخید یک سوش کسی داری شیر نه حجوم اکا شما جون هم اختاج دادور اکا پلی اکا اومد بریم اکا شما جون بجون بکفاش شیر نه در کس اکا اکا سعید جون بادی بارا بزنی نزنی سوکی کارتا خیلی جگه دوتایی کارتا چایش کنم دونو انا رقم 5000 بازی پلاسون بگیر اکا جون اکا پول جون اکا شما 300 رو پارتا برین دارشی اکا شما اومد شیر نه اکا شما کس بده 2000 باشا رقم 3 21 4 11 5 21 موند 1 21 موند 2 10 ای پاری کدام شیر پلنگو 1000 روبلی برای شیر رقم 2 رقم 4 تموم ای 1000 روبلی میگم که 700 روبلی 700 روبلی برای شیر پلنگو 700 روبلی برای رقم 2 و 4 تا قدر اومده میتونه تمام 700 روبلی برین درش اکو 700 روبلی تا قدر 2 و 4 دومده میتونه برین اکای فعلا چرا درو وارده برین درشی رقمی 3 و رقمی 5 رقمی 7 برای کن اکای فعلا 400 پرت شیر نه 202 تیزانه پرتی 500 دیگر ده پاس اکای سوامرو درو وارده ده میری همه درو شیر پلنگو 6 7 فولیه انا 700 کی باشه 2000 3400 میره درشی 3400 نه 3400 اوکی 3000 بگیری میره درشی او اکای انا غیر پول رو اومده اکای سوال موجود 700 رو شیر نر میپرتویم او اکای شجاع خوش آمدین میره سیم باید دیکن اخوام خورده اخوام بزنیم 3000 رو اوشتا شیر پلنگو 3000 با پاکت سوال داده پول رو اومد او 3000 اکای فعلی 3000 شیر نر شما شیرون هم اکثر شما سه نشون داد که فدیا اما چه سی برای دو رقم دا برای درون دکا با odam ki zad boya رقم شب
بپیل که 3100 میشه 3000 متر میشه یا رقم شد اولم درویم دو آدم درآمد و خاکا 700 سوکن چور دو درآمد یک دو سه پنج شش دوباره بود میریم یک دو سه چهار پنج شش سه آدم ندرآمده شه پلنگو دو آدم درآمد اکه فعلی خود درآمده اکه سوالمو درآمد میریم اکه فعلی 500 پاس اوش نشری نه اکه سوالمو جو اوش نیم اکه حجو صبر کم آدمو که بازیگان نگیرم من میتونم چه پلنگ گام نسوز اکه سرورم بشه نمیشه مایلو خاک جو سوی پنج خیش اگه چوان اکه میریم اکه سوالمو جو اومد میکروفون 3000 بیش خطیش کنه رقم 4 میشه نه هیچ خطی هیچ کلمه نشه پلنگو اکه سوال موضوع همینجا شاید جواب تیم کفن اخه جون شو هیچ کلمه ها رقم 4 21 5 11 پری 1 12 پری 2 10 پری 3 22 او میان 21 آخرش کردم بله 3000 شاکر کاتگان نوتا بله من رقم 4 او میگه شیر پلنگو او گلا او تا کرده کفون از تا کرده اکای فدیا پافتور اکای سایجون در رقم 5 پافتور شیرنا ولی دارچی اکای سوار همینجا شیر پلنگ شش پاس ای بس میشه نه که بده خب من رقم خوله شیر پلنگو اکای سوار رقم بتون اکای ایش رقم پافتور شیرنا من دارچی او بعد بیان همین اخیر میونم میشکنم بده به هر کس فدیا حاجی رقمی 6 بگیری 6 7 خوله کدومش بگیری حاجی من دارچی حکم باشه رقم که بریم اکای حاجی یک رقم میشه که اگر بچه ها نگیرن کوچ میشه حاجی من دارچی اکای شدون رقم یک سه تمام گام نیست یک سه اخیر که باشه انا 2000 شکی پارتون 900 دیگه دونه شیره من دارچی اکای معروف رقم میشه رقم میده اکا ما خاطر یک کارت میسکلم تو دو کارت داشتی اینا دیدو که یک کارت داری شه بچه میونه تا 100 روبل دیگه میریم دارچی انا اکای حاجی بروما اکای فدیا بروما حاجی سوربون رقم 6 رکت میکنه میریم دارچی چند خون 1 3 2 6 5 7 5 7 5 7 4 3 5 7 4 شیر پلنگو رقم 5 رقم 7 رقم 4 خوله شیرین رقم 5 رقم 7 رقم 4 خوله شیرین او میری رقم حجی رقم که شیرین رقم 5 7 4 خوله شیر پلنگو اکای سوربون 200 دیگر نشیرین میریم دارچی
5 7 4 Akay Şolmon 2000 rafت شیران 900 دوری میریم. 4 5 حاجی سه رقم گیری. Yox, akay hoca olmuş şirna, məni darşı. Rəqəmi çox. 11 5 20 6 21 7 22 1 20 2 10 3 12 Bu rəqəm ya o şangı mən rəqəm yak. Au! Məgəmə şey falan go. Tam aksak şon şöyle ifsem doğru pajal var ki yapıyor. Gabriel. Beni dar şeruna beni dar şey. Akay hol ana şolmo 2000 توری کشیدن. زنده باشیم. حافظه رقم یک بریم. İyi. Akay hocadan şaşı çorup pancan. Şaş çorup pancan. Akay soğuğun yok coşu şeyler akay şeyler. Benim. Akay şolbun. Hafsa digar. Akay maruf o akay hoci. çorup panc şaş şey paran. Oğuş sesafa oğuş değil benim darşı. Hafta soğuk. Benim darşı. Au mega rakami yak. Akay rakamge boşa marhama rakam teşekkür ne rakam yak. بسیار رقم 2 20 3 اکو رقمگیر هم هستای بسیار 4 11 5 10 6 12 7 بسیار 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 İrem megirem. Şey palango da salbli bana mı döşeriyor ne? Au adamın rakamı boşa rakam döşeriyor palango. Au megirem bisyak. Merin dalşi palango. Merin dalşi bolşi. Da salbli bana şu rakamı yakı sev haf. Merin. Yakın kasme durar şey palango. Merin ne boşa bana ise kasme keşmiş ol. Ura de pasport. Akay şolmo mele akay marujo mele de pasport. Gavaz akay maruf şon şeyna. Hiç kanesa bayım se kaslaşma gani. Au rafti khay. Ayım se kas kadın ötürüz o şa. Akay şolmo agon akam sana duri. Yaki میشه چه اکای شما بکشه شینا Odan Oxi davara odamı durana da ben durana tüm şeyine bir havaya. Bakın bana bu kaşın icdan kan odam da o vaxtdan slikana pampa meşa. Ve şadı xolu bu sey
Akay sorgu nedir o vardı şey falan ne kaşın? Cevap nedir? Se haf yak, se haf yak, se haf yak. Yak dı se çol pan şaf faş ne da za. Ama bir şah. Nerede al şaşta? Biz. Bisyak. Hoş buldun. Aklına yapmadım eyvah. Ve bir hadvare kalon zeyda ke şodun. Akay sorbun rakamot pastora şeynar. Akay sorbun rakamot pastora şel palang. Akay sorbun ya ma oxta tok kamondu nemica. O blogger şomadi blogger tete blogger mi botume fakhrim. Akay adam şomadi şeynar merim. Akay şoduncu ama otomobil akay blogger mu akay çakçakay. Akay adam çakçakay. Napurs. Akay şoduncu 1100 karto dabulca şeynar hafsa doşi. Beni darşi. Ozko akvocu baxdu. Hamı xələ. Ben siz mişə gəlmişəm, o siz mişə gəlmişəm. To qarşılaşım. Momice deyim. Mora bir odamı mı tarsına? Au. Au. Şey palangor rakamı xoli. 2 4 5 6 7. 2 4 5 6 7. Şöyle 2 4 5 6 7. Au. Şey palangor 4 5 6 7. Şey palangor rakamı 4 5 6 7 xoli ay. Şey palangor 4 5 6 7 xoli şerinar. چهار پنج شش هفت خونه شده. اوه şey palangor رقم 4 5 6 7 خونه شده. اوه şey palangor arkadaş şöyle şeyler.
شرین رقم 4 5 6 7 خله. او او نشه پلنگو 4 5 6 خله 4 5 6 7 شرینار. nar tomu şerinar. 4 5 6 خله شرینار. Kuya akım veri darşı. Silkoya da o WhatsApp partiyim. Çiğ mişa. Çuvaş iş fenese. Au şer palango. Au. Şerinar merim darlışı. Merim darlışı. Akan şodmonjon şerinar hamca kacon. Narız bir makan. Ha tıra bozulgar bir hiç dandik. Akan şodmonjo aki rüzaşam o tıra hamca katemi kanal zak sargı. Fahmi daka. Hiç önemli bro. زنده باشه اکر شد اونجا زنده باشی امروز روز پلی کارتا کار کردی کار بگیر برای من نیست میره شپالنگو میدوریم رقم میگه شرینا کار داریم اکر شما چی باید کاره این خیلی که 24 تا داریم göz çekin önüne. Taksim edin çek yaşadı hocam. Au şey palango medurum rakam megin rakam grum medurum rakam megin. بهترین کار میکنه اگر دماسکوی تا طرف مسکو کار میکنه که گلمون گل سفینه سلام علیکم سلام به احمد معلوم سفینه اکه سفینه شما شیرنا علیک سلام میدونم رقم میگیرم رقم خولش چه پرنگان هم میتریشید چون تریشید سفینه اکه سفینه دو میدخته بشه بچگی سفینه تو دمو اکه میشه یا دمو اپا اکه شدون با پراوه روسی داری سفینه برو مرا آنها سفینه تو مرا خفه کردی خفه برو سفینه بانو بوزینگارو چون وقتا و اکل ترینکتیجی نه خوری نه نگم ده منشو بوزینگارو چیکار نیستن کارتا شوره غیر عدی کارتا هم اکل شدم اکل ترینکتیجی خیلی یادت هست بو شاید بگم از اینجا ده بچه ها ده سریکای پارتای بوزینگارمون باشه
Safine böyle. اکای حسن سلام علیکم شما پلنگو رقمو خوله رقمی 4 5 6 7 خوله شما کجا سلام علیکم شینا 4 5 6 7 خوله شینا tamam اکای حسن هفت اخی شینا اکای حسن شیپار اکای 4 5 6 هولون 4 5 6 او 4 5 6 4 5 6 تنازل 4 5 6 ده میدونیم اکجان رقم میگیریم خیلی پرنگو رقمو خولیه 4 5 6 7 خولیه شیرینار این نار تو میدونی او بگیم بریم بود نبود بود نبود بله بله اکه از سنجا هم فرقه 4 5 6 میشه 4 5 6 خولیه 7 دادیم را 4 5 6 خولیه یه درباره افتان او اکه بخواد 4 5 6 گیرسه گب نیست اکه بخواد جون راکت نکه موجود سر میتینا اکه بخواد تایی بگی تمام اکه جون گب تمام سخن راکت ده هم خوله 4 5 6 7 2 انا با دو مون خولیمون اکای محروب پاس کرده درام خولیمون دو درام خولیمون چه پلنگو دو مون خول اکای با خجون راکتا میکنه دو خولیمون برین ما سلطه پارتا بچه میدونه شیره حساب میکنه tamam اکای درد اکای بیلای میتین گاب نیست اکای جون گاب نیست اکای بیلای جون اکای دو میری اکای باخا که جوش اکای باخا میریم گلا داو تا کده کفان کفان سار کده شه پلنگو میگه کی چانس پارت و اکی پارتو انا ها Holy gap chap کنوی شد اصلا دست کتم tamam اکه اصلا تینکو افریقی دیگه شد
حالا ببینیم کی چند پرتو. اکای حجی رقمی اکای حجی اکای بخا. اکای بخا چند گرفتن؟ 4 5 6 گرفتن. اکای بخا 4 5 6 اختای میری دالچی. اکای بخا پارتای 600 رو 300 گرفتن. اکای بیلان پارتای رقمی 2 900 گرفتن. اکای بخا رقم تا پاس کنه اکای بیلان تو اکای بیلان در رقم وز که خواند رقم وز اوکشینا. چی گفت اکا؟ او نه ما چندم دو اکاجون اکای بخا بیلانجو خود رقم 2 شینا رقم 2 بریم همه تون دا بود دوری همه دا پیش تایی شینا او میگه میریم رقمی 1 زبا رقمی 2 1 زبا او همه کسا شما شینا گپ تا از گپ سر میکنیم میریم ایسر میشونیم کارتر و دامه نه اومده باشه اینترنت رنگ چی اینترنت سیستای میریم همه کسا شینا برای دیونا بکنیم خیلی برای سوز بودم میریم او من هم اکساق شوشی فلانگو اختار میکنه رقم 2 میریم اینجا پا زنگ نداریم پازن حالا میریم دارشید اوه دام اکساقم میریم اکای شلمون حضور سلمون اکای بخا 4 5 6 300 گرم اکای بیلانجو رقم 2 900 گرم میریم رقم 2 اکای بیلان رقم 2 هم اکساق شون شروع نار دا رقم 7 رقم 2 دا رقم 3 12 رقم 4 دا رقم 5 11 رقم 6 دا رقم 7 22 رقم 1 20 اکای حسن صدر دوشون بریم او رقم 7 او شامگه بریم رقم 1 او میگه شیطانگو همه دا بود دوری همه دا پیشه اکادیم کشان شیطانگو صبر میکنه رقم خولی میشن موضوع تنشوری نه زنده باشه شیطانگو گپ تمام از گپ سر میکنه شیطانگو گپ تمام از گپ سر میکنیم بریم درش باشی میشی زنده باشه شیطانی نه هم اکسه شما دی هفته رقم 1 مجکم گذاب میگه میره درش اکای شدمون شیرینار 900 دیگر اکای حسن صادش کارتا دا شیپارا 600 روبل دیگر کارتا دا بوزی اکای بخجون او اکای بیلانجون 800 روبل دیگر همه دا برد ولی همه دا پیش تایی رقم 1 دا رقم 2 اکای بیلان مو 21 رقم 3 اکای شدمون 21 رقم 4 اکای بخا 20 رقم 5 اکای بخا 20 رقم 6 اکای بخا 12 رقم 7 شیپارانگو 20 21 یا میگیریم وارا 300 روبلی شیپارانگو که وارا 300 روبلی کیش ایلانی دروب درویا میگیریم آدمای بیرونه خوشم آدم کسان وارش رقم 2 رقم 4 2 3 میریم دالشی اکای شلمون من یک لبوی بریم تو گپ نه اکای شلمون رقم 1 این اکا میره شیپارانگو ژلاتینیو اکای حسن 7 تا میگم درو میریم اکای حسن 7
میریم دالچی. شیرپلنگو رقمی 6 رقمی 7. اکه بخدا داورم دوری اکه یوز اکه مصطفی جان خوشان شیرپلنگو کی جوده رقمو خالی میشن نمیون تو وقت رقمو پرایم میدونیم میگیم بگی که رقم میتشیرنا اکه بخدا داورم دوری هر شیرنا جواب تکا اکه بخا ورش نه سالی میدوری شیرنا بریم اکه بخا 20 جواب میتین نه درست شد اکه مصطفی دیم برا شیرنا او تموم اکه بخا شیرپلنگ 100 رو میکشه اینا میریم دالچی همه در بود بوری زنده و شیرپلنگو هم اکثر شون شروع هم اکثر شون ما با شما میفهمیم که دالچی او زنده و شروع میریم دالچی رقمی 1 دو نشان رقم 3 اکه بخا جون 900 رو میپسیم شیرنا 5 6 اکه بخا رقم 5 رقم 6 4 خالیمون اکه مصطفی رقم 4 بتمود چند یک 300 یا خاکا جون 600 پارت تا خیلی 600 پارت شیرنا اکه شدمون 600 اکه مصطفی میگه که جون اکه انا رقم 7 اکه حسن 300 دیگه دمنا اکه مصطفی رقم 4 اکه مصطفی 300 پارت شیرنا 300 پارت بخا خیلی شیرپلنگ 600 شیرنا رخته کن او اکه بخا جون رخته کن خیلی زنده و شیرپلنگ هم اکثر شون اکه جونو نار تومیدم او اکه بخا نفهمیدم 5 6 میگردن 4 و 5 میگه و کدومش میگه شید نار 4 دادم رفت نه او اکه پولش اومد اکه بخا 4 5 6 هر دشن گیر اکه یا تاش اکه جون دوی گنه نمیشه اکه جون کارت دک بزنه موقع دو تا بگی شید نار اومد پولی اکه واقعا 4 و 5 گفت اکه دادم رفت اکه بخا ازدواج میکنه بخا خود من اکه چی میگم اکه بخا به 4 بتونه اکه مصطفی برا شیرنا 4 5 6 از شبیه بعد کنه همشگی اکه بخا جون چای اول نگفت شیرنا اکه مصطفی جون به شیرپلنگ جون این میگه همشگی اکه مصطفی دراز واسه صدوری میره دالچی تمام اکه مصطفی داره شیرنا دراز واسه صد میریم کدوم بزن 1800 و اکه بخا جون 4 5 6 اختر شیرنا رفتیم رقم 3 12 4 تمام اکه بخا هر سه رقم اختر شیرنا رقم 4 11 5 20 6 20 7 20 1 30 2 21 او بو رقم 1 او شارگی میمه رقم 2 بسی زد اکه بخا جون تا میگم که سه رقم در کنه درو واردن آورا دو تا سر یک تا سر مینو دو تا نرمال برای مقصد ایش به ایش و سه تا حرکت در پاتیزات نمیشه شیرنا میریم اکه هم اکثر اکه بخا پافتور شیرنا میره دالچی آشما پافتور تمام اکه بخا جون شیرنا رخته میکنه من بخا بخوتی خیلی میگم ایلون هم 100 رقم یک تا کنه دادم که میره دالچی
Hamada vurdu mən rəqəmi 4. O işi çarka şodmu. Akay şodmu da azor çorsadı mı şeyler? Ede azor şodmu da azor dusadı. Şarşsalı bir kartda da uzun da azor dusad. Akay Hasan dusad. Akay Bakar Akay Bilayn Hafsad. Au şoma şeruna ham aksak şona kajanu. Sem dobro pajalovat. شش پنج هفتاد شش پنج تموم اکر بخیر شش پنج گفتای مریم اکر مصطفی اینجا شینار اکر بخیر اکر او میگن شیر پلنگو اکر مصطفی اینجا شینار اکر مصطفی جون اکر چون دو خیر دست دیگه دونا مریم اکر بخیر اکر که شینار هم اکثر شما دین اکر هجوم جو میشه شیر پلنگو نه رقمو خوری باز میشه شیر پلنگو صبر میکنه میشه مچلا داریم تمام یکم ودان شینا خلشا اکر بخیر که جوش شینا هم اکثر شون شیر پلنگو افسیم dobro pajalovat اکر دسال رو جوان اوش دی من دارش رقمی ده اکر بیلای 20 3 10 4 22 5 اکری بخا اکر بخا اومد شینا 11 رو کرتا 6 10 7 21 1 10 bu رقم 4 o شبکه مصطفی بوی من دارش رقم 5 پر میزنه من دارش شیرنار تختو تمام اکر بخجا رقم که شیرنار من دارش اکرم ختم چورتا پر ده کندرا شیرنار من دارش زینده و شیرنار اکر هجو کروچ کلا شیرنار زینده و شیر پلنگو هم اکثر شما کنیم سیم dobro pajalovat کرو تر باید کرو ما تر باید چون که رقم با چی کنم بودشه کرو تر باید میریم رقم 14 رقم 5 میریم شیرنا خوجی دروغ گوده خوجی دروغ میگه تو رو زنه شد بودی بای بکی کرو مردم یه فقط میریم اکر شدون 10,000 دیگه دونا اکر حسن 100 رو دیگه دونا اکر بخا 200 هفته اور میمونه اکر بیلاین 600 دیگه دونا اکر مصطفی 700 رو دیگه دونا شیران من دارسی 200 داشتی اکر 700 رو کارت دابوزیا 5 اکر بخا 20 6 22 7 11 1 شون شیرنا 10 2 22 5 3 10 4 22 برادرها dobro pajalovat نشه باران بدون شیرنا برادرها مرحمت باران بدون توشتی برا و چه توش مکای حسن من دارشی چور اکر مصطفی دو بالا بریم رقمی 6 رقمی 2 برا کرای 7 بریم اکر مصطفی 4 من دارشی 5 اکو صاحب بشنگه اکوی برادرو 1 3 5 7 صاحبو رقمو جواب تشه پلنگو اکر بخا 5 جواب دو یونه 5 ورا اکر بخا گفته 5 ورا اکر بخا گفته من تو خیلی خطه بدم صفیه سلام مورد مردم او صفیه تا سوال من جواب دادم برو مدیره رفتی اکایی حاجی 7 تابوت بود تو همه تو اپا بگو اونجا اکا گونپاک برو مدیره رفتی بریم
Акаи Шодмон рақами 1, рақами 3, акаи Ҳоҷӣ рақами 7. Акаи Баха, акаи Ҳоҷӣ рақами Шерпаланго. Мери дарши. Ҳамада бурд бори оша калода 1800 рубл. Он Сафинабону, акаи Сафино чӣ тари номад? Ҳафт мери. Ҳамада бурд бори шерои нар, ҳамада бурд бори. Ау! Ҳама саф шомадем. Ау мегӯяд Шерпаланго гап тамом мегӯяд аз як сар мекунем. Эй нафри Сафина мафина мешавам як салом меду тамом. О дуфандон салом алейкум мардум субрума. Алейкум салом алейкум салом. Мери дарши. Гап тамом. Боз ман Али салом Али сафи сафета таҷикским яли англиским. ин номи духтара номи баша. Ау мерам рақами 7. Ҳаматонам бурд бори 1800 ош шавад. Рақами 4 акаи Мустафо 400 дига шуна акаи рақами 5 акаи Баха. Анака сар кардӣ. Акаи Баха ош даим акаи Шодмон 1400 дига дуна акаи Ҳоҷӣ пул домадан. Мерим. Акаи Мустафо 100 дига 400 дига дун. Акаи Баха ош акаи Шодмон 1400 дига дун. Акаи Ҳоҷӣ ошем. Шумо акаи тенкатиҷӣ мерим мекафоне Шерпаланго як наги нарита нишонте як нарита нишонте. Мерим. Ҳамада бурд бори рақами 7 мерим. Каси зана оша 1800 рубл. Рафтем. 7. Хоки хунук 20. 2. Як то есть. 22. 2. 20. 2 10. 3. Хоки хунук 10. 4. 21. 5. 30. 6. 22 буде. Барои ҷазӣ ка рақами 5. ошамаге медарши. 7 Ҳоҷӣ намози хат 12 букшем. 50 оша. Мерим. Ошамагем акаи ана. Бахара. Акаи Баха боиса 70 будан бигим шена. Ҳамада бурд бори ҳамада пеш тари мерим дарши. Ау меге мерим. ҳафт буди. Тамом акаи асан 7 буди дай. Мерим дарши. 5000 рақами 6 мерим. мерим. Акаи Шодмон 1200 дига дуна. Акаи Ҳасан оо. Акаи Баха 1600 дига дуна. Акаи Билайн Шерпалан 500 дига дуна. Акаи Мустафо 300 дига дуна. Мери дарши ҳамада бурд бори рақами 6. Рақами 6. 20. 7. 22. 1. 21. 2. 20. 3. 22. 4. 21. 5. 20. Акаи Баха ош як ход табур Шерпаланҷон. Мери дарши. Вара медоне Шерпаланго пас бошада ва 5600 рубл мекушена. Мери дарши. ҳафт рақами 3 вара кард. Мерим. Акаи Мустафо, акаи Билайн мерим. Акаи Мустафо 4. Акаи Билайн рақами 2. тамом 1600 рубл мекард. мерим. 5 акаис. 5 ҷаи 6 акаи. Акаи Ҳоҷӣ рақами 6. Акаи Мустафо 4 و 5.
Akay Şodman rakam yan. Akay Hoji rakam ekine şeyna men darşi. Xatidi kene 500 rubli merin. Ako peşakim ke vaqt kafondan sanji litmo begi khab. Okey. Men darşi rakta ke şey falan go meri darşi. Tamam akay baxa bunaj befam şeyna oxon. Davatam resma be baxan tamam. Hozir me şeyna 1600 ruta. Men darşi. شش دو اوکی تا اکه اوجو تا عدی رکتکنیش شینا عدی می رکتکنیشا میکا کنیم دوام میتونه بسیرا اکه مصطفی تا رکتک شینا اکه مصطفی جو تا رکتک شینا من دارشی هفت نشون ayak میری کل ما بوده اکه اوجی جو من minut به minut هست سکون به سکون تا میریم اکه مصطفی 400 بیلگه دونا اکه بیلان شی falan 200 دیگه دونا اکه میشاش اکه اوجی اکه میشاش اکه اوجی çalışıyor mi? Alo. Oma گفت که در واتساپ نه زده دنگلاش میکنه. خب توبریا خیلی خیلی خورد خیلی ما توبریا که ما اکای شدمون نساد دیگه هوز بپرسم لکات بگم پیجبا میری اکای مصطفی 45 اکای بیلان شی falan نساد دیگه دون انا اکای هوجی راکت که شیرون اکای شدمون نساد دیگه دون من دالشی همدا برد وری شیرون همدا برد وری من دالشی اومدم اکای مصطفی خود 400 گرم ماشین 300 داشتی کوچ پارتو Hoji do kamisa xurdu telefonu. Tamam nima kamoşa kalo pula maka bira. Tu ya ka hoji. Baxşlo bu var ise deniyor mu? Bunlar benim kim? Ya ha onu sabır ettim. Pula maka parto. Tu siru bu kamera ka. Beni mekafon şey falan var rakam yak. Hamala burd bori 1800 o şava. Rakam yak 20 da ka bilay. Boloş sozu tak soz da 21 بعد نیست. 3 پرید 11 یک سه پرید 4 11 پرید 5 10 9 پرید 6 عصبی 22 7 21 6 و 22 دا اوشا 500 اکای بیلای میتیم او 1300 اکای اوشا هم اکای حسن پافتور اکای حسن بره درچیه زنده باشه فلانگو چور پن پافتور گابه دکه مصطفی گاب نیست میری اکای حسن پافتوری حجی شش نمیشینی حجی بابا شش نمیشینی بره درچی میری اکای شدمون گاب بین خون اکای مونتان 700 روبل دیگر اکای بخا پل تاروکن برا اکای بیلان شیر پلان انا 600 روبل نوشیدن اکای مصطفی 4 شیر پلان 200 روبل دیگر نوشیدن من داشتی حجی همجای حجی اکای حسن پافتون شیر نه
Акай ҳоҷӣ пафтори акай ҳоҷӣ. ҳоҷӣ тринка ҳамҷа тринкати тринка мегӯм. Акай Ҳасан ҷавоби шена паф. Мебошад рақами 7 холӣ шуд. Пас гап нест. Рақами 7 рақами ана 6 холия. Акай ҳоҷӣ ҳамҷа акай ҳоҷӣ. ҳоҷӣ 1300 дасти ма дора. Мерем дарчи. чор пас ҳафтагӣ. чор пас ҳафтагӣ. Тамом акай чор пас боша ҳафтагӣ кирд боша. Тамом акай Мустафо чор пас ҳафтагӣ. Акай Шодмонҷон худ ду рақам дошт шена сабр как одамон бутем варда хоша. Неста акай ҳоҷӣ рақами 64 холай ҳоҷӣ ки ҷоши ношигӣ шав ҳоҷӣ мо. ҳоҷӣ бобо. ҳоҷӣ бобо. ҳоҷӣ бобо. Неста мерем. Худ ду рақам хола. Я акай билайн ду я рақам до я рақами дигар бутма ка я рақами худо мегирем боз менем қайтон то омадаем дома. Ай шаш шора рақам бига акай билайҷон. Чалад дар дасти сафеди чарадлон. 6. Акай билайҷон 500 рубли дигар дона шена мерем далши. 4 рақамон гирифтем. Рақами 7. 12. Рақами 1. 21. Рақами 2. 10. Рақами 3. 24. 300. 4. 20. Фоки хунук 5. 26. 10. Бурд рақами акай ошангем мерем далши. Чикап шуд? Чикор шуд? 21 да. Рақами зал акаҷон 1300 дори. Рақами 4 да боз мегир акай ҳоҷӣ. Рақами 4 да боз мегир шена мерем далши. Ау ҳам аксап шуд мара занзам. Карта зад 500 рубл даст дада рақами 2 додумун 1300 монда буд. Ана ки рақами 4 метон бозӣ хатиш. Мерем далши. Ҳамада бурд бори ҳамада пеш равӣ. Мегем мерем. Иззат бигир чиба. Оту рафта буди 2 4 2 5 2 6 5 чӣ чиба акаҷон? Мерем далши. Мерем далши. Ау. Чибаки мерем. Чибаки мерем далши рақами 2. Ау ош шава шепаланго. Ош шава. Мерем. Акай Шодмонҷон 1100. Мерем акай билайн шепалан 300. Акай Мустафо оо ҳоҷӣ бобо. ҳоҷӣ рақами 4200 рубли дигар дона мерем далши. Ай. Оха акай мерем далши рақами 2. Рақами 2. 20. Рақами 3. 10. Рақами 4. Рақами 4. 11. Рақами 5. 5 22 6 соҳиби 2 6 ана рақами 6. 20. Рақами 7. 11. Рақами 1. 22. Бо 22 бо 22. Наканеса имрӯз рӯзи бара. Мерем. Баъди ин кор бара ҷон мерем. 300 бара шефаланго. Рақами 5 рақами 1 бара кар мерем. Ҳоҷӣ 4 гуфтам медорум мерем. ҳоҷӣ рақами 4 мерем далши. 7 6 2 3.
Akay Mustafa bugün ben 7 میدورم. Akay Mustafa 7. Akay Bilal من 2 میدورم. Akay Bilal 2. Akay Bilal شیرینار خیلی بپاره 300 دیگه. برا چور میبره. چور کلاهای زیبا داره. بله. بریم. رقم ایسا اکای شدمان بگید اکای شدمان جا امین دارشی. چندی برا. 300. اکای شما گفتم اگر شدمان اگر گام نزد انا اکای مجوز چند خور اکای مجوز شما شیرینار باشه تاکی جوی کاملمو اشتراکی میریم. پنج شما رقم 6 میریم. تمام نگیره اکای شما اکای شما نگیره داخل شیرینار. اکای شدمان صاحبش گیری تا شیر پلنگو میره در اکای شدمان افیا پیش کن. اکای شما خودی اکای مجوز خورده شیرینار ثابت میشه شیرینار. اکای شما bakın o صاحبش سر گیری. او مگه میری دارشی. o hay گیری تو چه بارا به دور تمام کو اکام بارا دویا میری دارشی. پایین شما اشش میری. اکای حاجی بابا 900 گردم اونا. رقمی ها اکای انا مصطفی اکادون راکتا اکای بیلان چند تا پارچه بیلان اکای بیلان خیلی 1000 پارچه شیرینار تا 700 روبل دیگه اکای مصطفی راکتا اکای شدمان شیرپان 800 روبل دیگه دارن ایو ابو بگی دیگه اکای مصطفی 500 پارچه 200 روبل دیگه شیرپان گم میسم رقمو خول میشه به جنگ شیرین نه به جنگ سن دوبر پاجالوا تمام میریم. رقم 6 هم کفونون اکای مصطفی اومد اکای مصطفی اکای بیلان همینجا اکای مصطفی اومدی میریم رقم 6 کم مثل او رقم 6 که اکای بیلان او رقم 6 12 رقم 7 او اکای اوجی فهمیدم اکای اوجی رقم 7 توغره ایچلو میریم 20 1 10 2 11 3 20 4 22 5 21 bu رقم 4 او شاکم میگه میرم رقم 5 تا شما میتونید اکای با بیلاین ای اکای او من رقم دیدم میریم دارشی او درجه شکر بحضورم میریم دارشی او زنده و شیرینار زنده و سربلند باشه ما با شما میفخریم رقم 5 میریم اکای شدمون 600 اکای حجی 900 داشتی 2100 2000 شیرینار ببین 2200 شرمش به سوکنمون انا 900 جمعی 1300 2200 2100 شیرینار 2100 میشه بریم اکای بیلاین انا 1000 میمونه که دو کارت دا بولی 700 داشتی اکای مصطفی او من داشتی آخی داشتی وقتی بزنیم نه او شوا چه سه تا شما دا اکای شما رقم سر میگیری اکای شما اکای حجی میگه اکای شما میگه رقم سر بگیره بتومش شیر پلنگو اکای شما رقم 3 راکت شیرینار بری اکای شدمون اناخته 700 رو لیونا میره دارشی
بدون اکا بریم. اکای شما رقم 3 رقم که شینا اکای شما رقم 3 شیپان رقم که موزه دوام میتیم او همه دا برد وری گپ تموم. بلایم برات اوشی چکا بخشش سر نکنیم دسته حافظ اگر کپیم را گیرید ما در یکان کازگان شده التیموس همین کپوه نگیم ما تحقیق ما همین سوال گفتم 100 فایده شرینا کنی وارا بگم که کتیش برین سو کتیش برین سو اکای شما 3 هم میگیره بچه تلاش دادم رکھته که بزرگ فرق شرینا بریم 5 11 شیپالانگو من رکو یکان سنبه ها در کنیست یکان کس همین گلان شما دوالی باشه من حق من میتونم سول یک کارتا گرفتم بس هم لکه جنو بریم کافیز رقم 6 11 رقم 7 توغریه 10 من دارش رقم 1 10 رقم 2 21 رقم 3 12 رقم 4 11 او چی گپ باباش چی بالو بخلو کیزه نمالم 12 همه ازت چی 10 همه گیریم 21 بوده ایده جایی نه رقم 2 21 او شامه رقم 3 اکای شدمون رکت اکای شما اکای شدمون اکای شما رکت اکای شما او مگه من دارشی زنده و تمام اکای مصطفی تو پاس از کلمه پاس دمون نیست اکای انا شما اکای شینا هم اکساق شما شیپالانگو سیم دوبرو پجال آگوسی گپو این ناکن شیپالانگو زنده و سربالا و شخصی من زنده و سربالا و شیم میریم جنگیم شیرون رقم 3 میریم بریم اکای شما 500 پاس بریم اکای شدمون شینا میمتا انا 600 رو میدگار اکای حجی شیپالان میمتا 2000 او میریم دارشی اکای بیلان شیپالان میمتا 1400 رو میدگار میریم اکای مصطفی جون 200 پاس او اکای شما جون دیم خود میرم 300 گردونه اکای مصطفی او میشیم میریم همه دا بور همه فقط کامنتر گفتم حجی غالب جون میریم رقم 3 اکای شما دیم خود میرم 300 میمونه رقم 3 11 رقم 4 21 اکای حجی جون 900 داشتی 1300 کن 2200 میشه خود تبور دادم 2200 یعنی دیم خود میاد 2200 بعد بعد دیم خود شینا خود یکم اکای بیلان زد این دیموز معلوم کی میزنه من داشت رقمی 5 رقم 5 ای وای نه بگه تو چالیا که حجی چوتی شینا رقم 5 10 6 21 ای اکا هونا تو شینا 7 20 ای اکای حجی رقم 1 20 2 11 21 اینم بگیریم من شیپالانگو بوس کدی بالا شد او منم بالاش شروع دار رقم 4 رقم 6 4 نشونه 5 بریم بالا چون اکای بیلای رقم 2 اکای بیلای رقم 2 من دارشی 5 7 پاس اکای مصطفی دا برا پاس و پول پاس شینا رقم 1 3 7 5 1 3 7 5 سوی بوش اکای شما رقم 1 میریم اکای شما رقم 1 مردم بیرون رقم 7 5 خولای اکای شما رقم 3 میدو اکای شما برا پاس تمام اکای مصطفی جون گاو نیست شیپالانگو رقم 7 رقم 5 رقم 3 برا درو
میره شیر پلنگو بدون شیر نه کاش همیودا نمیدون خیلی بگون کاش همیودا او تو کلمه پاس ابو نیست پاس بکشم شما میریم رقم 6 و 7 بریم 7 بگی اشکال شما 7 بگی میگم 5 3 رقمش 7 بریم مگنی اکای 7 شما شینا سلام علیکم добро пожаловать رقمی 5 3 دوباره خولیای اکای شما 3 هم بگی میگم 5 خولی مون شیر پلنگو رقم 5 اکای 7 شما شینا شانکای او چیاد هیچ کنه رقم خولیش هم 5 دوباره خولیای اکای شما بخدو 5 7 خولا شینا 5 7 دوباره 5 7 خولیای یو میگه میریم اکای شما 7 گیر تا بگیش 5 مو اکای اکون بخدو اکای 5 اکای bilay 5 بگیرم و اکای bilay اکای 7 همه پول شیر پلنگو سوی boş گیرم اکای اخموس خوش اومدی لا چورنی شوندوجو 5 اکای مصطفی جان اکتر کشی نه اکای 7 سوی بگیر شیر نه اکای اخموس بجیقم بقدم بچه اودام یا ابو میگم بلین کلونه چشمو های چورنی شونه اکای 5 میریم اکای 7 سوی بگیر شیر نه اکای گیر شیر فقط صبر میکنیم بشود تموم چهار خش تا قبل کن گاب نیستن 1800 او شاشیران کدوم میزنه هم درو ما میریم او میگیم میریم دالشی اکای بیلانجون شیرپلان 1100 روبل دیگر اکای شادمون او اکای شما شیرپلان او اکای مسلم 200 روبل اکای مصطفی میریم دالشی اوه باشه کورنا که چت بدر شیران کور کسی که درموده میریم اکای 5 اکای حجی خاطر رقم 6 میری حجی حجبو خاطر رقم 6 میری شیرنا میریم رقم 5 23 ناری انا خالی کارتاش بروماد نگیرتن گیرتن رقم 6 10 رقم 7 او 20 بعد نیست یک 20 بعد نیست 2 21 بعد نیست 3 این نره 11 بعد نیست 4 این نره 21 بعد نیست این نره او بسم الله 23 میون شکاری کشه پلنگو رقمی 6 میریم همه دا برد گوره اکایی انا مصطفی اوش چای شیری نه بریم دارش همه اکساق شما شیری نه اکای شما جا پاپتون شیری نه تمام اکادو رکتا میکنه بوزه دارم بودی شیری نه همه اکساق شما جا شیری پلنگو گب تمام او تمام هفت پاس گب نیست رقمی 7 پاس کردن شیری پلنگو بریم اکای 7 رقمی 7 میگیری شیری نه اکای شد منجو رکتا اکای شما جا رکتا شیری نه انا 5 رقمی 6 میریم اکای حجوب تا 7 4 گاب نیست اکای حجوب گاب نیست همون میریم اکای شدمون راکتا اکای حجوب 7 4 1800 گل شیران 1800 رو گل اونا اکای بیلان شیر پلان 1100 رو گل اونا میریم دارشی اکای مصطفی 200 شیر پلان انا کارتا زاد 2 انا میشه 2200 اونا 2000 ای
1000 میشه 1900 روبل دیگر. ببین دارسی اکای شما اکای دادیم رفت اکا جون دادیم رفت اکای شدمون اکتا کردن اکایش ایشان اکتا کردن گابریس اکای شدمون چانس پافشیرن هم اکساخشون میشه شپالانگو با دیکور اکامو خونه میشه شیرنا او اگه من دارشی اکای شدمون 200 پافتی شپالان میموند 100 روبل دیگر اکای شما 200 پافتی میشه 100 روبل دیگر بریم همه در برد باید رقم 6 او مگه بریم رقم 6 20 رقم 7 30 رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 4 11 5 11 bu رقم اوشار من دارشه رقم 1 او پاس نکنه bu پاس نکنه نه تمام باید şey نه توله او مگه شیطانگو می جنگی کلمه پاس نیست کلمه پاس در وجودمون حساب بگین در خودمون حساب بگین نه دارشی دو کانسر دو پاتریا ایو ای زنده باشه ای نر تامبینم ما با شما ها میفخر شیطانگو من میخوایم اون کارت مختص اکای شدمون او اکای حجی 2200 اکای بیلان شیپالان 700 اکای مصطفی شیپالان 1800 یا رقم دوری اکای شما آقا میم رقم 1 20 2 20 3 10 4 20 7 رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 انا ها برد رقم 5 او شاکم پراوینا 20 او شاکم 5 اکای مصطفی او شاکم رقم 6 او من دارش هم اکساق شما دید رقم 15 رقم 6 بریم اکای حجی چرا پاسه که شیرنار من دارشی زنده باشین گل لبوله تریزا شیطانگو تریزا رزا او بگیم بریم بریم زنده باشین شیرنار نه باشین بریم رقم 6 اکای شدون 500 ها چو اکای شما پافتوری اکای حجی 2000 دیگر اونا اکای بیلان شیپالان 500 انا کارت کدا 500 گرم بالی اکای مصطفی کارت 2300 او دیونا اکای شما پافتوری راکت هم که شیر نام می دارشی 6 20 7 10 1 10 2 11 3 21 4 11 12 5 21 21 اینم بگیریم ایو ایزاد بگی دیگه برای شیطانگو وارجون شیرون رقم 3 و رقم 5 ببین اکای شما راکت اخیت ها زنم مدن اکای حجی 7 اکای شما 1 حجی رقم 7 اکای شما رقم 1 4 پاس بده ببین دارشی ببین رقم 2 شیطانگو خالیمون اکای بلند 2 4 اکای بلند 2 4 ببین دارشی گابریس 6 خالیمون شیطانگو رقم 6 هیچ کلمه گیرش شیرنا اکای مصطفی 6 گیرش تمام اکای مصطفی رقم 6 بریم دارش هم عدد برد بوری
دو دوباره فکر اخوجان رو امام شیخ انا سه نشون اچو بریم او میگه شیپالانگو او شاکده بده هزار انا 800 روبلک ایو میگه میریم زنده باشین شیر و اینا 5 که 5 اکه مصطفی 5 اکه مصطفی این نار کومینو کس بده اوشان 1800 روبل میریم دال شرقمی شور میریم اکه حجی رقمی 7 حجی رقمی 7 شیپالان 2000 دلار کجون تا 1700 روبل دیگر اکه شدمون 100 روبل دیگر اکه بیلان شیپالان 400 دیگه 500 تا شکجون اکه مصطفی 2000 او همه در بود بوری همه در پیش روی میریم میکنیم سه و شش اوکی گفته ایشا اوکی گفته خیلی میکنیم خیلی چور هر که ما رو یاد کرد خیلی چور میکشیم خیلی چور اکی 7500 روبل اوکی اکی بیلاین اکی بیلاین 72 اوکی نه گفتم میریم رقم چور 20 5 20 6 22 7 21 1 او نه رقم 1 او شامگی میریم دالشی او رقم 2 10 رقم 3 23 بوده ای نه که میونت نشکست رقم 1 3 تا ولید او شوا 1 خط کیا تا گیای هیچ که خطی میریم دالشی پاس اما هیچ وقت میریم پاس اکای حجی پولی پاس شیرنا میریم دالشی تمام اکای دیدم که تو خبر دار کوز هم پرسیدم اکای حجی پولی پاس شیرنا امو میگه او شاگه کنیکا ای خیلی مرده خیلی رئیس شد شاگ میره شیپالانگو رقمی 1 رقمی 2 7 4 3 خوریمون شیپالانگو 7 4 3 خوریمون شیرنا 7 4 3 7 4 3 7 4 3 اکای شدمون 1800 مناکجون صدوشی اکای حجی 1700 رو کنیم اکای بیلان شیپالان انا 200 رو دیگه دونا اکای مصطفی 1900 دونا میره داشی اکدا 7 4 3 خوله شیپالانگو شیرنا رقم 7 4 3 خوله تمام اکای شما 7 4 3 اخیر رکتک شیرنا گپ تمام تمام رکتک اکای کنیم شیرنا چوبانی 10 کنفر 10 کنیم کام ayma kartakashi men dalsh pul akan hujira بریم
اگر شما اگر گیرتنوش شده اکتک چه بچه بو کفانوشن نباشد ادامه فردا کلام میگیریم میریم او اکو رقمگی کیوش شروع نه اکو رقمگی تماما درس رقمی دو رقم دو 20 3 11 4 32 5 20 6 11 7 21 1 20 bu raqami 4 o şamil daşı au هم اکثر شما شروع نه هم اکثر شما دید نه تومینو زنده و سربلند و خانه آباد بشه توی در این خانه مبارک شده من درسی خالی کارمون جبگدی لبگدی عید و حرف میزنم خالی کارمون جبگدی لبگدی جبگدی لو نه توم شروع نه من رقمی 5 اکای شادمانجو 1700 اکای بیلنجو شیرپلن او اکای مصطفی شیرپلن 1800 اکای شما 300 گرم ماشین همین داشتی 5 20 6 11 7 21 رقم 1 21 با بود رو بیش خیلی نکنه رقم 2 20 یا با دو رو بیا کجون رقم 3 خاک خنوک ده رقم 4 ده bu رقم اکای آشنگه با 23 اکای اخوز همه زوری که گوشه نه بود رو بین بچه او مگه میریم هم اکثر شما شروع نه هم اکثر شما دین پروسا با او واتساپ دیگرین ورا 23 چه برام اکا تمام اکای بیلنجون شیرپلان اکای مصطفی رقم 1 و 23 در شیرنا 23 باید خدمتتون من دالشی او مگه من دالشی زنده و شیرپلانگو هم اکثر شما دین تمام قبلش من رقم 2 3 4 7 بوده بریم اکای شما 2200 اکای بیلن چند سپاه کجام اکای بیلن 1500 گرم شیرنا اکای مصطفی 1700 گرم اونا اکای شما شیرپلان اول اونا من درس رقمی 2 رقمی 2 12 3 20 4 22 5 10 6 11 7 11 1 20 bu رقم شما شامل رقم 5 گار از اکای شدمون اکای تنکشه نه اکای شما یه رقم تا گوخی اکای دو رقم سه رقم همین بازی اینترنت بچه‌ها کارشون پرام یه رقم تا گلی گوخ اکای جون که سه رقم گل میکی بچه‌ها کایفانو میشن شیرنا tam gap ya odama girdi اکای شادمون دو دانا دو ساعت bilgad اونا برین دالشی
Akay Mustafa o ne? Hami akay Yakup sana da hani mırda kelime mevzuda. Hami odama fikri, kana ki fikri mevzu diğer bu ki kayfalı ki odama yok şey na. Benim de arşi. Rakam yazar rakam demeyin. O nasıl hava var? Rakami çozat ku. Odam asabuni mekeninde asabuni. Hem noşi akay akıl bozma ki hab bir şey. İna. O hami şunu izo bilame keşif baktırak kaskama gel akam tuta. Şen sadır bura bura şen buzya var bura. Akay şodun. 2200 sadır bilgadım şeyler. 200 darsın. Akay bilen şey para 600 geldi ona. Akay Mustafa 1600 geldi ona. O 1000 tanık akay Roman 300 bilgadım karta dadım ben ders rakami. Ana. Punch. Rakami punch. Sivyak. Rakami şaş. 20. Rakami haf. 11. Rakami yak. 20. Rakami 2. 20. Rakami 3. 20. Rakami 4. 20. Bu rakami pan o şeye basıyor. Yuh megem medar rakami şaş. Oğlu koru cevabı geldi. Loşe sak. Şimdi bu şey şöyle. Hamak sayı zaman daha sakar bilen vakşam da. Daha sakar bilen vakşam da. Akay Mustafa Hazorga toru kaşına. Au mege meri. O güzel şey dedi. Çok oldu ki bakay yakmos. Akay Mustafa güzel onu şeyine hemen akşam şaş. Au. Dolu bize. Benim de arşiv. Akay şodmon o meşe akay bilen şey falan çorsa diye ona. Akay Mustafa şey falan anamı ta hazır sadır bir diğer. Akay şomaca ağışlı. Tamam ha payakot da gav ne? Benim de arşiv rakami şaş. Ne? O rakami şaş. Şaş da haft bisyak yak 11 2 20 22 4 22 5 خاک کنه 22 برام بده اکه میجونا فهمشن چیکار تا شی فلان جون من او مگه شروع نه برد بوره اماده واراش نه ستادی برام بده رقم 3 و رقم 4 اصل نشون اچو مری او مگیم اکه شدون رقم 1 اکه بیلان رقم 2 هاف مری اکه بیلان رقم 2 رقم هاف اکه شما رقم 1 6 5 اکه مصطفی 5 مریم
اکه مصطفی پنج رقم 6 رقم 6 رقم 6 شروع اکه امیجون رقم 6 بریم دارشی برای اکه امیجون ستاره شیرنا بریم دارشی اکه امیجون ستاره پارتن شیرنا بریم دارشی رقم 4 او بگیم بریم کوکی پول پارتو اکه شدون 500 پارتا اکه خوشبختم اکه انا بیلان شیر falan گم 500 1000 روبل پارتا یا تمام بریم دارشی همه در بود گوری کدام میدن 1800 روبل oş şaşırır zinde o sarbaland o konu obol o şey bozira ben çok kadar her falan gudum akay yaptım ben de alşi o çok kadar kulak kadar ben de alşi au من şey falan gol akşam sen şu akşam çok kas mezan 1800 o şavaşa 1800 o şavaşa benim dağışı akay bilen akşam bir duha şey falan 800 دیگه اونا اکای شادمون رقم 1500 پارس 200 دیگه اونا اکای مصطفی 800 دیگه اونا اکای امیجون 200 رو دیگه اونا اکای امیجون 200 رو دیگه اونا بریم دارشی اکای امیجون اومد اکای امیجون اکای امیجون ظهور بابا شنا 1800 او شکل میزنم 5 خرید 500 شی پلنگو کیای چهار 5 اوکی اوکی بودای اکای امیجون اومد اکای امیجون روی کردم tamam اکای امیجون فیلم پیجی کفون رقمی 6 ایخته شیرنا انا بمونه تا 200 دیگه بریم رقم 4 11 پری رقم 5 بعد نیست 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 22 22 اوه والا شیشه پالانگو 900 روبلی شیشه پالانگو برام بدون شیشه نه برام بدون تنها نه صدیق کیه برا درو شیشه پالانگو برام درویم رقمی 5 رقم 1 یگون کس هست 5 اکه مصطفی یک اکه شدون تمام هیچ کنادره بروزیان که پاپ کنن گاب نیست کل چی میگن اکه امیجون جواب میتیم اکه بیلن جواب میتشینن تمام bu چی بوده ها تویگو رقمو 32 اکه شما بریم
بریم اکای شما جواب بتیم نمیدونی اکای بیلای جواب بتیم اکای همینجون اکای بیلای میگه دو شش سوی بشود کنه دو اکا دو شش پاس اکای بیلای خیلی دو هفت میشه اینا بوزی ورا چرا که تکده باشم اکای دو هفت پاس گم نیست اکای شما اکای جواب بتیم اکای شما اکای شدمون بین هر تون بکش یا تقسیم کنیم اکای شدمون نه سری تقسیم تو که بین هر تون بکشیم کارترا اکای مصطفی خیلی پاپ در روزی و اکای روزی باشه پنج گم نیست بریم دارش تقسیم اکای امینجون نمه دروی تقسیم شما که میرم اکای شاش پنج اکای نشون دو او مگه شیر پلنگو هم اکسر خشماده اکای شما رقمات پافتورای اکای شما رقمات پافتورای شینا اکای امینجون همینجا اکای امینجون او بگو او اکای امینجون دو سال دو روز به رقماتو بازی که شینا میرم اکای شاش اکای امینجون دافاره میگم میدروی جواب ندو میگم پافتور چی ده پافتور اکای جون میریم انا اکای امینجون آز صبر میکنم اکای رقم میکنم اکای شما شاید نه رقمات پافتور اکای جون میریم درشی اکای شما رقمی سی دو ساعت داشته هزار دونه شیر نه هزار سالشه هزار دونه رقمی سی اکتر میریم اکای بیلای رقمی دو رقمی شش در بازی پراستوی اکای بیلای جون دو شش در بازی پراستوی 600 روبل دیگه دونه میریم درشی اکای مصطفی رقم 5 800 داشته اکا 1700 1600 دیگه دونه میریم درشی الو ها او اکای وارش که در کجوی خیلی اکای بوزینگار میگوی خطا او فرق چی دیم او باید دیم برو وارش که اکای شما او farkı şikaka. Ah, farkı ki varaş yagon taş gona sa. Vay düğün bora me kaçı da tına mı da kuje varaş ya düğün bora kime kadar tına da düğün bora. O guş kakayı bu varaş bozik mud maskrat mud mu guş ho bugün mamet ona fa madura ka. Barı ki ma girifta nemetonu. آخی من ترا گفتم که اگر همه تشمیزم امروز لبوی خمه گیت نتیمه دادم یکون تا این از ابو وارا شد فهمیدی اکا او فرقش یوخی فرق نداره وارا وای اوج وارا بازی یکم گه مرد تو بگو ها بگم من میتونم اکا جان دا همونجا نویسه سگه میگه دویم بران نمیشه میگم یه بچه اینجا همه بوزینگه تخمید اینجا همون اون کس بیعقل اکا اوخی فریب شما میکنی ها همینجا دروغ گفته ساکا جون تو من برای دیگه چیز نمیذاری خودم گفتم او نگاه که اوج یه وارا شگه دیگه این وارا تیسوان او وارا که یکم نکدم میذار اوج دیم برا وارا شگه بگی او فرق نداره او خاکا جون برا لوبوکس کانال تفور ساکا او انا میری تمام میری شه پلنگو اکای مصطفی 1600 منشرنار میری دارشی ای توغرا میری انا اکای امین جون همجا اکای امین جون اکای امین جون همجا اکای امین جون
اکه همینجا رقمی 7 3 4 خورده کدوم شما میگیره اکه جون 7 3 4 4 اکه همینجا رقمی 4 اکه میمونه تا 100 روبل دیگر بریم دارچی اکه رقمگی در بیرون اگه کسیتا شیپارنگا رقمی 7 3 خورده اکه موژیک همینجا اکه موژیک همینجا شیر نه هفتگی یکون رقمی اکه بزرگه بشه رقم بوده شیپارنگو اکه مصطفی میگه 7 1 میگه خالص باشم تموک شیپارنگو میریم اکه مصطفی 1500 مونه اکه شادمون رقمی یک کم میگه سه بگی اکه شادمون رقمی یک سه اخیدو میمونه تا 800 روبل دیگه اینه 100 روبل دیگه شده نه اکه جان خالی پیش خیلی میگه پی رفتم شما من در چه هم مدد برد برو شده نه رقمی 6 5 یکی وارنشون نگه بود رقمی 6 هم اکثر شده نه او میگه من 12 رقمی 7 شده نه 10 رقمی 1 21 رقمی 2 20 3 22 4 10 5 20 bu رقمی سه اکه شما و شاشه نه با 20 زدیم داشت رقمی 4 او میگم هم اکثر شده نه افسیم دوبرو پجال وار اکه مجیون سلام علیکم خوشان شه نه توزی خوبه اکه نه تفاصیل اگی روز سه عدد رفت رقمی 7 بودم 7 خودش اگر اکه مجیون نه گفتم بگین تاکید نبودی 7 او شما دکی او شما که شما جوری سه عدد رفت شینا بین دالچی سه اکه شد مونای اکه مجیون رقمی اکه مجیون رقمی 7 بودم شینا اکه شدمون 1300 دیگه دونا شینا اکه بیلان 400 دیگه دونا اکه مصطفی 1400 دیگه دونا اکه همینجون اود میمونا میریم اکه مجیون رقمی 7 بودم شینا سلام علیکم اکه جون اکه موجی شیر پالان رقمی 7 بودم اکه موجی گفته پیش بکشه نه اکه موجی افیل خفای نه اتونه اسکی ما سه دو دگه بود قلبی خود رفتیم رقمی 3 اکه شدمون شیر پالان رقمی 7 بودم اکه موجی جون افیل پیش کشه نه میگید اکه موجی رقمی 7 700 پاپ یک جون 600 دیگه اکه موجی افیل اکه جون کم ترک پیش با افیل خفای شیر شد اکه موجی جون میرم رقمی 4 او میگه من رقمی 4 21 5 20 6 10 7 10 1 22 2 10 3 11 او بور رقمی 1 اکر او شمایشه نه من داش رقمی 2 رقمی 2 بالا میره او میگیم اکر امیجان ظهور شیر پلان پاستوری اکیمون هم اکتا خوش آمده دوستان خوش آمده
خوش آمدین دوست هفتم. تمام اکرم اینجا رکتر کشیده و اپیتر وقتی هفتم کردی کلا پیش کشیده. برین دارتید. زنده و سربالان استمینا زنده و سربالان خانوما هم اکتر شما نکردیم نه. سیم دوبرو پجالو ها. ماهم باشی ماهم نفخریم. ما اکای بیلانجان گفتم که شیرینار چه دستی که واپشه نیست شیرینار. کارتا جگان بون از لیست شیرینار کارتا جگان بون از لیست. من داشتم گفتم که دست که بیلان مونس. اگر دیگر روزا چی بود اکای بیلانجان چه دست نیست. اکای شدمون 1700. اکای بیلانجان 200. نه که دیر بود اکای بیلانجان وارای کلون بود. اکای مصطفی 1300. اکای امیجان اکای موجیک 650 دیم کمک هفته فردی. اکای بیلان کارتا توقی او به دکتر خورش اکای بیلان علیش کردیم کارتا تا. انا اکای موجیک اکای امیجان 500 تا 400 گرد اونا میریم. اکای امیجان اما دیگه که فهم رقم میده اکای بیلان. رقم میده 12. رقم 3 20. اکای امیجان رقم 4 تا مکشون 20. رقم 5 اکای مصطفی 21. 6 اکای بیلان 22. 7 10 1 20. او بولگو رقم 6 او شاکای بیلان من داش رقم 7. علیش کنه قبل تا اکای بیلان درا با هفت علیش میکنه شیریناری بردا سالیش کنه چیکار بشه اکای امیجون همینجا شیرینار او تمام اکای بیلان 6 شاف اکای اکای موجود رقم میده انا اکای امیجون یا خود طرف شیرینار کارتا نده دیم خود میره تمام قبل همینجا باشه شیرینار تو به خفورمون نکردم نفعی باید ما اون خود داشتم شیرینار تمام من دارش او مگه شیطانانو قسم دوباره پجال وار میری I have half اکای بیلان ده اکای موجیک اکای شدمون 1500 اکای بیلان انا 600 رقم 2 رقم 76 اکای مصطفی 1200 میری اکای امیجون 300 اکای موجیک رقم 2 شیر هم 400 روبل دیگه همه دا بود وارد دم میزنه ولی رقم 7 21 بد نیست رقم 1 31 بد نیست 2 10 3 12 4 10 5 21 6 21 بوده bu رقم 1 ده او شمگه به رقم 2 خریب اونده بوده خریب میشه شید پلنگا هم تلوبوی کارتا یا برمه جایی وقتا اکا بواره میکنی رقم 2 اون روز براش 29,000 دو روز پیش و 3 روز پیش دو вообще ندو رقم میداره علیش کار اکایی ساعت مرود رقم 5 گیری وراش دو ورا کرد همه آدم ده بگه دوار دو رو فهم نکرد دو تا 29,000 این سورکه دو نفری دو زد دو مقصد تقسیم رفتم دماغیم 14,000 تقسیم شو کنید اینا اکای شد مو اینا مدل باز اینگاره که مقصد 14,000 زدگی هست دواره 29,000 همو اکای هم نزد گید ختم اکای علی شرایی بود یا از عدو میریم اکای شما 1900 میره اکای بیلان شیپلان 400 اکای مصطفی شیپلان 1100 اکای امیجون 200 اکای موجیک شیپلان 300 میره دارشیم همه دا برد دوره همه دا پیش کنید دیر ودو شیر وگو برای کلون رقم 10 میکشیم 11 خود کنید رقم 3 میکشیم 10 خود کنید رقم 4 رقم اینجا نیمود 11 خود کنید 5 20 خود کنید 6 12
7 10 آنها 1 11 اما که شیر پلنگو چی گپ شیره نه چی گپ شیر 20 نداریم 20 12 میگیریم 10 میگیریم 11 میگیریم 11 میگیریم 5 زد 5 او شوا بر 20 زد میریم دارشی 5 بر 20 زد شیره نه 5 بر 20 5 او شوا میگیریم میریم دارشی او مگه میشه پلنگو رقمی 6 اکای شما 1700 اکای بیلان شیر پلنگ 200 اکای موجی اکای مصطفی 1600 میمونه اکای کارت زد ای بله میره 1100 اکای امیجون 100 روبل اکای ما اکای مصطفی اکای موجی شیر پلنگ 200 روبل دیگه اما در بود بولی هم در پیش روی رقم 6 میشه چند بوده 22 بعد نیست رقم 7 21 بعد نیست رقم 1 21 رقم 2 21 رقم 3 20 4 10 5 11 اکای بلنجو او شاشینا و 22 دیمه دارش رقم 6 نه 7 او پونی کورمون جابگادی لوش شیرینا جابگادی لو خولای اعظم زن اونو دختر دامازن اونو شکیم پزان او مگه شی پلنگو زنده و سر بلند باشه شیرینا زنده و سر بلند باشه اما کسا شونه شیرینا تو که خوشگلی تو که دلبری تو که از همه زیباتری چی میشه نمیشه مرست جیران نمیشه میریم اکای شادمون 1500 اکای بیلاین 600 اکای مصطفی 1500 اکای امین او اکای مصطفی اکای موجی توی 100 روبل گرد میره درش اکای شادمون بعدی کمپاس میکشه نه رقمی 7 20 1 10 2 20 3 10 4 11 5 20 6 با 22 با اکای بیلنجوین او شاده و دو برویا اکای شادمان تو پاس میکشه نه رقم میگه اکای مازون دواسه که پارتو اکای شادمان جواب میتشه نه نه یکینیم 1000 دلار خرج چه یکینیم 1000 تا پارتو شه نه کام نیست اکای امیجون ظهور پافتور شه نه اکای شادمان 1000 روبل که اصلا 7 میلیون ها اکای مصطفی بلند جاست زمین حوض میپاشه شه نه چند سو دکا اکینیم 1000 میلیون دالشی اکای یک موضوع یک خودی شه نه ما یه بودیم میخوان اول کارتکشون
Tamam akam جون شیر نقش شدی شیر پلنگو رقم 4 خولی های شیر نه رقم 4 خولی مون بگیر میریم دارشی اکا امرو رقم 4 خولی اخشان اکا امرو جون اکا امرو دامت اکا مصطفی جون اکا امرو دامت شیران شو مقصد بعدی که بو پاس نشیمون میریم دارشی اکا مصطفی دا واسه نسکو اکا امرو رقم 4 میگیری اکا شادون 1300 میمونه ای 1300 دیگه میمونه اکا بیلان شیر پلان 400 دیگه کارتی که دادن 1000 دیگه میشه شیر نه اکا مصطفی 1400 دیگه میمونه اکا امرو خوش اومده او اکا موجود او اکا امرو همجایی مثلا اکا امرو اکا امرو همجا اکا امرو ای اکا امرو اکا امرو رقمی انا 4 میگیره اکا جون اکا امرو رقمی 4 میگیری شیر نه تمام اکا امرو رقمی که شیر نه رقمی 4 اکا امرو رقمی 4 شیر پلنجا رقمی که بوزه دوام اتیم همه تو خوشان شیر زنده و سلام باشید اکا موجود همونجا هاوی که اکا آواز نمیبره زیگ میشه شیر نه نه اکا تیزه میگی چه خونی مگه تیزه خوش باخمان خوش نشون ولی زنده باشه شیر نه قاعد اکا اینجا زنده باشه اکا موجود که آواز برو شیر نه میریم رقمی 7 اکای بیلاین 21 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 10 4 22 5 11 6 11 بور رقمی 4 اوش اکای امرون فلیکین اکای همینجا پاس کرده اکای امرون زدش اوش میگین اوش پاس کرد رقمی 4 زد اکای امرون جان پول مگه شیر نه کارتا زد شه بچه کارتا زد بریم هم اصلاح شد شیرین ها زنده باشه پلنگو او میگه میریم اکای موجودون پفتای شیرین در اولادو شیر شیر پلنگ در اولادو شیر اکای پای میریم اکای شدمون 100 روبل دیگر اکای بیلان 800 روبل دیگر اکای مصطفی 1300 روبل دیگر اکای امرون 400 کارتا زد 900 روبل 500 پرسدی 500 پرسدی اکا اکای موزیک اکای موزیک پفتای اکا او اکای علی خوش اومدی اکای موزیک 1500 900 دیگر نمونه میره دارشی اکای اینجا تو چیکار باور میکنی چیکار میفهمم خب بفهمم دومی در کانال باز میکنم کانال مو چیکار کانال ببین در بعد در دیتا کامل نه اگه فوکس کرده میشه نه اگه چی کرده میشه نه اگه چی کرده میشه ببین دارشی اگه ما کار اونو برای 100 روبل دیگه برای 400 روبل در گول میتونی 15 اسوام میشه که تکیا بودره 400 روبل موری تا 400 وقت کار کنم تا فریب کنم کار کنم
بریم اکای موژیک شیرپان 100 روبل دیگه دونم بریم درسی evdar tiliza uyar davvet trakım tecrübe yok بریم ne kapını o şaşırır ne akay müzik programı ben rakam 5 akay Mustafa rakam 5 au trinka şahset tuz nav köme şahan rakam 6 20 rakam afşan şehirler 12 rakam ya 20 akay amjoy خالص şuan şehirler rakam 2 20 خاطی خودم چون شکم اگه که رقم 3 20 نشد خودم یگان چنان میگه رقم 4 11 همین خدا خطا نشد خودم شکم میکنه نشد چیزی که بازی میگه نیچه است شکم میگه 10 خدا میگه سریوز میکنه شینا برن درش او میگه که ما دفعه از کی بوام میکنه همین اوده با عقل خود میفهمم اینم کارت پات من گرفتم اینو گرفتم اكما همون کارتو جو ساخت ما ای بو مایل همیو سریوز ست بوده قد شش جدو میکنم میکشم دسال پلاکا دارم پرزنت دسال پلاکا دارم که مصطفی من دارشی با تیمبول و سه چهار خوش میتی اکما عمدی همین میدونم کی دکی جو میبودم تقسیم کنم من دوست دارم کدام برا اوکی یعنی اون بخت که فهم میاد من دارشی او میگم بریم بخوایم 15 بخوایم 6 بریم چه فهمو زنده و سربلند باشه خانوابا باشه توی مبارک شما من دارشی اکای شادمان هر رقم پاتور شدن اکای بیلان شیرپالان منوتا 600 روبل دیگر اکای مصطفی شیرپالان منوتا 1300 2100 نشه انا 2000 او 200 پلاکا دو اکای امرون شیرپالان 800 دیگر دونا اکای موژیک 800 دیگر دونا دارش اکای شما اونجا رفتم میگم عدیم رفتنش سرگای پارتوی ببین خیلی رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 4 22 5 10 او 22 گپ تموم شد پلانگو گپ که اکای میجون میگن گپ تموم اکای رقبا کارت خلاص اکای رقبا شما شین قرباقا اکای پوپا میره برام دو شرینا سویبوش نداره گام نشه پلانگو برام بدون رقم 7 رقم 4 بریم اکای موژیک 3 درو آردام میره اکای موژیجون عدیم رقم شرینا میره دارشی رقم 1 2 6 5 سویبوش یک پاس گام نشه یک برای خلیمون پوگبا 6 سویبوش اکای مصطفی 5 درو میریم اکای مصطفی 5 اکای پوگبا رقم 1 میریم اکای ادم مگه شش میتونه گام نیست پوگبا رقم 1 اکای پوگبا رقم میکنیم میریم 2 6 سویبوش 2 6 اکای ادم نگیرن 6 اگر نگیرن میریم اکای بلند اکای موژیک جواب میتونه 2 6 میگیرن شه پلانگو 2 6 سویبوش اکای پوگبا رقم میکنیم دوباره گفتم ندیدم به خدا اکای موژیک بریم اکای موژیک رقم میده عدسی کامنتر اکای این آدم میبینیم رقم 6 گفتم اوشا اسم برو کنه اکای بلند انی نمیشه تمام اکای موژیک تمام شیدار بریم اکای بلند وارا فیجو تمام اکای موژیک تمام بریم اکای بلند مدرو اکای بلند او زنده باشین شیر اینا زنده باشین اکای پوک بلند چیه شد اکای بلند 6 دوام بدور رقم 6 شد 7 وارا کرده رقم 6 دوام بدور برای 300 روبلی میره دارشی او اکای بلند بدور ها بگو نه بچا نه دور میتونش میره بلند اکای بلند رقم 6 جابر اکای بلند ام سی بلند تجکی نارز مکای بلند اکای ادم رقم 6 سوال مجدو باشه نه با تو خمونداز بگو رقم سوم شما پاره داخل میتون آیاک میریم اکای پوکپاک راکت یک شی نه پوکپاک
اکای مصطفی اکای مصطفی رقمی 5 اکای مصطفی شیرپلنگ 1700 اکای موژیک رقمی 2 اکای موژیک رقمی 2 500 رقمی 3 رقمی 3 اکای شادمان 100 روبل دیگر میمونه بریم داشتی اکای پق اکای پق اومد اکای پق بریم اکای شادمان رقمی 3 شیرینه 500 پارسه دیگر میمونه اکای 5 اکای مصطفی 1700 دیگر اون شیرینه اکای پق همینجا اکای پق اکای موژیک رقمی 2 شیرپلنگ انا مونده که در کجای ما که باشی 500 دیگر رقمی 6 اکای بلند شیرپلنگ 300 روبل دیگر میریم داشتی تمام خوب بازی درست شیرینه پا فقط بازی درست بچه خطی نمای مونگی کن اکای پق اومد میکفم رقم اختار شیرینه پق اومدی اکای پق 500 روبل گذاشت شیرینه 200 روبل دیگه داری میکفونون کسی میزنه او شیرینه 1800 روبل او میرین اکای پق یکم رقم اختار میکفم شیرینه رقم 1 رقم 1 شیرپلنگ 10 رقم 2 رقم 1 اکای پق رقم 1 خیلی یک کنه شیرپلنگ شده باشه رقم 2 22 3 20 4 20 5 او ترینکاش که بوده داری که یکا 22 داری که دی برای 7 22 3 22 بوده ای او شارقه 5 میری اکای پوپا ایفیل پیش کشه بچه ها چی هایی؟ چی هایی؟ ای بعد توش دارم میریم ترش اکای پوپا ایفیل پیش که بچه شیرپلنگ همین وقتی پل پارک پانسا خمیتا گاب نیست وقتی پل پارتوی بدون شیرپلنگ و ایلتموس ایفیل تنو بکنیم ایسا خدارشی گاب اکای شدمون اکای شدمون یک پاس مکی شیرنار اکای شدمون رقم یک پولی پاس مکی نی میریم دارش میریم تمام میریم دارش رقمی 6 حالا اکای امروجو رقم یک دارم پق میتیم بیشتر در موضوع 200 دارم کشا یا این طرفش که اون طرفش میریم ای بریم اکای شدمون او اکای بیلاین 100 دیگر اکای مصطفی 1300 3000 میشه من تقریبا 2900 روبل دیگر اکای امرون شیرپلنگ تمام اکا بنای ساکت اکای امرون شانا 700 روبل دیگر اکای موژیک شیرپلنگ 1000 میتن 500 1000 میشه ای 500 1000 میشه 100 روبل دیگر اکای پق همینجا اکای پق یک همتون اکای امرون اکای امرون رقم یک چون شیرپلنگ میتونه 600 روبل دیگر بازی اما نکنیم میریم دارشی او میگیم همه دا برد بوری گیرک کنی یک چند قیمت این برشا که رقم 6 11 رقم 2 20 اکا ایجا رقم بودو شیرپلنگ رقم 1 10
رقم 2 21. اکا علی شما شیرین رقم 3 12. رقم 4 11. رقم 5 20. ایو دو زاد دو انیق زاد بریم 21 12 11 20. او شبکه برید درشید اکا علی جان رقم گیر باشه اگه رقم بگیریم ای بچه ها بوتیم شیرین بجنگ اکا جون بریم درش او میگه هم اکسق شون شیرین افسیم دوبرو پجال وار افسیم دوبرو بریم درش ای زنده و اکا علی جان اونا شو چوی خشید tamam siyah dağılış buradan da arkadaşlar boncuğun top pasları pas şeyler böyle dağılışa zinde boşayın. Tamam arkadaşlar Mustafa hocam neymiş yarın pas kadar yaşam. Hani karta taksim üçgünüm tamam. Teofil. Hay baba hemen zaga. Verin. Aka İmran akşam ya pas hemen ki şeyler de akayı Ali John bu aka Ali John katımı bu canga şeyler böyle dağılışı. Şimdi var değil. Ne? Hay ne boşa sabun. Aka Ali John sabun ki formuş şeyler. Ne dağılış. Yak mı tak de kadar. Aka şodmun. Ana Beni. Akay şunu o şekilde bir dakika akay bilen şeyler. Ana akay bilen pansal parti şeyler bakım için çorsadır bir diğer meri. Akay Mustafa o şey falan da az öteden royu kes akacağım 800 geldi şeyler meri. Na akşam 2 saat. Akay müjgün akay İmron çorsa diğer akay müjgün hazır sesler hazır çorsadır bir diğer meri. Yine akay ana Mustafa kapı güzel. Akay Mustafa da hazır bravo. O şu çaman. Ben daha şey akşam şey. رقم 3 او مگه میریم 11 4 رقم 4 10 5 رقم 5 شروع ایو 30 6 رقم 6 21 میگن 30 اومده 7 7 21 رقم 1 رقم 1 22 رقم 2 2 22 bu avara امجازی که رقم 5 او شانگه با 3000 ایو میگه میریم ایزاد بگی دیگه میگه تو میری دانشی زنده باشه شیرین افسیم دوبرو پجال وار هم اکسق شما شیرین هم اکسق شما دیم زنده و هر بلند خانوبا دوشید ایزاد دیگه دیگه میگه که هم اکسق شما شیرین افسیم دوبرو پجال وار بریم به جنگیم دار شیرین هم به جنگیم دار رقمی ربکه شد مون میشه خوبه که جون میری دارش ساعت فرد دکه قبل دکه قبل شیرین تو بوده که جون خب قبل خب خدا نگهدار Akay Alican همینجا Akay Alican بریم Akay بیلن شیر پلان 400 داشت Akay میمونتان 100 روبل دیگر Akay موجیک شیر Akay مصطفی 800 داشت 1300 دیگر Akay ایمرون 200 روبل دیگر Akay موجیک 1300 روبل دیگر işte bak Tuğra Akay شدمانجان saat burada Akay Alican همینجا Akay Alican Akay Alican 07 gap tamam همینجا Akay Alican Aka Ali John رقم 3 میریم دارشی Ali John رقم 3 میریم دارشی یو میگیم بریم Aka Ali John رقم که شینا Aka John رقم که موضوع دوام بتین
گلت به اوتر کدی کپو کپو سر کدی زنده باشه شروع نار زنده باشه زنده باشه خجونو زنده باشه اکای عزیز پول او اکای انا موجی اکای علی جون غذا پافتن صد رو دیگه شما میریم همه دابون باید رقم شش میکشیم رقم شش میبرن شروع نار 20 7 او 21 بعد نیست رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 یا توز دو توز بمادم دکو یا توز دو توز هی با 22 5 با 22 او رقم 5 رقم 6 10 رقم مصطفی یوز اومده رقم مصطفی او شاشینا گل دبوله تریزر کس همون نوت نه خوش میگه برد ایو میگه من دالشی زنده باشه بله او شامل مثلا من میگه اون چشموی سیاه که داری واینا میشه من اون قوشی سیاه که داری واینا میشه من زنده باشه نه سه بگو گا اکه علی جون 10 بگو شینا 10 بگو شکر اینا توگرا علی جون بریم اکه علی جون خود بود کسی اکه امین جونی من دارشی اکه علی جون خود بود کسی اکه امین جون مرده گورده کی روشا بود نیک علی جون بانو می اکه مثلا اکه عزیزی یا اکه علی یا اکه امین برشه پلنگو اکه علی جون 800 دیگر اکه بیلاین او اکه مصطفی 1300 1800 روبل دیگر اکه امرون او اکه موجی 1200 روبل علی جون نه اکه علی جون شدم بریم عزیزم فهمیدم نه یک دوستی هانی که ترا با اکه امین جون درباره برام تو رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 رقم 4 25 20 22 چون با خدایا با کم اینجا موزیک بکار بریم دور ما امینو بریم گاب نیست یک دو وارا کشه پلانگو بریم دالشی او وارا رقم 2 بریم دالشی پلانگو یک نشون دادی میریم اکای بیلان 6 7 جوش دا اکای امرون 4 اکای مصطفی 5 اکای علی جون رقم 1 این میخه تیتر کلش اکای میگیدا اکای امرون رقم 4 اکای علی رقم 3 اکای مصطفی رقم 5 اکای بیلان رقم 6 رقم 7 بریم دالش کادو بدن 1800 او شوا ایو من دالش نه کومیل دوست اون باشد که گیرد یک عروس دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست پول پارتو خب اکای خوشبخته برآمده پروژه در سخت شده در زدن یک اکای بیلای نگو هی روز برآمده در پروژه سو شده در زدن یک بریم دالشی زنده باشه شوی نه زنده باشه بریم ایو این اکادونو سه تقسیمه گفتگو توش است رقم 2 میریم اون شما کدوم میزنه اکای امرون شیرپلنگ راکت همه کشه نه اکای امرون راکت همه کنه رقم 3 رقم 4 رقم 3 اکای علی جون شیرپلنگ 500 روبل دیگر دونه شیرنا
رقم 5 اکای مصطفی و شیرپلنگ گیدی 1500 دیگه اونا میریم. اکای بیلان 1400 دیگه اونا میریم. اکای مصطفی کجاش اکای مصطفی و اکای امرون. اکای امرون پول خود داره های در کجا کیوز نمیده. اکای امرون تی خراش چلاوی بعد تو که خراش نیکتن لبید حفیظ. میریم اکای امرون کجاش شیرنار. نو خلاش نیکامون نیکامون اکای امرون پولش آن شیرپلنگ 200 روبل دیگه اش. او مگه میری همه در برد ولی شیرین زنده باشیم. شد اکای امروز تی خلاش چلاوک بعد تو بگو نو خلاش نیکامون لبید اکای جان بگو. میکافون شیرین تی خلاشی رقم 2 همه در برد ولی سوپرتوی چی آ پولش ما خریم می کاس مده 1800 او شوا رقم 2 10 3 20 4 10 5 21 شد 6 21 داد 7 22 داد 1 3 تا اگر 11 میشه 11 بو رقم 7 او شواکای بلند او در و 7 زیاد انا ها شیر دید او خاک بلند 7 قد کیات اگر 6 7 او شا در و شیر و شیر اکای دودارم خوشون سروار دودارم اکای بلند کوبلای قد کی شانس می رفتگی نه داش او شا هیچ که قطعی شارو می داشی دودار چوک کردی دودار رو رقم خوره رقم صبر میکنه شاشه نه صبر میکنه شما هم از نه بود خطیش کرد هم اکای بلنجون دیدن خطیش کرد تا گرفتی می داشت اوش شواکا می داشت از زنده و شیشه نه زنده و سربلند خانم باش تو در این خانه مبارک شوا ایو میگه میری اکای علیجون 400 دیگر به اونا اکای بلنجون 2000 آد 400 داشتی اکای مصطفی 1400 دیگر ای ایزد بگی دیگه بگی امرون اکای جو میگه تا او اکای انا موجی شیرپلنگ اکای من 1100 روبل دیگر گل دعوا تا اکای کفو خطیش کفو رقم یک ساعت رقم یک کمی چون چند برای 12 میبرند رقم 2 رقم 2 11 میبرند رقم 3 رقم 3 21 میبرند رقم 4 رقم 4 20 میبرند رقم 5 رقم 5 11 میبرند 6 رقم 6 20 میبرند 7 رقم 7 خاکی خنه میبرند شیرپلنگ و رقم 3 میبرند 3 روینا 12 11 20 11 20 او شانگ رقم 3 میبرند رقم 4 او اکای امرون براد مو چوتی براد مو گیدتی براد مو پافتون براد مو ویدنید هم اکسان شو شده اکای امروزون پافتون شده بخلو کدوم سوی کنم میبینید ضعیفه پاس کنم تو اکای امروزون پافتون رکن تی خلاش چلاوی اجفار میری میری اکای علی جون 900 دیگه اونا اکای بیلان شیرپلنگ میگه همین قبول دارم که اونایی که همون یعنی 500 پارفای بود که 500 تو خیلی رنگ اکای بیلان بونه میداد اکای بیلان 1800 ای بخلو دیل یختون بود بخلو صبر ایدا اکای مصطفی انا کارت کی دارم اینجا اکای جان اکای علی جان کردی اکای مصطفی 1300 دیگه میری اکای امرون اکای موزیک شیرپلنگ 1000 دیگه بخلو شما خیلی رنگ یعنی اکو بو نمیتونی اکای موزیک یا بردن کامنت برای چانس بود
ака Алиҷон 07 газанҷоас о ака Эшинҷон оле ака Эшинҷон ҳамин кона мекашем пери феброшерӯй на асра ба дам мехун 5-10 минута тора дор фи мехунмуш мехезим ё мешинем шерпалаго то шумо ҷавоб давом метавонед акаку чанс мепартоя ака Эшинҷон сози хуби ако тои ака партова мехезим луч асра бихонумун шерпаланго миён занг мезанам акаи муҷиҷон миён занг мезанам акаи Мусафо занг мезанам акаи Билайҷон занг мезанам ака Алиҷон дар ватсап нез ман номерои тира намедонам ки занг мезанам дар ватсап нез гӯ ки ана тез накун ба ҳазур мехунам акаҷон мақсад ки ғайр аз намоз хондан ягон чизак дига мехунам миён 4 номер гимара гаврез акаишин ака Алиҷон бинавис миён назар ракета мекунам ака Имронҷон ман намозхона ҳастам акаҷон то омадан акаҷон набоша карта пас мегирам акаҷон да 15 Ahmet Akay için zang mezanım. Ana Akay Alijon 07 iltimos bana binavis khan numara Akay Bilayna medonum Akay Mustafa ra medonum Akay Imron na medonum Akay Imron tra binavis da Akay mujishka khan medonum na çek parto. Xidon nigahbon agar namoz ba mekhonum miyom. Au
Au! هم اکساق شما شروع نه ایو هم مگه میداشی او مگه هم اکساق شما شی پرنگو اکای علی جون رقم 3 شیر نه همجا کجون صادر کارتا دا بوزیای بریم دالشی ایو مگه میری اکاو کدام جا شی پرنگو آواز میتین اکای بلای رقم 7 رقم 6 1800 کارتا دا بوزیای ایو مگه میری دالشی انا اکای مصطفی رقم 5 ایو 1300 کارتا دا بوزیای میریم دالشی اکای موجی رقم 2 ایو 1002 کارتا دا بوزیای میریم دالشی هم کساخ شون شی پلانو کیای ادامو گزینگارو همینجا که گزینگارو اکای امرون رقم 1 رقم 4 اکای امرون ایو 250 اوش نمیان درسی با ایو میگه من با کارتا مثل شی پلانگو میدونی شروع نه اکای ایشون نارد بینو درسی نه اکای امرون نه این گلاسو تا گوشش مکجون نه خا اکای امروز ما تا چیزی هم اونو تو نمیفهمی بره شی پلانگو میدونیم او صاحب رقمو این اکای امرون گپ او اکای ایشون شما دی اکای امرون تو گپ می خطا فهمی مقصد میزنی دیر اوادی شیر اواد در نهصدش هم بزن در کدوم هاش مقصد ما که بزنی یک نه یک میقپیشا تو ما ممکن دیگه خیلی فهمیده باشی خیلی نمیدونم میریم تو ما بچه‌ها زنگ بودو یا نه اکای ایشون خالی است باز خالی بشه اکای ایشون صبر میکنیم شاشره نه او اکای بیلنگ اومد اکای بیلنگ اکای موجی اکای بیلنگ اکای موجی اکای امروز هیچ کس چه کفایت صبر کشه نه میکفایشه شه نه هیچ کس ادامه را صاحب رقم اکای علی جان سلام علیکم اکای جان میدونن شیر نه چون نمیدونن اکا دعوا اکای اکای علی جان زنگ زنگ باز میدونم میریم دالشی میریم اکای بیلنگ او گاو اکای ایشون خورش اکای بود ببافو خورم شه نه میریم دالشی او اکای مصطفی جان سلام علیکم اکای جان اکای جان ما میدونم شیر نه خب اکای جان خب اکای مصطفی را زنگ زدیم میریم دالشی کیمون اکای ایو میگه میریم اکای مهران جان سوزی خوبه اکای جان سلامتی ها سوال سیجا مناس کورو برو تینجا اکای جان ما او شیر اکای مادم اکای ایشون اکای مهران جان برای اسمود اکای موجی جان سلام علیکم اکای جان سوزی خوبه اکای جان میدونم اکای جان ما میدونم شیر نه محمد خب اکای جان گرم
акаи мужика занг заде шепаланго мерем кимон акаи имрон ҳамин ҷая я акаи билаймон ҳама сақ шунаде акаи амиҷон зуҳур шуна шена ана ким акаи билайна инҷа мемузме гап тамом ҳама сақ шуна шена всем добро пожаловать акаи билай ҷо шуд акаи билай ҳамҷаи ау акаи эшимад ҳамҷая акаи билай ҳамҷаи мужик рафти тамом акаи мужикам так дастам мама акаи дига мона мазам занам чиқе ки наёфтестам ша табот сабша чу яконгон акаи мужик нафаҳмид шена рӯз гапта акаи билай ҳама сақ шуд акаи билайҷон салом алейкум акаҷон бача мо шуморо гуфта мо агар бака хонаотон буред эфиро дада то гирон кунем бабутем да ҳоз бомерава дава акаҷон чӣ акадим дамҷо бугӯ чӣ хеле фотамо хешмекем мерем акаи билайна умедам медуроя ҳама да бурд бори шерпаланго ҳама да пеш равӣ мерем дарси боза давом метем шерпаланго мерсем рақамо холӣ шава бозӣ мекунем мерем пеш айбромада рақами 3 рақами 4 мекушем рақами 4 акаи имрон шегар акаи алиҷон ау мегам акаи алиҷон 4 12 5 21 6 21 7 10 1 ау 11 2 11 3 21 ира мегирем вара медоем шерпаланго 300 рубли вара ау ҳамаш беша саломатӣ бале акаи эшуҷон мерсем рақамо холиша медурем тамом акаи мужик рақами дura вара дурбарда вараша рақами 5 рақами 6 мерем акаи мужик рақами 2 акаи билай 7 акаи билай рақами 7 акаи алиҷон рақами 3 акаи алиҷон рақами 3 акаи имрон медуред акаи имрон рақами 1-4 шерпаланго рақами 1-4 акаи имрон акаи эшин акаи меҳроҷ акаи аминҷон зуҳуров мерем рақами 1 рақами 4 шерои нар варад медуред 300 рубли 1-4 акаи эшин гуфта 4 медурам як акаи аминҷон гуфта медурам мерем агар акаи имрон надурад гап нест акаи имрон будурори акаҷон бугӯ медурам пас пас менеси шерпаланҷон мерем дар 4 вара акаи имрон 4 медурам акаи эшинҷон 4 соли буштирова акаи аминҷон як айхел ракета мекушед на акаи имронҷон 300 рубли шена ракета мекунем мерем гап мез акаҷон 10 бор бигем бахто 10 бор медуруша акаи эшинҷон мерсем рақам холиша якум оша давози пластик шена ау акаи эшин оди хичи кор намеси чи шена мерем даварча зинда боши шена ҳама акса хуш омадед шерпаланго всем добро пожаловать всем добро эш акаи эш яка гирсан шена акаи амиҷон яка гирсан шена мерем ин акаон розия шерои нар ман ба акаҷон мара рақами 5 шона 6 мерем мерем акаи мужик шерпалан 700 гадона шена акаи билан шерпалан 1500 гадона 1800 шена мерем акаи алиҷон шерпалан 900 гадона акаи имрон ракета акаи аминҷон зуҳуров рақами 1 акаи имрон пул домад акаи аминҷон 200 гадона шена акаи амиҷон 500 омад 200 рубли гадона шена мерем далши акаи имронҷон шена пул домад акаҷон од мемонад шерпаланго ҳама да бурд бори каду мезана 1800 рубл ошава мегем мерем хуш омадед ҳама каса мерем ай рақами 6
کس بزن 1804 همون بگه بریم رقم 6 او سه دما اکای موژیک اکای بیلای او شوا رقم 7 22 بدای 1 10 20 بدای 2 20 بدای 3 20 بدای 4 33 بدای 5 21 بدای میلیون 33 شکست میلیون 33 رقم 6 شکست او شوا میرم رقم 7 او نه بیاید دستت نمی اکای میلیون 33 همون که کارتا داده میدم رقم 4 کارتاش دوری بعد اومده 33 دادش ترینکت دادش اینه دانشی کارتو بخوز پردامه بریم او شاباری او مگه شد پلانگو من درس به جنگی و همه در بود گوش شده نه زنده و شده نه شما هم اکتا او مگه اکتا بیلنگ من درس به جنگی او اکای او قربان جان برات تو خوش پلانگ سلامتی و سوز تیجا منال علیک سلام چقدر نجاری من هیچ بچه ها چون کور بور زندگی شدن خیلی سازی خوبی اکا امرو شیپران رقمات پفتورای میرم رقمی 7 بریم اکا علیون 500 اکا بیلاین 1500 همه 1800 3300 3100 رو دیگه دونم بریم اکا مصطفی 1200 دونشین اکا موژیک 600 اکا امرو پفتوری چاکا قربانجا نفهمید گفت شینا روستی نارز ما که قربون برا اکا امرونجا پفتوی شینا جواب میتی نفهم اکا امرونجا بو چوا شینا بو چوکا تی بود او کام تراک روز جمعه بود اینا استراحت کرد مخلوق بود بیشم اکای انا اکا امیجون همجا اکا امیجون اکا ایشن همجا اکا ایشن اکا امیجون همجا ای اکا ایشن رقم 4 میگیره اکا ایشن تمام اکا امرون میریم اکا امرون دا ایفی دا واسه ایت دا گپ نیست تمام نفهمید گپ تا اوکی میریم اکا ایشن رقم 4 اکا ایشن رقم که شیدن اکا ایشن رقم که اکا امیجون همجا اکا امی اکا امی رقم 1 اخیر شیدن میریم دارشی اکا امیجون 1 تمتون بزرگ با همون شیدن بشه اکا امیجون سال دربلی دیگه دونه شیدن او تموم اکا ایش رکت هم اکنیم میریم دارچه زنده و ششه پلانگو زنده و سربالان موشه همه دا برد بوری همه دا پیشایی همه اکوی که کارت ها دومه نه قربان جانوی جنات هم شه نه پروس هوای همی که سرعت گیتا ده همه آدمای که التماس نمیزنه اوخی نزدگی شد تمام حیدت من چی میگم من بخیدم حیرونده اکا ایش 300 پارت 200 دیگه شونا میریم میکفون شه پلانگو رقم 7 همه دا برد بوری شه پلانگو رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 آمد اکا ایشون 11 رقم 7 رقم 6 20 22 22 وارم 2 صدی
انشالله خب کجا عروض کنم همه گرم شدن انشالله من باید زنده باشم و عروض کنم هستیم بریم شیر پلنگو وارم بدونیم رقم 2 رقم 3 اکه مصطفی 5 بریم اکه مصطفی رقم 5 وارا سیصدی شیر پلنگو رقم 1 7 6 4 3 boş ama kasa şuna şیر پلنگو او میگه بریم اکه امیجون یک اختر شیر نه اکه امیجون یک اختر کارتا ناز بارد نداری بریم اکه بیلای رقم 6 رقم 7 بریم رقم 1 4 اکه امیجون وارم بدون شیر نه وارا شیر پلنگ افیا پیش 4 خالیمون 4 اکه ایشین جواب افیا پیش کنه اکه ایشین رقم 4 یک خالیمون اکه امیجون رقم گیر شیر نه دو نشون دو سوال کار دو نشون هست بریم tamam اکه امیجون رقم بکنیم 200 روبل دیگه 100 روبل شیر پلنگ داری اکه امیجون 200 افیات التماس پیش کنیم وقت هم پول پارتوی می اومده افیات پیش کنیم یا افیات هم بکشن ایسا بدونیم بریم درچ همه در بود بوری شیر پلنگو همه در بود بوری او میگیم ای زنده باش شیرین ها زنده باشید بریم به جنگیم دارشی الو اکه امرو من نفهمده چیزی نمیشم اونجا چی سمون چی بگم داری شیدن نفهمیدم نه گفته حکومت دا دیگه گرم ندارم برام گفتم نه دارشی تمام اکه دارم نشتو بخفگی باشه گفتم دار خوب دار بریم رقم 3 او اومد اکه ایشون اومد میرین همه در برد بوری اکه همینجا رکتا بکنیم اکه مصطفی 900 دیگر نمونا اکه بیلنگ شیر پلنگ 3142 2900 دیگر نمونا ایو ای 12800 دیگر توی میرین دارشی ایو اکه ایشون 300 پاوش 200 دیگر دوری ایو اکه همینجا رقم گیتن 500 پاوش 300 دیگر دوری اکه همینجا 300 روبل دیگر میرین دارش اومد اکه همینجا اکه ایشون التماس همین آواز میاد فهمیدم این آواز یا او بنویسین میرین دارشی ایشون خدا بریم میکرفون شیر پلنگو رقمی 3 اکه همینجا یا او بگو فهمیده تباشه همین پول پارتوی بدن التماس افیات هم باید پول پارتوی تا پیش کنه و افیات تا پاوز هم شوخه کنجان و رنگی چخل که ویدیو پاوز باشه افیات بر افتان میگه درچی مو او نه تمام میریم میکرفون اکه ایش همینجایی رقمی 3 کدو مثلا اوشتر شیر پلنگو 1800 رقمی 3 11 رقمی 4 اکه ایشون رقمی 4 22 5 رقم 5 20 6 رقم 6 20 7 رقم 7 20 1 رقم 1 21 2 رقم 2 22 22 22 براش شیر پلنگو 900 روبلی او جوی جنگ جوی ننگ جوی برادروی براد به دوره ورا 900 روبلی کدوی پاس میرسیم رقم 2 رقم 5 ورا کرد ایو میریم آدمای پاس بگی پاس همه نرسیم آدمای پیرو نمیرسیم اکای بیلای 5 تا 6 میدورم میریم شیر پلنگو اکای بیلای رقم 6 میدور وارد 1 7 5 3
امرون پنجگی اکا امرون اکا علی جان میریم اکا امرون رقم 5 اکا علی جان رقم میشه چند سو اکا علی جان 5 400 دیگه پارتو اکا امرون میپارتویم 7 یک خولی موشه پلنگو 7 یک خولی ای شیرو نار 7 یک خولی ای میرین دالشی اکا امی جان یک کدام دور اکا امی جان 7 یک دواره نه صدر خولی ای میرین اکا امی جان ظهورو بفیرا پیش یک همه دور اکا تموم 7 شیر پلنگو تمام بیرونا رقم 1 7 خولی ای شیر پلنگو رقم 1 7 مون خولی ای دواره نه صد روبلا کی میدونه شیر پلنگو مرحمت بنویسین اکا امرون جان 900 میپرده شیر نار اکا امی جان 400 اکا علی جان 400 دیگه اکا امرون پوش اومد میرین دالشی اوما اکا امرون جان شیر پلنگو جان ای اگه اگه کو عدس نمیدونم نمی میاد بنویس اکا امرون چند تقسیمش کنیم چی که کنیم گپ شما دو تقسیم گوی دو تقسیم سه تقسیم گوی سه تقسیم اکا اینا میخوام شما را شما برو اوکی میگم میشه ای شده زدم میشه اینا کو چند تقسیمش کنیم بگم تقسیمش کنیم اینا دو تا سه تا بره اینا سه تقسیمش کنیم روزی اینا کو اینا بریم دالشی شی پلنگو رقمی 2 رقم 5 برکر 5 شده رقم 6 میریم 6 اکه بیلان گیریم یک مو خلیمون 2 ورده بود 3 درو وردم 4 دواره بود 5 4 درو 4 دواره بود توی بلا خطا کشیدیم 2 4 باید یکو 2 4 5 بلا خیاط بخدا دیدی کافا میسو میریم 5 6 2 3 4 ها کاف خلی بدون 1 2 3 4 5 6 7 8 8 کنم بزنم اکای بیلای رقم 6 6 نه 2800 اود میمونم پراوینا اکا امرون پول دوم اکا علی جون پول اکا علی جون نیومده اکا علی جون کجا شده اکا علی جون اکا علی جون 400 یه شیر نامه پارتو میکفونیمش بریم دالشی اکا علی جون همینجا شیر نام اکا امرون قطعی اگم خواست برای اخو اگم سمی 700 روبله 800 روبله 3600 ویگی شاید 900 روبله برای اخوی در پس بی بختا اکا علی جون کجا شده اکا علی جون همینجا شیر نام او پاوش شیر نام دو تا خونم اکو شیر پلنگو اوخه که امرو آب نرخان تا بنویس چندی شیر پلنگو رقم 5 خطی کی میره و شیر نار رقم 5 خطی اکای علی جون همینجا اکای علی جون 3600 اکای بیلای میگم میرم 5 6 میره 5 یک هزاری 5 6 او یک تقسیم 5 5 تقسیم 5 خوش تو خیلی تگه شوجی اکای علی همینجا اکای علی اکای علی چه تشخیص بود اکای راسی اخشون شیر نار
Aka Alijon ço cavon şerna. Çe. Hı. Ne, pa telefon domadagi. Aysar ham numr mebun akajon Aysar. Tamam. Ne ma bu kafondan bigirem aka. Tamam. Mere şerpalango, mere dar şer rakami 5. رفتیم تمام من تیم ایمرون رفتیم از رفتیم اوکی بدای رقم 5 اکای ایمرون رقم 5 بسیار بعد نیست 6 22 بعد نیست 2 20 3 11 4 20 bu رقم 6 اکای بیدن او شای اکیم حدوز در اکای ایمرون بده من دارشی اصلی کارتوی نها او میگه من رقمی ها هم عدد بود بولی شیر پلانگو هم عدد بود بولی میگه من دارشی او میگه اکای علی جان همجا اکای علی جان او شوا من رقمی ها اکای علی جان همجا اکای علی جان اکای علی جان پاسا پاشنا اکای بلند خود میروا اکای بلند 1900 داشتی 3600 میشه 1500 2100 انا 2100 جمعی 1900 правильно 4800 میمونه اکای مصطفی 800 میمونه اکای موجیک شیفان 500 میمونه اکای ایش 100 میمونه اکای امیجان 200 میمونه شیرنر می داشتی او میگه می اکای امرو اکریم 1000 داری حوزی رو کنیم میسا بازو بکنیم چی خیلی فرق رقمی 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 گامه رقم 5 او 3 توز اومدی دفعه رقم 6 10 او رقم 5 رقم مصطفی اشتاد اول یکا پاس کنی بود ابوزی پاس درو مدکی نظر برین دالشی بولشی میش او اکای علی جان همجا اکای علی جان 07 اکای علی جان 07 شه نه همجا اکا همه کسا خشون شه پلانگو زنده و سربلند موشین برین دالشی نباشه رقم پاس بکنیم اکای امرو میتونیم چرا اکای علی جان 07 همجا شه نه نه اکای علی مصطفی جان باید 200 پلوه پریزورا автоматик мерен ҳалши ҳарақаи 6 акай алиҷон ҳамҷа акай алиҷон акай алиҷон ҳамҷаи соли хуб рафт акай билайн 3600 акай мустафо 1700 ман шигир ало чукай браҷон соли туҷи 1500 акай мустафоҷонуна 800 дошти акай мужик шерпалан 400 дигар мемуна акай эшин од мемуна рақам 1 акай амиҷон 100 дигар мемуна акай нестай акай имрон рақами 3 бутум та ям та пешаҷон я рақамати музем кам буда акай имронҷон рақами 3 бутум шерна о акай алиҷон ки пул ҷавоб бесе ки пули акай омадан бесе акай алиҷон ҳамҷа акай алиҷон акай алиҷон як минута ҳама акай ки нагирад ахир мета пулш омадан акай али ҳамҷа акай али
Акай Алиҷон вара буд шу рақами 6 варая зад, баъд дива як худ бурду хел 400 пафтагӣ. Бозира давом бутун Акай Алиҷон рақамта пас куниш. Чиқаре кун Акай Алиҷон ҷавоб тишена. Ау. Акай Алиҷон чиқаре кун Акай Али шигирихдо. Як ма дон рақамтун. Акай эши рақами 4 айхта шедан, Акай эши 4 айхта чира? Акай Алиҷон мегӯ ки вара буд шу рақами 6 зад 400 минус буд 400 рӯй кади як худ дигар будагиён. Бозӣ рақами 300 давом мета Акаҷон. Пул мақсад надорӣ. Чиқаре кунем? Бозӣ таба барам. Чиқаре кунам? Пафтори мақсад Акаҷон. Акай Имрон соҳиби ҷими Акай Алиҷон нагед ахир метушена. Акай Алиҷон ҷавоб тушена. Пас. Гамбез Акай Алиҷон шена шон Акаҷон ой зинда бош Акай. Сос телефонда наушин сос кун. Акай Имрон рақами 3 айхиди. Акай Имрон. Гамбез баъд икона номер без холиш Акай чин. Акай Имрон рақами 3400 рубл гад мона. Берем далши. Гум ки дафт телефона. Берем рақами 5 6 рақами 7. Акай Имрон рақами 3 айхта. Акай Алиҷон хушон шена зинда ва саломон бош Акаҷон. Эн нарад бинам мери. Чоқай бахаҷон. Рақами 6 20 рақами 7 шигирих добра 12 чоқай 4 код веси рақами 1 шерина 11 рақами 2 21 4 рақами 3 20 рақами 4 11 хай сод баъд дан рақами 5 11 шер паранго 20 я 21 дорем бо гуфтум вала шуд ки нашуда мерем 21 20 11 Uma şav basmıyor ve şom da basmıyor. Galiba şu kadar. Au meke mere şerö nar. Akay İmron rakam ise şerö nar ayxta Akay İmron. Rakam ise ayxta şer falan. Yama sol sicam ki. Dura o şabale. Digan ama sol si. Dönü vereyim. Pardon, خدو. Kami dü takam. Mere şey palango ala kami se. Dina o da roz istirahat şeyna. Mere dar au. Akay İmron. Hazır sesat. Gavaz akay işraktar ke şeyna. Akay bilan 3400 همون خیلی ای کیجو وقت دو پروسا دینا زیگ بود Akay Mustafa 1400 Akay Mujik 400 900 ya şehirler Akay Eşin Akita Akay İmron da neyse Akay Amijo şehirler memata o şehirler Akay Amijo rakam ya memata o mel darşi Akay Eşin Akita ki Duta Akay eşi 500 pafisi 400 mı? O yoldamış. Verin dalş hamada burd bori hamada peşave rakami semerin. Sof rakami hafnayın bırak. Omad Akay eşi omad. Akay bilay hamid şarofat hamid hafta ki çeşitli zay. İş ismi şadi asas şart buzdayım rakami du borda kadın bud aliş kar. Kati haf şey çizer hamide bud. Akay mujik kız aliş kar şeyda. Rakami sey. Verin dalşi. 20 4 22 5 23 6 20 این تاری برات رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 11 bu رقمی 5 oşa beni darşi beni şey parango رقمی 6 Au, pardon mi khidot aslan. Verem dar şer falango.
چی بود گفتم نمیزنم یک ذره کن جامعه ذکر اینجا بخدام تمام بخ اونا بود تمام بره دالشی او زنده باشه شروع نه زنده و سربلند باشه می جنگیم قسم خوردم فقط بره دالشی پرانگو رقم 6 کی چه نفهمیدم اکا این ما گفتم شاه مدینه بخدو اکا امرون 1200 گردون شینار اکا بلادیون 3200 گردون اکا مصطفی 1400 1900 گردون اکا موجیک شیرپران 800 روبل دیگه دونا اکا ایشون 300 روبل دیگه دونا اکا همینجور رقمی که با افرا پیش میکنه شینار من دارسی او اکا همینجور 500 پافت شینار من دارسی اکا همینجور 500 پافت правильно ما بدرو بینم نه خب پیدا زنگ کو بینیم اکا همینجا 500 پارت 400 گشت اونا میره دالشی یو مگه میریم اکا همینجا افیلا پیش میکنه شیرینار نه نیست شما اکا همینجا افیلا پیش کنه اکا همینجا پول دارم اگه افیلا پیش میکنه رقم 80 400 گرم اونا میرم رقم 6 20 7 20 1 22 22 3 21 4 20 5 21 bu megan raqam midinam mezoyi raqam midi bozoid o şakay bilayn akay mujik toyiz akay mujik bu megan raqam midinam mezoyi nam mezoyi şerina bu ma megun logo karta mezoyi xejder mezoyi ya zoydan adra bu zoydan megira fakat sabır pul sabır jalaka şerina akol odamay ki çi xelifatın hamu ximay şumuş bugün şerina akay basanda xşon aka بده دالشی اکر بسانجان رقم خولش کردن صبر میکنیم مشاشره نه صبر میکنیم رقم خولش ها اکر ایشین میتیم و درش میریم اکر امرون شیرپلان 1100 اکر بیلان شیرپلان 3000 او اکر مصطفی 1800 اکر موجیک شیرپلان 1300 اکر ایشین 200 اکر همینجا رقم یا 300 میره درش رقم 300 اکر امرون همه کسا خشون شیرینار ایو شف در کجا گشته ایستی شف جون رقمی 3 20 رقمی 4 هم اکای بیلای یاد هست بزنم بس دسته رقمی 4 20 5 10 6 22 7 12 1 22 2 20 22 bu میگه رقم یک ورق کردن نمیتونه این رقم یک ورق که شی پلانگو bu اکا همینجا میگه رقم من ورق نمیکنه نه اکا ایشون گفتن خولیش ها بتون شینا خولیش ها داخل رقم نیست خوشحالش شینا بری دارشی و انا بدون رقم 6 رقم 1 5 اکا موجیک بریم اکا موجیک رقم 2 اکا مصطفی رقم 7 این رقم 5 بری دارشی اکا ایشون 4 اکا بلاین نظر رقم بلاین اکا ایش رقم 4 بری رقم 7 3 اکا بلاین رقم 7 اکا بلاین رقم 7 بری رقم 3
اکا ایش بازی کردن بی رقم خودش هم میتونه کی میره دقت رقمی سر اکا امرو نام دور شینا من دارشی اکا ایش دو ساعت دیگه پاره شینا من اکا ایشون بازی کردن بی رقم خودش هم میتونه شینا من دارشی چند var کار شش نشون داد حقم هفت بریم علیشکن قضیه کلش مخه جون بریم بارا اکا امرو بارا نمیسد دیده بولو اکا امرو رقمی 5 رقمی 3 تمام دارش هم پولش 1800 شما او میگه شی پلنگو هم اکسپشن شده از زنده و سربلند و خاناباد داشتین میدیم کدوم میدن 1800 شما تمام اکا امرو دیدوش شینا نه دیدوش وقتو میده دارشی او شارن کدو میدن بالا کدو میدن او شاشرنا او میگه من دارشی زنده باشه گپ تمام میریم اکا 3 تقسیمی گفتگی من رقمی 7 شش نشون داد правильно 5 2 5 سر رفته نیسای میریم اکای مصطفی 1500 اونا انا اکای موژیک 1000 به اونا کا اکای ایشون که جوشی سر دیگه پارتاکا جون من دارشی اکای بیلاین رقمی 7 2700 اونا اکای امرون 800 اونا اوه ما رفتیم اکای ایش 500 پارتا 400 دیگه شونه میره دارشی او روز جنگ اکای ایش نه روز استراحت شد میره دارشی همه تو برد بوری اکای ایش نمود اکای ایشن آمد اکای ایشن 400 گل اونا کس مثل آشا 1800 بود رقمی 7 21 1 22 2 21 3 20 4 10 5 11 6 11 او اکا امیجان چاش نرسا میری او شوا با 22 زدی میری دارشی پراوینا بود پراوینا میری دارشی اکای امیجان او شاشه نار میری دارشی اکای امیجان رنگ اکای امرو من این سهار گفته تا که باشه مونا میزنیم این اکای امیجان نکنه سما میگم که لبوی کارتا میزنه 18 سلام اکای کارتا میری دارشی او شوا اکای امیجان میگه میری دارش همه جنگ وقتی میری دارش رقمی 2 ابو بگی دیگه بریم هم اکسق شده اکای امرون 700 اکای بیلان شیپران 2700 بود 2500 اکای مصطفی 1400 اکای موژیک 900 اکای ایشن 300 اکای امینجون 300 2100 شیدن من داشتی همه دا برد بوری بریم رقمی 2 21 3 10 3 دا بحبشه کارتا بود رقمی 4 22 5 11 6 11 7 20 1 11 ده bu raqami çoğu şarkı işin ben üstüzden beni darış hamada burd boru şeruna hamada burd bori au mege men dar şey falan go
اوه مگه بری درشی اکر ایشین او شاشه نه اکر ایشین ایفی تفا او یردی اکر ایشین همینجا اکر ایشین بمن اکر 5 اکر ایمرون شیپانان 600 اکر بیلان شیپانان 2300 اکر مصطفی شیپانان 1300 اکر موژیک شیپانان 800 اکر ایشین شیپانان 800 300 400 زد اکر امیجو شیپانان 1900 منو دالشی همتون دا برد باید اکر 5 32 6 10 7 22 دایی 1 22 21 دایی 3 24 21 bu اکر 5 او شاکم یه ببر اکر 6 ببینم که چپان آدش کنه شده او مگه شیپانانگو هم اکسف شما دیم به زنده و تربالان و شده نه بینه دالشی زنده و شاکر زنده و او شاشه نه بریم دالشی می جنگیم شیپانانگو می جنگیم گپ تمامه که می جنگیم او میگه میره اینا 3 تقسیم شده دار اکر 6 بریم اکر ایمرون 500 اکر بیلان شیپانان 2100 اکر مصطفی 1800 نوشیده اکر موژیک 700 اکر ایشین 700 اکر امیجون 1800 شده به دالش اکر 6 اکر 6 20 اکر بخدون شون شده اکر 7 اون اکر خولت میشه شده اکر 21 اکر 1 10 اکر 2 21 اکر 3 11 اکر 4 32 اکر 5 21 این دو بو اکر 4 بابا همون 32 زد او شما این اول چی بگو مخی شیپانانگو 14 5 بریم به دالش او اکر بخدون سوزی خوبی شده نه سلامتی و زندگی و کار و برو تفیشیدی کرو ابرشنی все нормально давление павление او شانسی او دار گیرونده اکر موجی به دالشی اکر ایشین او شاشه نه اکر ایش همینجا شیپانان او مگه زنده و شده نه هم اکسا شما دیم او رقم خودش رقم اگر رقم در اکر ایشه بتیم باید دیگر شده نه من شاشه شیپانانگو صبر بکنیم اکر ایمرون 400 اکر بیلان 1900 اکر مصطفی 1700 اکر موژیک 600 اکر ایشین 1200 اکر امیجون 1700 او میگه میبر اکر 5 20 6 11 ایمرون اکر چند ایده اکر دایک شاکر شوال مثلا اکر 7 20 اکر 1 22 اکر مین اکر 2 10 20 اکر 3 21 4 12 او اکر امین شیپلان او شوا بره دالش اکر 2 گپ تموم های دیگه گپ سال میکنیم اکر امیجو او شوا بره دالشی ایو میگه میریم اکر شوه پرو همه اکر در کنار بزرگ کرده وقتی اکر شوه سوزی خوشه نه
همین سه نمیز نباشه یا بور همین سه بزن که وقتش خیلی شوا کوتاه شد اکه اونی بخته دینا کوتاه خیلی رفتم چند کنه خدا بود دینا جمعه نبود استراحت بود رفت اونجا کوتاه خوردم یک شیوت کردم کوتاه دا بخته تاجیکستان دادم داره اون نه شما برای همین غریبی ها برین دالشی خدا باشکر اکه امروز 300 اکه بیلان شیفران 1700 سوزما سوزما شد سوزما چی باشه اکه بیلان 1700 اکه مصطفی 1600 اکه موجی انا 500 اکه ایشون 1100 اکه امینجان 2200 شیده برین دالشی سوزما چه شد رقم 2 20 3 11 تو زمانت پازد تو زد چه که با اون پسافرات رقم چو 21 5 20 6 20 7 12 1 11 اکل ایشون او 20 20 پراویل او شاکل ایشون دو تا پارتو کرده رقم زد بره دارشی اکل ایمرون سوزما چه شیداد بره دارشی او مگه شیپالانگو اوش اکه ایشون همجا اکه ایشون این بچه اکه تیشی نبوز هسته ای بخدو آنی خیلی بزرگی کار اکه ایشون زینده و شرونا بریم پنج اکه امرون 200 اکه بیلاین 1500 اکه مصطفی 1500 اکه موجی 400 اکه ایشون 1600 اکه امینجان 200 2100 یعنی من دارش رقمی 5 اکه مصطفی 11 6 11 7 20 1 10 2 22 3 او اکه سلیمو 21 4 11 اکه موجی نکنه سزاد او شاکه موجی گوینی دارش پراوینا اکه سلیمو خوشان شه نه سوزی خوبی شه فلان سلامتی و سوز اکه جان بخشیش دینا ایفیا زن داری که ایفیا سرن تکی که موهو دادو کورک موهو دیگه فرموش کنم کنم فرموش دیر اومد هم دیگه برای عدد سالک شوشا چه پگه با عدد شوشا دیگه سوزی خوبی اکه سلیمو او با میگن که رقم میدونه بزنم هم به چوی رقم سیاه بونه دار رحمه زینده و شرنار بریم رقم سی اکه امرون 100 روبله یاسال است ایپا کدام منه ایپا کدامی منه ایپای کدام منه سه بگذار بله بریم اکه بیلاین 1300 اکه مصطفی 1400 اکه موجی 900 اکه ایشون 1500 اکه همینجا 2000 خیلی بریم تو چیگه باشه داشت رقم سه فقط 10 میاد 21 10 21 من 22 بیش رقم 4 21 نمیزدن تماشا کن رقم 5 ما تماشا کن رقم 10 رقم 6 20 نه رقم رو ما تماشا کن شده رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 او شاوان میونه 28 کاش من درس رقمی بو همین سه بریم او مگه شروع نه او مگه صبح نزد ها
اکای بیلن همه خیلی گفتم 6 تا دیگه از سال والله اصلا حال میگم مثلا زبانی بگو اوخه اکنم کارتا تو بگو چند تقسیمش کنم تو در چه مخوره چند ببروش چند ببروش تو همون بتایی تمام کدام بگیرم اینه با سی من اخمی سی حیرون دارم اکای امرون او اکای بیلن 1100 اکای مصطفی 1300 اکای موژیک 1400 ایو اکای ایشون ایو 1400 ایو اکای اونجا 1900 من داشتی تمام تمام بله تمام من رقم سی با 20 رقم چو 20 5 23 6 21 7 20 1 21 2 20 تو بو رقم 5 او شامل رقم 6 نگوی خالی اکر بلنش خالی شه نه من دارشی اکر بلنش خالی شه نه خالی رفتا اکر بلنش جاب نفر شه پلا اکر امروز سه پافتونه که پاس شه نه من دارشی بریم اکر بلنش نه اکر بلنش نفهم اکر چه نگی بفرق جون خوب من گاب نیست میرین اکر مصطفی 1200 1800 تویست میرین اکر موژیک 1300 اکر ایشون 1300 اکر امیجون 1800 میرین دارشی میرین رقمی 6 20 7 21 توزی چوفتی ما اکر بیلای اگرون چرا تو اکر بیلای رقم گفتو کی اختا که گفتو 7 هر چیزی دیگه رقم از سال رقم 1 همین رقم 10 2 22 3 10 4 11 5 10 بور رقم 2 اوشا aysen benim bu. O kadar bile acaba bu şuradan şeyden اگه ben ganda گفتم بخش ما پرسن şeyden دل من قرار بگیرم میدین اکر موژیک اوشا Au! Bu میگن که رقم میدونه مزویا یه مزویا کاکا بریم رقم 3 اکر امران جان پافتو شدن بریم اکر بلاین 700 دیگر اکر مصطفی 1700 دیگر اکر موژیک 1800 دیگر اکر ایشون 1200 دیگر اکر امیجون 1700 رو دیگر ببین درشی پس بیا از اکر امیجون اکر ایشون önce اکر ایشون اکر ایشون
Ака Имронҷон васам ҷавоб метавонад карте. Ахзак даишам сухан тагутем буд дазанам карте ягон мурад ба мин худи. Ака эш ҳаминҷа ака эш набоша. Акаи Меҳруб ҷа ака бахай ҳаминҷа Шерпаланго. Окей. Ака эшин рақами сера битимуд. Ака эшин рақами сера битимуд Шерпалан. ва дар дигар кас метавонад то ака Имронҷи шафтам мерем. Ака эш рақами 3 ва 4 Шерпалан уна 1000 ана 100 рубли дигар мерем. Якон гида. Охир додида так якон дигар хиёл кардам ё фаҳмидам. Ягон каси дастан истодам. Мерем. Тамом мер дар Шерпаланго ав мегем. Рақами боз се мер ака эшин рақами 3 10 ҳам 10 охир рақами 4 20 5 20 6 21 7 21 1 23 ау 2 20 бу рақами ака амиҷо ошамин рақами 2 ака эшин рақами 3 ва 4 Шерпалан айхта ду рақам ду рақам ду буд шакид. Бере дар шин нар то ҳам аксар шо шевинар. ау зинда боши Шерпаланго. نه کاملی ما با شما هم بفرستنگی میریم دارشی میریم دارشی یا از اخم بدیم اکم اینجا شوا چیکه پیجا اکم میروش هیچ گرمت بوزی رفت شیه نه تو دوست مکا میریم دارشی اکم بیلین 500 اکم موشیک اکم بیلین من نگذاشت ما چی گفتم بخدا در دل مردم مون اکم موشیک اکم مصطفی 1600 میمونه اکای موژیک 1700 میمونه اکای ایشون 900 دیگه میمونه اکای امینجون 2200 دیگه میمونه دارشی اکای بیلن بگو وقت بعدی معلومه میمونه رقم 2 اکای میروج اکای مشخص شینا رقم 3 11 رقم 2 11 رقم 3 10 4 او 3 10 اوشا تینکش کرد 5 20 شما هم اکثر Şerpalanga 6 یو 22 نه تو می رقمی 7 10 رقم 1 22 برای اجازه کرد رقمی می توافی برای اجازه کرد می دارشی نه تو می Şerpalanga اکای بیلاجا به خدا بگو در دل مردم منشد نه می دارش او میگه Şerpalanga او میگه اکای بیلای همین جهات شده او رو اوشا اکا امروز Şerpalanga da ama boyutuna farklı. Zinde boş akam. Beni daha şey. Çorza sen pamir. Akan İmron bu ama akan خونش میخشن. Akan bilan Şerpalanga 300 دیگه اونا. Akan Mustafa 1500 دیگه اونا. Akan Mujik 1600 دیگه اونا. رقم چند میشه؟ اکر ایشون 1400 دیگه 1300 دیگه 900 دیگه داشت کاکا. اکر امیجون 2200 شکر 2100 دیگه دارم دارشی. گام نه اکر ایشون اوج اکتر میشه نه کشی اکر. جای نمور تا بیام.
aynış. این اکا بپارتون تو اکا نه داشتی او مگه من اکا پا اکا برا اما خوبه اکا پا یا باز عندي میگم بپرس بگم باخود دید من ارمون داره اکا 5 20 اکا 6 21 اکا 7 11 اکا 1 10 اکا 2 11 اکا 3 22 اکا 4 20 bu rakam ise ondan sonra çun tane koyar bunun kartada. O şamegi benim rakam pan. Ya kay ana. Onuşa akay bilancoy baxı yo dadil album anamı. Benim rakam ise ya rakam çok. O şava. Akay mujujon akay hazır talaga sar digada خود tamam olmuş şeyler. Akay mehruj hamca akay mehruj. Ne darşi. O akado sabun mesela sen konuşamak için tomu cangi. Au mege şerina au mege. زنده باشه شه پلانگو رقم 4 رفتیم بریم اکای بیلاین ایو میگه میاد اکای ما سال دیگه شینار اکای مصطفی 1400 دیگه اکای موجی اومش شینار اکای ایشون 1700 دیگه اکای امیجون اکای امیجون که باشه 1000 دیگه شینار من درس رقمی 4 رقمی 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 خاک کنه bu رقم 5 اکا 22 o şanımı رقمی 6 правильно اکای موجیجون پافتور شرینا او اکای موجیک پافتور اکا اکای بیلاجو هاد رقم پافتور اکا جون هستیم من قبل اکای موجیک شرینا شما اکا جون زنده و سربالان و شکر او میگیم خب بگم بدون بجنگیم اکای مهروج کردون تمام اکای موجیک توگلا شرینا اکای مهروج رقم میدونم بگی شیرپالان رقم 6 میریم بگی تمام میریم درشی اکای بیلنجون هر رقم پاسپورت شرینا اکای موجیک روی کن شرینا یا بوبی که اکای موجیک بخمی رفته گه تا او اکای موجیجون اکنیم حضور تاریخ کن شرینا میریم زنده و شکر الله نگهبان شرینا آم زنده و شکر آمد زنده و شکر جو میریم اکای بیلنجون هر رقم پاسپورت صد پرتاکا جون اکای مصطفی 1900 شرینا اکای موجیجون شما شرینا اکای مهروج اکای مهروج رقمی 2 raket mekinim akan eşin hazır 500 akan aminjon şerpalan hazır 100 benim de arş زنده باشه شرینا زنده و سربالا باشین akan تو برای akan bilayn akan ana mehruj شرپران میمونده 600 رو دیگه به اکای بیلای نگفتی ده هزار بود نگفتی حکومت چی گفتم شینا با خود عدیل عربان موندی رقم 6 اکای بیلای رقم 6 20 رقم 7 20 رقم 1 31 1900 جون به داشی رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 خاک خنک
این کارتا زد اول شکمه دارش او میگه شیر پالانگو به جنگیم اکایی بلنجا پاسپورت شیر پالان رقم 1000 رقم دو بریم هم اکساق شون شروع هم اکساق شده پس tamam akar milyon buna şey var lan aktan ekranım beni darış. Akor akam ya kholiş akar bilen paso şeyler. Beni darış. Au mege şey falan go. Au mege. Akar amin da hazoru 500 doları şey falan. Kartaza akar buna biz merim. Akai Mustafa rakam 5. Akajon hazoru ana 800 rubl gadona. İyi mege beni darışı. Akar Mehroj رقم 2 600 500 دیگه دونه بریم دارشیم ایو میگم بریم اکل ایشون رقم 3 و رقم 4 ایو میگم 1300 دیگه دونه کنم بریم دارشیم اکل همین برو اومده اکل بلاین tamam روز میکنم اکل بلاین جواب شیر نه او اکل همین بلاین زد کنم شیر نه tamam اکل بلاین به ما بخدم اکل کردن دیگه خواهیم اکل بلاین 6 7 رقم میکنم بریم رقم یا خولی ای اکل نه ما دیگه چی پرسیدن اکل بلاین دعدل ما هرمون مون خامی خاک این خاک شبو اکا aha نمیگو اکا خیلی گپ گنده گفته خوب گفته مخا که بخدو فکر اون دا فکر طرف دیگه دیگه یک حالیش کنون یکا شاش یک حالیش یه هفته بعد حالیش کنون هفته نه شش یک اخدود شش یک بریم دارش خب قابلس بریم میتونم اکای شو اختون اگه اکای راسیا رقم هفته میگیر اکای راسیا بریم اکای راسیا رقم هفته میگیر شیرناک tamam اکای امیجون روز کسی شیرناک tamam اکای راسیا رقم هفته اخدود اکای راسیا چند سه پافتا شیرناک بریم اکای امیجون 2500 بگی اوشی چاوا او میگیم اکای بیدن 800 پافتش 800 رو دیگه شونه بریم دارشی اکای 400 پافتش 300 دیگه دونه بریم دارشی همه دا برد بوره همه اکای ایشون خود 1300 رو دیگه دور اکای ایشون چند سال دیگه 1300 دیگه دور اکای ایشون جو دور رقم دا بوزی های میرم رقم 2 رقم 2 شروع نه 20 3 رقم 3 11 4 رقم 4 10 5 رقم 5 22 6 رقم 6 22 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 22 22 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم وارش 300 روبلی وارش فلانگو 300 روبلی میریم او وارش رقم 5 رقم 6 گپ تموم اکای مهروج درا جوش دادر وارد میریم اکای مهروج رقم 2 گپ تموم اکای ایشون 3 و 4 اکای 3 و 4 میریم
ایشی 3 و 4 رقم یک هفت پاس یک حرکت بلند بدورم دارا شیپالانگو رقم 7 پاس کرده میریم شیپالانگو رقم 7 اکل بلند افلا پیش شد نه بله رقم 7 دوارا خولیم و شیپالانگو اکل بلند رقم 1 بدورم اکل بلند بله دارش 7 خولیم و بالای 300 دا او چند اکل 5 شده رقم 6 بریم هم اکل بلند رقم 1 بدورم شیپالانگ زنده باشه او شیپالانگو رقم 7 دوارا 300 دا خولیم اکل بلند چی ایفش خواهش ما حیل زنده باشه شیپالانگو هم اکساق شده نه هم اکساق شده من دارشی اکل بلند ها بچه یک هدرون شده نه نسته کمی 6 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 1 2 3 4 5 6 اکل بلند دیگه که بچه هم افشان 10 روکتون اکل پیش کشه نه میریم اکل مهروج 300 200 روبل دیگر دونا اکل ایشون 700 روبل دیگر دونا میریم دارشی رقم 6 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 11 رقم 5 11 20 20 اینم بگیریم کاروچی 600 روبلی برا تو رقم 3 4 5 رو تمام 600 روبلی برا تو رقم 3 4 5 رو میتونم اکای بلند افیلا پیش شد نه ای در اکانت هستا بله 600 روبلی کمه داشته پلنگو 1200 یک بود برای 6 رقم 1 میریم اکای ایش بگم 3 و 4 رقم 5 کمه داشته پلنگو خطا که ایشون بدون رفیق یک خطون بریم رقم 5 600 روبلی اکای مصطفی همه داره شده شیپالانگو جواب بده پاس بنویس اکای مصطفی پاس بگم یا اکای بگم پاس هیچ کم دوزه رقمش بدوریم اکای مصطفی 5 اکای مصطفی رقم 5 میل دارشی او اکای ایشون شیپالان 500 روبل دیگر اکای کشینا شش نشون داد اجدو میرین یک کار خوریا اکای ایشون 500 روبل دیگر اکای که شیپالان جون 500 دیگر اکای کنیم 700 روبل دور 500 دیگر اکای کنیم میکفونیمش میرین دارشی او 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 او بی
اکای ایشون 500 اکتن کشیدن. اکای ایشون 500 اکتن کشیدن. اکای مصطفی 1200 آد میمونه. میگه من دارم. اکای ایشون همینجا اکای ایشون 500 اکای ایشون 700 رو کردیم 500 چون 700 رو کردیم 500 200 رو دیگه شونه. ای نره من دارشی. هم اکساق شون شه پلانگو پسین دوبرو پاجال وار. از زنده باشه. Akşam biraz şans свободный место нету. Свободного то есть. Şans будет, брат. Подожди, брат, а сейчас şans будет. Ben aka eş nomad mekafon şey palango akam yaka. Ki khati 500 mera. Ki 500 mera şerina. Aka junu 500 kime şerina. 500 okey mega 500 okey. Okey. Aka eş hamca aka eş. Daha 400 kadar aka eş hamca ka. مکافم رقم 2 اکا ایش همجا ای رقم 2 11 اکا ایش همجا اکا ایش مکافم رقم تا رقم 3 ای او ترینکاش اکا ایشون چور دو رقم دور آلادون 21 5 10 6 خود کنه برد رقمی 3 o şabeke için de adı çoğusu asalın kartı bu izlet. Farklı bir şey. Ve daha şey rakamı çoğu ve zinde boş. Ham akasak son şöyle na. Ham akay bilen, hamca akay bilen ya oğuz vurur şey na. Ya Avrupa bir şey falan öfil bakın kapoş da gel. O tamam hamca bla. Zinde sarbalan şöyle na. Zinde sarbalan konu robot bir şey. Au megemelim. Ve na kuma rakami çoğu. Akay hakim jo ho akay hakim şey falan şoma da akay. Narad benim avuma ge akay hakim çoğu akay da hakim jo salamat jo zindagi koru buru kuru abraşe kag normal. Akay Mustafa 1000 saat akay Mehroj ana saat akay eşim 2400 maşina saat akay bilayn şey falan 400 akay Rusya 200 دیگه دونه. من در چه رقمی 4 او جو خلاص رقمی 4 11 اکا حکیمجو رقم خورده صبر که میشه شینا اوچا دارم سکجو رقم 5 20 رقم 6 میشه شی پلانگو 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 او bu رقم داکه میرود او شاشینا و 22 زدی правильно بره درش گلی ترزا پس سایمون نوسترا خوش میگه خوش برزا ایو میگه اکای حکیم جون او میگه شیر نار زنده باشه اکای بلان جون او میگه شیر فلان زنده باشه که او زنده باشه ای نار کاملون ما بوشمون هم روحان هم جسمان هم اتفاق میفهمیم میرم رقم 2 رقم 3 اکای مصطفی 1000 اکای مهروش 600 اکای ایشون 2200 اکای بیلاین 200 اکای راسیا 100 درولگی تونم من در چه رقمی 3 رقمی 3 20 4 12 5 این داره او میگن 26 11 27 21 1 22 21 اینم بگیریم برام بدون şey palangos ve saldırılı هم aksak şu akacına bana bedre se saldırılı au hafta baraka bana şu rakami hafta rakami dömer darşi برام بدرویم اکای مصطفی 5 میریم
اکه مصطفی رقم 5 بریم 3 4 6 1 صاحبو رقمو اکه ایشون اکه ایش همه جایی اکتوشن Duran Gabriel soyboş. Aka eşin aka bilen vara da da şey palango au. Aka eş cevap et şey ne? Aka bilen aka eşin aka eş se o çoğu dur orada men darşı. Aka eşin var zaten. Eşe fışkı. Aka bilen rakam yak şaş. Yak şaş aka bilen. Aka o fiş kafayı ne kolay çun. Joy. Aka hakim. رقم یک شش کدومش زمین میکنی؟ رقم یک شش بریم رقم یک شش پلنگو شش اکه حکیم تو کشیده اگر سوی بشنوه داخل بتوشه نه رقم یک چیز زمین میکشه پلنگو رقم یک شروع نه او رقم یک شه پلنگو سه سالی اکه حکیم جون سه سالی شه نه بریم دارشی رقمی هفت نشون ده رقم یک بریم رقم یک خوله شروع نه و اکه بیلن برادره با خورده بریم بریم او رقم یک خولیمون شه پلنگو دواره سه سال رو رقم یکم خولیمون دیسته انا ها این باید چطور میشه رقم یک نیش کنه که شروع نار بریم یک خولیمون عیده میخوای دو سه چور پنج شش هفت دو سه چور پنج شش هفت دو سه چور پنج شش هفت یک دو سه بریم دارشی اکای مصطفی شیرپلان 700 روبل دیگر ایو میگیم اکای ایشین شیرپلان 1600 روبل دیگر ایو میگیم اکای ایشین اکای حکیم پولوان آقا شدیم بریم دارشی یک دو سه چور پنج شش هر ما در برد باری شیرپلانگو کدام مثلا 1800 روش 1500 روش بریم دارشی میکفون آمد اکجون میکفون شیرپلانگو رقمی 2 کس مثلا او شما 1500 روبل یا رقم خولیه بریم 2 12 3 21 4 21 5 11 6 20 7 21 21 21 21 soygu rakamı ha 500 bara asali karton nişane 3 karob dade ha 500 bara şeruna 500 bara şepalango ana رقم 1 رقم 3 رقم 2 رقم 3 رقم 7 اکه مصطفی 5 گفتم دور بریم اکه مصطفی 5 شیرپلنگو برای 500 soygu رقم 2 6 اکه میروج دو گفتم دور بریم اکه میروج رقم 2 اکه حکیم شش دوری پافتور بلک حکیم بریم اکه حکیم جو 500 پارتشه نه ویگش 2500 من داشتی او again سه نشون ده اچون بریم همتون دا برد بوری شلوی نر زنده باشن خجانه ما زنده باشه بریم دارشی ای در پروبله اکه علی یک مقام شیر نر
شما نکردی جون یکون در مختم شیرنار دروغاله شدتونی اکا علی جون صدی خوی شیرنار سلامتی رو صدا که جون اکا علی بگه گو بولوی هر یک دردی هست بولوی هر یک غم هست بولوی هر یک بره هست نه دردی صبر میکنه میشه بریم رقم 4 بریم اکای مصطفی دستاد اونا بریم رقم 2 اکای میروش صد دیگر اونا اکای حکیم جون آو بشیم بعد اکای حکیم جون رقم 6 اکای آو بگیم اکای جون آوش دگه میکفون 2500 اوشا شوی پلنگو هیچ که قطعیش که نمیره شوی پلنگو یک موسیم برف 500 700 600 برین شوی دا او بریم دو خط 700 که میره 5 500 که میره 2 برین 500 700 تک جوش تک بزن کمون شوی دا اما کسا شون شوی پلنگو میکفونه شوی دا میکفونه او again دو پان هفته که شاید پلنگو جواب تیز دو چرا اوکی شاید پلنگو بجوین شاید نه اکید دو چرا اوکی بده دقیقا چرا شاید پلنگو اکای مصطفی قطعی رقم 6 میری اکای مصطفی قطعی رقم 6 میری 500 اکای مصطفی قطعی رقم 6 میری که فهم رقم 4 شاید نه نه که باشه میکنم هیچ که قطعیش کنه من دو چرا رفتم رقم 4 22 5 10 6 21 7 22 1 ادو تویز 11 3 10 با 22 مرکن دالشی از سالی کارتو بره دالشی زنده و شیرینات بگن که بولوی هر درد بولوی هر یک نمکوی بولوی هر یک وره بره شی پلنگو 1200 وره که رقم 4 و رقم 7 بره دالشی 1200 وره شی پلنگو 1200 او 1200 برای شی پلنگو میره 2 6 3 5 اکای مصطفی 5 اکتا درو نری اکای مصطفی 5 درو میریم میره شی پلنگو رقم 2 3 6 سویبو رقم 2 3 6 2 3 ادامه بیرون مرحمت شانسمی 1200 پاس یگون کاس پاسم کاس شانسمون دیگه اکای ایش 1600 دور اکای ایشون 1600 دوری میریم شی پلنگو 2 6 3 رقم 6 او اکای حکیم رقم 6 میریم رقم 2 3 شی پلنگو غیرت 2 3 یو 2 3 شی پلنگو گپ تمام 2 3 گپ 2 3 شیرین ها میریم اکای ایشن رقم 3 او ادامه بیرون 600 رومی تو میقاطع یا ادام خطی همین درا پاپ بگیریم 600 بزنیم بده دیگه چند میشه شیرین ها بلا بیل مخوب اکارت ما یخ ما وقتی فاوی بیل خوش بخشی بله رقم درا شی پلنگو پا بره شیرین ها
شیر پلنگو رقم در پاب بدن که جنو رقم در پاب برید خوی 600 تا میگه شیر پلنگو یا اوزام ای بیرام درود چانس بده اگه سر چند دزنا با 600 روبلش اکادون بخش بینیم خون واسه خواب پیشار بینیم خون خوب شوا یک منطقه جنو درا کی درو شیر نه اکای مصطفی حضور تا پار شیر نه میری داشی درا هیچ کا پاب نگیری پاب تمام درا پاب گرفتن میریم بلا بینیم سرم توق شد اکای مهروج رقم درا پاب گرفتن میریم اکای مهروج همجای پاب هست تمام شش میشه درا درو والا شیر پلنگو اوج شش اوج همه گرفت اکای امیجون اوج همه گرفت شیردار میری داشت رقمی 4 شده 5 اکای مهروج همجا اکای مهروج ای بلد ای اکو بزن که نمیشه شیرنار هو اکای علی جون شیرنار 600 خود پارت اکا جون اکو بخشیش نشده سیاگ تمه همون برا
акаҷоно ҳаматон бахшиш як мекан месе ки бахтон бинима баҳпише хушбахт нашесай буда дамбаро бисёр шесай кам не як мекан ҳаматон бахшишена ҳаматон бахша акаҷон як мекан сабр мекунед бахшиш зуд акаҷоно бахто сарон дуруст мекунед дураран сатли рехесай ау мегем шеруи нар ау мегем иншоалло ба хайр мехизмат акаҷон кам як камтар хоб шумо махсус ба сар оришта рехтесар рамада ҳаёти махлиқи ман биним бисёр хун мешавед каред кау ихам бисёр мадаш вақтма якум бурда ранг сатли махсус сара мемон ку вани успеда метавон кашиша акон чи кинояс ман ҳеҷ нахонест ман дар бораи димам хӯма пафагир ахшагон касагон часир нахонест узризо акаҷоно як так сабр мекунед як қоқ шав булад чой тарон бахто якум мехим суште бисёр хун меояд ман була ман сарам мебардам қоқш идо була нашид بریم شرونا بریم شرونا لا دستون پولی خونه ای بریم درش آره بلا نه من خیلی هست که نه خاک یا خونجو تا بیا با یک مقام دام میگیریم که میشه خونه میگم خیلی میشه پرنگو آنا بخش اکنون همتون بخشی شرونا بخش مگه تو بخشو ما میخواستم میری اکای مصطفی 5 دروان اکای حکیم رقم 6 دروان اکای ایشون رقم 3 دروان اگه اکای انا مهروز رقم ده اکای علی همجا اکای علی اکای علی همجا شینا اکای علی گمجا اکای علی رقم میدره پاک او اکای علی جون راکت هم کشه نه راکت هم کنه اکای علی جون راکت هم کنه 600 روبل میرین داشت این بخشی اما تو بخشی اکاجونو میرین داشتی او میگیم آره او اکا 600 شدن میم اکا 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 1 2 3 правильно اکو правильно میرین اکا مصطفی 1300 روی کشه نه میمونه تاکاجون در 206 100 یا 300 روبل دیگه 1200 بیاره میریم اکای حکیم همینجا اکای حکیم 1200 روی تاکاجون شدیم او اکای ایشون شی پرا میاد 400 روبل دیگه میریم
Акай ҳарди папо ошна. Акай папо. 500 100 акай ошна. Мери дарши. Биги шерпаланго. Манда душ. Мери. 5000 6000 о шерпаланго. 6000 о каси мета ошава. Мери. Ау оша шерена. Акай эшн ҳамҷа акай эшн. Акай эшн ҳамҷа шерна акай эшн. Акай эшн акай Мустафо акай Ҳакимҷон акай Россия. О ҳами хабар шумо маслан акай шерена ман як соат оҷа буду шерпаланго. Мери дарчи. Кафон мекафон шерена. Акай 5 қадам ада 6000 ошо акай 5 намекшо акай Мустафо. Надод 11 аками 6 21 баъд нест 6 акай акин роган аками 7 10 як холия аками 2 мерим 2 5 гиртаган шод 11 3 20 4 12 ау акай ҳаким ошава аками 6 зад шерпаланго ау мешуд 11 20 12 11 10 ошава акай ҳаким бар 21 зади аз сани тарто дай ҷабдар мери дарша аками ҳа ҳама дар бур дори мери дарши акай меҳроз пафтори шерна е зинда боши шерпаланго акай меҳроз шерна пафтори ака пафтор акай меҳроҷон акай билайн ҳамиҷаи шерна тамом мебинем акаҷон акай ҳаким қади ки рафта буд акай ҳаким рафтумтер акай панҷа гап нест ҳама акай хилшаитакасумтер гап нест гап тамом тамом акай ҳакимҷон метемуш меравад аками 7 мерем ҳама да бурд бои шерина зинда бошем акай билайнҷа авпаоки шерина хапи зиқ мешудам мерем дарче нартом мебахшай ҳама то махлака вақт нагирифтам мерем акай меҳроз 500 пафти шер акай Мустафо ана 300 доши 1200 дигар ношеран акай меҳроз 400 дигар нуна акай эшин шерпалан ана 200 рубли дигар нуна акай билайн шерпалан оомиши акай Россия оомиши мерем дарчи акай ҳаким 5000 расма дори акай ҳаким 5000 мерем дарчи акай алик ҳамиҷаи даво чабинависем шерна рабузи прасо рақами 7 11 рақами 1 12 рақами 2 11 рақами 3 20 рақами 4 10 рақами 5 21 рақами 6 11 бур рақами шерпаланго 5 акай Мустафо правильно 11 11 12 туғри ошамига мери дарша рақами 6 эй зинда бош шерина мери ау ҳама касахшон шерпаланго всем добро пожаловать всем добро пожаловать эй нартон бинам ахдуа 375 75 ока акаҷон 7 лава акай Мустафоҷон хоб акаҷон оли оз ракета акаҷон ман номро тамих мегирам инҷа тамом туғрака 6 то қаймат тамом рақами 7 якпа акай ҳаким ҳамиҷа акай ҳаким ҳамиҷа шернар акай ҳаким тамом 6 то акай билайн дар акай ҳаким ҷавоб метем шерпаланго рақам акай Россия 75 нафаҳмем чӯ кай шернар
Akay Rasya o şege raktan keşirna. Beni dağılsın. Zinda o şey falan go. Zinda o şişirna. Aka bozma ki rakam hoşa keşirna. Beni dağılşı. Peki akay partiyim ama hazır dusa cem şaşta hazır haşta akay partiyim. Beni dağılşı. Hazır haşta. Tamam akay partiyim keşirna. Hazır haşta raft. Beni dağılşı bolşi. Aka خوله 5 یا خوله بگیری بتونم دکه جون بریم اکای میروش انا 300 دیگه میشه اکای ایشون آود نمونه جون اکای بیلاین 300 پارس رقم میشه خوله اخیر من 200 رو دیگه اکای راسه او شگی رخته کشه نه اکای راسه رخته کشه پلان پنج رخ اکای حکیم فکر ما بگی اکای راسه رخته کشه نه پنج رخ بریم اکای حکیم 4800 میشه نه بریم دارشی اکای راسه که جوشی شه نه من رقمی شاش هم آدم برد باید شده رقمی شاش بسیار رقمی هفت بسیار رقمی یک او یک 3 10 هکا زیره پاس کرده بسیار رقمی 2 بسیار رقمی 3 23 بوده رقمی 4 10 بوده رقمی 5 خود کنه بوده بور رقمی شیر پرانگو بور رقمی اکای راسی همینجا شیر نه ای باشه همینجا کجا بریم دارشی او میگه شیر پرانگو او میگه هم اکساق شما شیر نه هم اکساق شما دیم بریم می جنگیم شیر پرانگو می جنگیم ای بار کنم پاتو هم اکای حکیم جون پاتوش کلام شیر نه اکای حکیم بگو اگه اون سپروی که مخاکا جون اگر بو خوی مقصد تو پاتو داود اکای حکیم جون پاتو کلام شیر نه پاتو کلام بگیم نه زنده باشین سعدو ها سعدو فرمی کافه میرم رقمی یک زر رقمی 2 اکای راست باشه پاسپورت پاسی بلند شوخی بریم دارش اکای شجاع رقم بکنیم اکای حکیم 4800 میشه 5200 دیگه 3000 تا کن 2200 میشه نه میریم اکای شرکت اکای بیلاین 100 رو دیگه دونا اکای مهروج شیرپلان اکای مهروجون 200 رو دیگه میشه نه میریم دارش میریم یک خدمه بکنیم تمام میکنیم اکای حکیم که دفترسی شوه رقم 5 رقم 1 3000 تا رو میکنیم 2200 دیگه بریم دارشی اکای مهروج رقمی 4 200 رو دیگه دونم بریم دارشی اکای بیلاین رقمی انا 6 100 رو دیگه دونم بریم دارشی اکای انا اشون رقمی 3 و رقمی 4 راکت هم بکنه کجون بریم رقمی 7 خولی مشتری دار اکای اش 600 تا 400 رو دیگه شونه بریم دارشی رقمی 7 خوله مردم بیرون اگه کس رقمی 7 گیرسه شیر پلانگو رقمی 7 خوله شیرین ها میریم دارش خمو میگیریم تو داشتن ها رقمی 7 در وقت جلات کنه باشه بهتر شیرین ها رقمی 2 اما اکای حکیم گفته 7 هم بگی تموم اکای حکیم و شیر پلان 3 رقم تو تقریبا 2200 2100 دیدیم اونا اون 3000 رو در هفته سه میرسه که بریم دارشی
نه با فکر جو رفتی اکا بانومی اکا کارتا بانومی بانومی دیلش او правильно на се азор ака правильно рақами 2 10 рақами 3 23 рақами 4 11 рақами 5 11 рақами 6 11 рақами 7 20 рақами 1 10 خیلی بسته 10 میمودن پاتمی بور رقمی 3 او شاکر ایشون به رقمی 4 او شه پلنگو یگام خاص رقمگیر باشه بوده مرحمه رقم شو بشه شیرو نه رقمگیر و مرحمه رقم تین ای زنده و تربلا و شیرو نه من دارش شیرو نه من دارش شیرو نه رقمی 7 فولی های یا 7 سگیر سنم 7 فولی دو اصلا یگام خاص باشه اکر رقم رو پاس که 3 رقم داشت شیرو نه من دارش زنده باشه شه پلنگو یو میگم گازاوات میکنم شروع نه گازاوات تو این میگه میری فقط تموم خمی 4 میلیون 13 اکه ایشون اوشا میگه یا اکه اینجا پاختوره اکه حکیم 1800 میشه نه اکه مهرون 100 دیگر اکه بیلان او اکه ایشون 800 رول دیگر میره داشته خمی 4 خمی 4 11 خمی 5 21 خمی 6 11 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 11 گپ تمام بور رقمی 5 او شاکر میریم درسی بول شد رقمی 6 او میگیم او آدم پاپتو میرسیم اکه بیلاجو شیر نه پاپتو کجا میریم درسی او شبال شپانه او شوا زنده باش شیرینار زود آن باشد که گیرد یک عروس دستی دوست بگم یک عروس با خود گیرد دیگری بردوس بریم اکه همی حکیم اکه حکیم و 2000 سال دیگر شیرینار بریم اکه مهروج او اکه ایشون 600 دیگر اکه بیلای پافتورا کجون ابی اخو بریم چه میشه رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 اکه ایشون 11 ای رقمی 4 اکه ایشون 22 ای رقمی 5 خود کنه اکه ایشون او شما 22 می دارچی ای لبگدی جمگدی دارچی اکه بیلاجو پافتور شیرنار بریم زنده و سروالا بالا و شیرنار هم اکثر شده اکور میدونید مهرود پاس کرده رقمی شورا یا هم اکه مهرود شو شیرنار اکه بیلای پافتور شیرنار رقمی 2 پاس کرد یعنی اکه مهرود رقمی 2 پاس کرد میره دارچی 6 پاس 6 هم پاس کرد 14 پا میریم اکه بیلاجو خشون شیرنار اکه مهرود خشون شیرنار زنده و سربالا و شکرجانو او میگه رقمو خوریش که یک سی کشفاق بکنید اکه حکیم گپ بین خون اکه مهرود 2100 شکرجان 1900 رو دیگر اکه مهروج پاس اکه بیلان پاس اکه ایشون شیر پلان میمونه تا کجا مکوش 1000 دیگر اکو میرسیم ما یا ادامه فایل که بعد ادامه بوزیده میشه ها اکو رقمی مرحمه 2 6 بو رقمی باشه 7 هم میتیم شما مثلا اکه رقمشو پاس میکنه یا پادیس هم میکنیم
نه چه پلنگا رقم 26 خولیا شیرینار. Ako 26 خولیا. بری چه پلنگا رقم 26 خولیا شیرینار. او رقم 26 مون خولی مونده بر وقتی پیشایشون. یکم برای کشید نبار پیشایشون دو باید درنه. او گلا دا او تا کنی که فون کفر سال کردیم. 26 خولیا چوی خرید شیرینار. ای بخدو بیزی مزنگی باور میکنه که رنگ سطل عربی خون بخدو ترس دم. تو اون چی کفشون نشو یکی کشید. او اکایل هونجون شما دکا 26 خولیا اکایل هونجون. 26 خولیا رقم گروشن 7 میتیم. یکا پاس میکنه که ما سیلکا پارتون شیرینار نگم تا ادامه فایل که رقم خولی مون. چه شبته؟ تمام اکایل هونجون رقم 6 شیخ شیر اکایل هم رقم 6 میریم. دو خولی مون شیر پلنگو بود. یا کسی رقم دیگه داره میریم. ای زنده باشه شیرینار زنده و سربلند باشه. میریم می جنگیم میدرو می جنگیم شیرینار میدرو می جنگیم. اکا جنو میدرو می جنگیم. یا میز اکایل هونجون شما شیر توبری اکا جون. من هم توی ایسی سر سیلکا پارتان گیرم. کنون پونی لبگدی جا بگدی لبگدی لوشه سای. او شیر پلنگو میدونیم رقم میگه شیرینار. ای جون تو نگرد روی شیر پلنگو. او مگه میدونیم رقم میگیریم رقم میگه شیرینار. آهی باید چنسمه بازی صدوبرای شیر پلنگو رقمو خوله رقم یک خولیه دران میتونه دار. اکایل هم ادر خولی بود که اکایل هم جیچه اکایل هم میتونه نه صدوبر دیگه اکایل رقم بود که شیرینار میریم. تمام اکا میریم درس گوشه سر بکنیم خواهی. چوی خشیر خشه شون خولیمون. اکای مهدی رقمگیر باشید اکای الهام درخ همگی شیرینار اکای الهام جون. اکای الهام جون تو پرسم اکای الهام جون درخ اکای انا حمید همجا اکای حمید. اکای مهدی درامگیری شیرینار.
خب تمام اکل مهدی رقم میده اخیر رکتر کشیدن میریم دارشی اکل مهدی رقم میده رکتر کشیدن اکل مهدی رقم میده راکت معنی شکل سوای پارتشینا میریم هم اکساق شون شی پالانگو میدوریم به جنگ شیرون بزرگارو که جوشیم اکل مهدی جو رکتر کنیم اکل الهام جو 1100 پارتشینا 1000 نمر شیر پالان یو بگه میریم دارشی اکل ایش نمیگه اونا 600 1000 رو گاش کارتاش زد تمام از پارتون تمام اکجون جداد اکجون میجوشه شینا او اکل حکمتلوخ شون شی پالان رقم اوز میوی اکل حمید حمیدی اکل حمید اکل حمید سه رقم دو رقم تا پاس میگی بوتین تمام لیاگ تصاوب اولی اول اکل کجون جان اکل حمید حمیدی اکل حمید پنجاه پافتور اکل حمید 50 پافتور بوده 50 جا که پاس کردن 2000 اون اکل حکیم جون 2000 اکل حکمتلو رقم یک کمه گیری اکل حکمتلو رقم یک کمه گیری شینا او اکل حکمتلو رقم یک رکت میکنیم اکل حکمتلو رقم یک شینا تمام اکجون جداد میکنیم پارتویم بریم دارشی نار تومی میگن کی پارتو اکل مهدی جون 500 پارت 400 گل و شینا بریم همه اکل پارتو بوزه دوام میتیم مقصد که اکل سه رقم رو جاکی با سه رقم بوز نکنه در رقمی یک که وارم داریم نخی یوهو میگه بریم هیچ اکل مهدی همه پرش شینا همه پرش شی پلان بریم اکل حکیم حکمتلو رقم میکنیم هیگون که قربون پرای که دارم اکل ایش دو رفت شینا اکل حکمتلو رقم که شینا اکل حکمتلو اکل حکمتلو که جوشی دیگه بچه بریم سال میکنه اکل حکمتلو که جوشی شینا رقم تو میخونم اکل حمید 50 2000 اکل مهدی رقم میده 400 اکل هم رقمی 6 1000 دو اکل ایش 34 1000 دوری اکل حکمت اکل ایش افیا پیش بار وقت میگم میرم اکل 5 همه دا برد و شنا اکل 5 10 6 20 7 22 1 11 2 21 3 31 او 4 20 بور رقمی 3 با 31 از او شاکهش نمیگم دارشی او نارتون شرونا هم اکساق شرونا او میگم به جنگ شی پلانگو میدونیم بوزه دوام بتیم شرونا میدونیم بوزه دوام بتیم زنده اکایی انا ایشه جو شوار اکای ایشه ایشه نوشکی نکنه سه داده زد زنده باشه اوشا بار اوشا خدا بده شرونا رقم هفتم یونشکن کنم پاف اول اکجو پول دام من دارشی رقم چهار من شرونا زنده باشه کوی ما او میگه من دارشی
акаи Акимов 1809, акаи Маҳдӣ 300 дига, акаи Илҳом 900 дига, акаи Эшин 1400, акаи Ҳикматулло 400 дига дона. Бери дар шерпаланго ҳамада бурд борӣ. Рақами акаи Ҳикматулло пул дома рақами 4 10 5 31 6 12 7 20 1 11 2 22 3 10 بور رقم 5 شیپالانگو او شاگرد رقمی 6 همدا بور گوی شیپالانگو همدا بور گوری همدا پیش روی او بگیم اکا اینجا خیلی باید کارتوپی در دقیقه بگردون یعنی دارشی یه اکا خوربون زیده خیلی باید کارتوپی در دقیقه بگردون زنده و کربلا و چلینه هم اکساق شماده هم اکساق شماده میره به جانگه دارشی تاونی دوستان رو گناه کنید دوستانی مهربون رو گناه پنج زده اخیر شش میریم دوست آن باشد میگیر دست دوست یک عروض به خود دیگری بر دوست اکر حکمتلو بپاشه افیره پیش بفند پافتی neyi? Rahman diyorum. Ve bak kartına parton da tuma da olsun parton. Akai hakim o şey para 2200 maşina akai Mahdi 200 gad ona akai İlhomcu 800 gad ona akai Eşi şey para 1200 gad ona akai Hikmatlo rakam ya akai deyim xodman 300 gad efira peş şey ne mere dar şey rakami şaş bisyak barnes haft da yak 22 2 22 3 21 4 10 5 20 22 شیرپلنگو سه سالونی ورا میدونیم شیروی نه سری ورا شیروی نه سه سالونی ورا هفتون اکای حکیمو رقمی یک خیز ورا یک جون بریم اکای حکیمو خیز دوانه بریم اکای حکیمو افرا پیش بچه شاش بریم یک دی ورا کن اکای الهام رقمی شاش بریم اکای حکیمو افرا پیش بچه ve şepalango vara medun seç vara duro seç çor haf pan soybu rakamu şepalango soybu rakamu aka eşin aka hikmatlo aka hakimo aka hakimo rakamu tanıyor şeyler hangi haf verin Allah aka hakimo yak ata şeyler da vara rakamı verin rakam ise o çor aka eşin tik di brad moy ve darşi se o çor aka eşin joş aka eşin vara duro ki joştan vaka ve darşi او شما شروع نه هم اکثر شد اکن ایشون
او اکای 3 و 4 دوام داشته نه شاید پلنگا رقم 3 و 4 خاله مردم بیرون رقم 3 و 4 خالی یک میره دار 3 و 4 خالی های ها بریم رقم 1 3 و 4 خاله شیرنا جوش در کمی باشکا بودیگاه نشوش نخواهم بمیرم 1 2 3 4 5 6 بریم اکای حکم و 1600 ماشینا اکای الهونجو شیپالا انا اختای اونا 500 دیگه از این درچی همه در بود برای 1200 آش شکل میزنن خمی 2 10 5 32 6 22 بوده 7 20 بوده 1 10 بود اکای 5 اکای آش شانگه اکای حکیم و آش شانگه او میگه اکای حکیم و می درچی رقم 6 میری زنده و شیرنا همه کسا شما ده شیپالانگو اکسیم دوبرو پجالواد اکسیم دوبرو پجالواد می درچی زنده و سربالان و شیرنا همه کسا شما نکجنو نرکم بیرون او میگه می درچی زنده و شیم زنده و سربالان و شیم او پر میزنه می درچی بری دارشی او رقم 5 6 ای 5 رقم 6 ای همه در برد برد شیرنا زنده و شیپالانگو اکای حکیمو 2800 میشه 2600 میشه 1200 بود اکای مهدی شیپالان 100 دیگه اون اکای الهام شیپالان 400 دیگه اون اکای ایشون 1000 دیگه اون اکای حکمتو شیپالان 200 دیگه اون رقم 1 من دارشی او مگه من شیپالانگو رقم 6 20 7 22 1 10 2 23 32 او 4 21 5 11 شیپالانگو بود رقم 3 او شاکر میگه من رقم شمی در رقم 4 او میگه هم اکساق شد شرینا زنده و شیپالانگو میره می جنگیم دارشی گپ تمام حجبو جنگ کسا شرینا حجبو جنگ کسا او زنده و شکدون زنده و شیم همه اکساق شده من رقم 4 او اکای زوجون یه بچه تو در همینجا هستی نیست حال اکای زوجون خولی نیست صبر میکنم اکای جون من رقم بودتون که تو پیش همی پیری فا بعد پیری بود زدن میگی شینا ولی که بعد پیری ممکن که دیگه با دست سلکن پارو تمام اکای حکیمو 2400 هاوز اکای پیری ده همین پس همی برام کسان باز میتون اکای زوجون صبر کن اکای مهدی او اکای الهام شیپالان 300 دیگه اونا اکای ایشون 1400 دیگه اونا اکای حکمتو اکای حکمتلو 100 روبل دیگه اونا این دارشی اکای یوسف سوال خوب شیپالان رقم 4 هم حساب شما رقم 4 21 رقم 5 20 6 10 7 10 1 20 2 22 3 10 او اکای مهدی جان او شاشه نه به داشته رقم 3 نکنم شیرنا زنده و شکجون ما زنده و شیپالانگو بریم به جنگیم دارشی بریم به جنگیم او که حکیم دو شاف رقم خولی اکای یوسف رقم 7 بگیری اکای یوسف جان اینجا شیرنا او اکای یوسف بوشی اکای یوسف رقم 7 بگیری شیرنا او اکای یوسف جان 7 فرقی شیرنا رقم که من دارش باز میکنیم
رقم 3 بریم. بریم. اکای حکیمو 2300 ماشینا 2400 اکای مهدی جان آبی کارتا 500 دیگه نمونه اکای الهام جان 200 دیگه نمونه اکای ایشین شیپالان 1400 شکر جان انام میمونه تا کی دادم اینجا 1200 گرم اکای ایشین 1400 اکای حکمت آد نمونه اکای یوسف جان رقمی 7 اکای یوسف رقمی 7 رقم کشیدن میره دارش اکای یوسف جان 300 200 دیگه شونه میره دارشی هم اصلا بود باید شدیدم میره دارشی نه زنده و سربالا موشه رقمی 3 میره رقمی 3 22 رقمی 4 20 5 22 6 21 7 21 1 22 خاک کنیم 22 وارم بدون شیپالانگو 300 روبلی آن محکمتونی وارم بجنگه میگه میریم خواه اکای تو 7 جوش دام میریم اکای تو رقمی 7 جوش دام میریم وارش رقمی 1 رقمی 5 رقمی 3 و رقمی 5 میریم اکای یوسف 7 نره شیپالانگو شروع نه وارم بدونیم اکجانه ما وارم بدونیم شروع نه برای درو مرحبا رقم 1 2 4 5 سوی بوش 1 2 6 4 1 2 6 4 اکای ایشون اکای حکیم و اکای حکمت اکای مهدی 2 اکای مهدی رقم 2 میره شیپالانگو دارشی اکای مهدی رقم 2 شیپالانگو اکای مهدی رقم 2 گریف میره شیرونر دارشی او میگیم اکای حکمت نگیرست اکای حکیم و نمیدونه اکا جون جواب تو شیرونر اکای حکیم و دیل شد اکای حکیم و رقم دواره داری شش برای اکای الهام هیم اکای الهام رقم 6 میره رقم 1 4 خولی های اکای حکمتو 500 اومد وارش شیپالانگو دواره نده شیره نار شیپالانگو وارش رقم 1 4 وارش 1 4 خولی مون میره رقم 1 4 خولی مون ایبا دوست دیدم اکای یوسف جان رقم کشه نار میره دارشی او میگه میره دارشی پالانگو او میگه میری میره جنگ شیپالانگو میره جنگ دارشی زنده و سربالا موشه خوش آمدین 1 4 خولی ها شروع دار رقم 1 4 خولی ها خولی مون دواره میگه میریم تمام چرا درو رقم 1 خولی مون اکای حکمت رو که نمیدونه اکای حکمت رو بخدا واره خدای کشمی قطعه فیروتونه اکا جون ما رقمی چون چاور که برای این چون چکا بله 7 5 برای ای 3 5 برای کردم tamam اکای یک چورا بگی دوباره اکای ایش دکجو شد نه
4 so'ybush gir ta Şerpalango vakay Hakimjon 4 gir ta so'ybush ay na 3 و 5 varakanabno 3 و 5 varakay akam 4 meni pravi nako akay rakam yak da akay ma'ruf etemir darshi Gabne tamam akajon 3 و 4 varak 3 و 5 vaqti varak 3 و 5 kanush shodu hush mon diga damon akul akon vo vrema javob sheru na رقم 3 شده رقم 4 میریم اکای معروف رقم یک اخیر حرکت میکشه اینا میریم دار همین یک داریم شیپالانگو از شونخونی میریم رقم 2 سه تا رقم 4 داریم او شبان میریم بوزا کانکر از سیلکا پارتوگی بیفی فولیای باختر چوی کشاشون من حیرون کمیریم اکای یوسف جون شیپالان سال دیگه می پارت اکای یوسف اکای ایلهام سال دیگه می پارت اکا رقم 6 رقم 7 اکای یوسف رقم 2 اکای مهدی 2 سال دیگه نمونه میریم اکای ایش رقم 4 اکای ایش رقم 4 8 سال دیگه 9 سال دیگه نمونه اکای معروف رقم 1 اکای معروف رقم 1 او میشه شیدا میریم دارشی اکای معروف او میشه میگه خوش پلنگو اکای معروف اومدی رفت اومد اکجون 1800 اوشا کلمه زن رقم 4 11 5 رقم 5 20 6 رقم 6 20 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 او رقم ايش 33 او شامل رقم 4 bu 2 ay bir parton ya var bir yaptığını muhalif kirin bak buraya parton şero inar verin zinde o şey palango pafto tamam pafto şamen tamam tekrar baktılar zinde boş şero nar zinde o akay hocam o dışarı kadar şeyler o da şey falan o da به دارش رقم 4 برای زدن اونجا که برای رقم 3 دیدی ندیدی که ما گفتم بعدی برای میپاشم شینا افطور اکای توجو رقم که شینا میری اکای حکیمو شیرپالان اکای حکیمو ولی اکای 2000 سال دیگه 2200 سال دیگه میشینا اکای مهدی جون شیرپالان سال دیگه اونا اکای الهام جون شیرپالان صد میگم خاصه دا بزرگ دارم اکای ایشون جون 900 2700 دیگه اونا که من دارشی اکای امجاد رقم خالص اکجون صبر میکنه شوا اکای حکمت‌الله رقم 5 200 روبل دیگه اینا 400 دیگه نمونه من داشتی هفتو تمام اکای هوجو کنش پافتو شینا انا او زکو چا اکای معروف و اکای اکای سوجو اکتا میکنه من داشتی اکای یوسف پولا پارسان شپلنگ اما 400 روبل گشت 100 میلیون من داشتی او میگم رقم 4 اکای ایشون هم اکساخشون شینا رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 7 اکای یوسف 20 1 30 2 20 3 12 bu رقم یک o şaşırına göre رقم de basit zabun میگن که شد این نمبر دار اینا مشید اسکو میزد اسکو bu میگن یک نمیدونم هم کتاب شون شروع زنده باشه نور دیده تو توجی سر شد پلنگو نور دیده توجی سر ای توتان دوستان رو گم کنه دوستان مهربان رو گم کنه ای در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه دو کسان رو گم کنه میره دار که رقمی 2 اکای حکیمو اکای
Hakimov akşam 2000 saat geldi. Ona akşam Mahdi Şeypalan, o meşaka İlhom Şeypalan, o meşaka eşin 2300 ona akşam Hikmatlov, ne saat ona akşam Yusuf Şeypalan, 300 geldi ona. Ben daha çok okran kuran Şeypalan o peri şonxoni rakam 20, rakam 3, 11, rakam 4, 20, 5, 22, 6, 10, 7, 21, 20. Bu rakam pan o şarkıcını şerena karta mekashun aka ilhomjon şey falanjon paftora kajon badi peri aka ilhomjon badi peri şerena paftora kajon ve darşam aksak şon şerena zina o şarkıcını karta mekashun peri pekun aka ilhomjon da WhatsApp resmi Yusuf'un ana aka hikmatlo şey falan da WhatsApp resmi Yusuf aka hikmatlo aka hakim o da WhatsApp resmi aka hakim o Akay Madi, Pafto Şeyler, Davasam resmi Akay Madi'nin zan komezam ham komedin buzat des kesametim. Ana panza akam şaş benim pravina. Bir soğukta tamamen merak şöyler. Akay hakim o kartazad da azor Pafto padişom. Ya Akay Hocam. Tamam akacağız bu ismi Akay Hocam da boloma bez zang bizim akacağız. Akay hakim oldu azor şaşsal. Akay Madi'com Pafto'yu padişom. Akay Hocam Pafto takın Akay eşin 24 saat, Akay Hikmatlov 8 saat, Akay Yusufjon 2 saat. Akay Yusufjon, Akay Hikmatlov, Akay Hakimov, Akay İlhomjon, Akay Mahdi, Akay eşin. Da WhatsApp rese میون زنگ تومتون بوزه رس کسان که خدای گابون تومت دست پس هم پولی کنه اگه تولادشون خونش نیوم هم خونش دیگر یا تو تا کنم دست پس یا تولاد سفر نموز خونه میون بوزه دوام تومتون شد فلان گفت بود دست باتیم برین دالشی نماز بخون که ایشون جون اکای ایشون میون زنگ میزنم بوزه دوام تیش هشتاد رفت آمد اکای ایرهاز نیومد شیر پلنجا میو از داشت همین روی کبوش میام اکجون خدای گابون تو عمو میگیم
Au schon schöner. شبپلنگو بدرویم شروع نهار هم سخت شمادیم حکای حکیم و رقمی 5 حکای حکیم و رقمی 5 2600 پیش بودن کارت خیلی دیگه کارت ها دا بوزیه حکای ما عادی انام دا بوزی میکنه حکای الهام رقمی 6 500 دیگر مشیرنا 600 دیگر بریم دارشی حکای ایشین رقمی 3 و رقمی 4 2100 کارتوش دا بوزیه بریم دارشی حکای حکمت طلوع رقم 1 800 کارتاش دا بوزیه میریم دارش کوکیوم او بادی شما 5 بگید حکای مصطفی بادی شما شده که جون حکای مصطفی و جایم حکای مصطفی او یعنی حکای یوسف رقمی 2 رقمی 7 حکای یوسف رقمی 7 شیرپران 200 دیگه کارتا دا بوزیه میریم دارشی حکای مصطفی ما بچه ما همینجا شیرپرانگو میریم حکمه دروی شیری نار او میریم در قسمی ادامه فروکنی او حکای امیجان ظهورو با فکر من رقم خوله صبر که کجا بشود حکای یوسف добрый вечер добрый вечер حکای یوسف خوب حکای یوسف میدونه میریم دارشی حکای امیجان میرسیم صبر کنه رقم خوله با فکرم میریم دیگره فعل بکن دیگره یا کی موشه پانجوم نه درسته اینترچو کسی دیگه انا ها الو حکای حکمتلو سلام علیکم حکای حکمتلو حکا جانو حکا جان شگری خدا در اکام صدقه حکا جان ما آماده میدرویم حکا جان با کم میفی تپش که کم خفا مونده تی شیر نه خوب دار اولا حکای یوسف از خوبه است که چیگر میشه شیر نه بریم دارشی یک تا حکای حکمتلو زن زدیم حکای یوسف زن زدیم حکای الهام بارشی استای او سلام علیکم حکا جان گپ تمام حکا جان ما آمده شیر نه کم نزد که دار پولو دام دیگه شیر نه دار خب بریم دارشی حکای الهام زن زدیم حالا حکیم مونده حکای حکیم حکای حکیم زن میزنه شیر پرانگو همه کس او حکای ایشونی جدن حکای ایشون جان در همین جای تمام حکای حکیم جان گپ تمام تلفن داریم ما کشته حکا جان میدونیم حکا بوزه سر میکنیم میریم یک تنش میرسیم شروع نه میریم بوزه سر میکنیم او گیم او هم آمدن شروع نه هم آمدن میکپونیم خواهو حکای حکمت آمدن حکی
بریم سر بکنیم کپوند میایم تک سر بکنیم رقمی اکای بعدی حسن اکادیوز رقمی خولی شیر نه نیست اکای امیجون همینجا اکای امیجون صبح اکای امیجون همینجا اکای امیجون اکای امیجون همینجا شیر نه امیجون زور اکای همینجایی حوز یه تا شیر پلنگو اکای امیجون رقمی درم بگیر شیر نه همه کساخ شما کدیون سر بکنیم او اکای امیجون رقمی دو رکتا بکنیم میره دارشی او همه کساخ شما شیر نه گپ تا اکای امیجون رکتا بکنیم بوزه سر بکنیم کارتر ای سر بکنیم شویم اکادیونو odami نه بعد پری دیلوی odamو دور نرم شیر نه دیلوی odamو دور نرم کارتر ای سر میشونم میره دارشی اکای امیجون رکتا بکنیم رقم دو شیر نه رکتا میره دارشی همه دم بود بوش پلنگو همه کساخ شما دیم ای زنده و سر بلام شیر نه او دیگه میریم گل بولت ریزه کس همون نوز کنه خشم جوش بریزه میره شیر پلنگو رقم 6 فش ابو من رقم 5 رقم 19 زده بود بریم همه کساخ شده اکای ایماتو رقم 5600 اکای هم رقم 6500 اکای 34200 اکای ایماتو رقم 1 اکای حکیم رقم 5600 اکای ایماتو رقم 800 اکای یوزو رقم 700 دوری اکای امیجون 500 تا 400 روبل دیگه میمونه بریم همه در بود بوی رقم 6 همون میگه میشه نه شیر پلنگو هم یه لایکی بزن شیر نه رقم 6 11 رقم 7 22 شیر نه یه لایکی زنه شیر نه رقم 1 11 رقم 2 اکای امیجون 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 خود کنید 22 10 بوده 5 بره شیر پلنگو برام دونه 300 روبلی صاحبو رقمو برام دونه 300 روبلی هم مکساخ شما شیر نه او میگه میره برام دونه شیر پلنگو رقمی 7 رقمی 3 برای اکو لایکی رو زیر کنتون برای اکا حکیمو رقم 5 حکیمو رقم 5 میره در شیر پلنگو از تعلیم او رقمی 4 1 2 6 اکا الهام اکا ایشون میریم اکا الهام رقم 6 اکا ایش رقم 4 میریم یا اکا حکمتلو رقم 1 میریم رقم 2 اکا امینجون دو دوباره دو اکا امینجون رقم 2 دوباره دو شیدن اولا اکا نور صبح بیش نگیر قبل شیدن تو صبح بیش نگیرم هفت شده رقم 1 میریم اکا امین یک پیش کنه شیدن او هم اکساخ شده شیر پلنگو کسیم دو گروه پجل لوار زنده باشه شیرین زنده و سربلند باشه بریم اکای امین رقم درم دو اکای امین هم اکساخ شده اکای نورجان شده شیرین زنده و شکر زنده باشه شیر پلنگو زنده و سربلند باشه بریم دال شیرین هم بریم دال شی هم اکساخ شما دیم اکای امین جواب شیرین درم اکای نور درم بگیر شیر پلنگ دی فرق تا میریم اکای امین جواب دوباره درو وارد تموم بریم داش اکای امین همون یکی تا پیش شیرین فقط ختم تو اکای حکیمو رقم 5 اکای حکیمو 2300 و شیرین بریم داشی یک گیر صبح جکدیم اکای صبح گیر اکای الهام شیر پلنگ دست دیگه دون روز اکای حکیمو اکای نورجان جدا که رقم خورده شده تا اکای ایشون 1800 دیگه رقم نه اکای حکمتلو 500 دیگه
Акай Аминҷон 100 рубли дигар ношена мери дарши ҳаматона бурд бори 1800 оша када мезанад гап тамом аз дигар гап сар мекунем мерем рақам 1 10 2 20 3 12 4 10 5 21 6 21 7 22 ау акай Юсуф оша шеда мери дарши рақам 1 ҳама қисақшон ширина всем добро пожаловать всем добро пожаловать мере меҷанга акай нуҷон сабр мекунед рақам худиша метун буз мекушена мере дарши зинда бош ҳама қисақшон акаҷони ма пафтор тамом акай ҳаким омад пафтор рафта мекушена туғри акаҷон бе ягон переживат биси гапо ҳама қисақшон ширина акаҷон як лайки занед як лайки лайк роза кунед шерои на ҳами бепула уна шоғара як бори бизанем рӯи хотираи мо рӯи хотири оша вале оша акаҷон акай ҳакимов 2200 акай Илҳом 100 акай Эшун 1600 акай Ҳикматулло 400 акай Юсуф 1900 акай Аминҷон оо зинда бошед шепаланго акай Аминҷон оо шишена карта дабозия рақам 1 20 2 21 3 20 4 21 5 22 6 10 7 21 бу рақами 6 рақами 5 тоист ошаген акаи ҳакимова ау мегем мери шепаланго давш бош газават пазават фақат мечхем газашери нар зинда бошем ҳама қисақшон акаҷони ма оо акай мун гари нишон шена акай Аминҷон пафтори акаҷон ду пафтор тамом акай Аминҷон баъди пилпар илтимос эфид ҳапаи шишера ҳамон вақт эфид қафо мешавад мере дарши рақами 6 мере зинда боши шерина ҳама қисақшон аде меҷангем акай мун гари нишон шена созишон акаҷон акай ҳакимов 2700 мемона шена акай Илҳом шерпаланг оо акай Эшун 1400 дигар акай Ҳикматулло 300 дигар акай Юсуф 1800 дигар акай Аминҷон якита ду пафтор кара шерпаланго оша табинесимун магар раҳмат абу ҳенизда бошед берем якум одам акай Нур агар боша бозӣ мекунад дигим одам акай Мунгарини Мунгарида рақам метем акай Аминҷон куҷо шуд акай Аминҷон рақата мекушена куҷо шуд акай Аминҷон мерем ҳазор акай Илҳом тамом о акай Илҳом меҷангем акай Илҳомҷон 1000 дигар дори шена акай Юсуф худ 800 дори шевача меҷангем акай Аминҷон 500 пафта 400 дигар шона мерем дарчи ау акай Аминҷон 400 дигар шена мерем рақами 6 рақами 6 22 анаҳа 7 20 1 шон шеринар 10 ду акай Аминҷон 11 3 12 4 20 5 11 бу рақами 6 акай Илҳомҷон оша бисизад мерем рақами 7 ҳамада бурд бори шеринар ҳамада бурд бори ҳамада омад ҳамада пешравӣ қонун мерем дарши зинда бош акаҷони ма всем добро пожаловать всем добро анаҳа акай Эшунҷон ҳамиҷа ау мегем шеринар ҳама қисақшон шеринар ҳоз мебинем бозӣ ҳама қисақшон гил аз о та карем капон аз ҳар каде гил дар болаи автомат пар так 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 зинда бош акаҷоно мерем
Акаи Ҳакимов Шерпалан 2600. Акаи Илҳом Шерпалан 1500. Акаи Эшин Шерпалан 1200. Акаи Ҳикматулло 200. Акаи Юсуф 700. Акаи Амиҷон дигим худмена 300 грамм. Мен дарча рақами 7 тагон кас алиш намекунад Шерпаланго. Ой нарад мака 7 20. Акаи Эшин аум мега шер нарад мака 10 зинда боша каҷон 2 11 3 21 4 11 5 10 6 10 ау бу рақами 3 правильно 20 правильно ош шавагим рақами 4 акаи Эшин ош шава ман алиш мекунам диққатӣ акаи Юсуф 7 табада алиш мекунӣ акаи Юсуф 7 табада алиш мекунӣ шерна мен дарчи акаи амиҷон любители 7 сай ҳама касак шумо шерна дуҳо тамом ду акаи Юсуф 7 акаи Амиҷон мен дарчи акаи ҳоҷи Солмон Шерпалан худ рақами хона шерна сабр мекунед ош шада бирас акаи Солмон мен рақами 4 ҳама да бурд бурӣ акаи мун гарени Шерпалан ҳамиҷа каҷони ма акаи Нур акаи мун гарени ҳамиҷа шерна мен дарчи акаи Ҳакимов рақами 5 2500. Акаи Илҳомҷон 1400. Акаи Эшин Шерпалан 1600. Картаза акаи Ҳикматулло 100 рақами 1. Акаи Юсуф Шерпалан 600 рақами 2. Рақами 2. Акаи Амиҷон рақами 7 мемонад 200 рубли дига сеюм худ меношеда. Менам рақами ау ҳами ҷамеъ Шерпаланҷо мешава. Акаи Эшин ау мега нарад билмей рақами 4 11 5 20 6 22 7 22 1 10 2 21 3 ау варай ҷазӣ карда акаи Эшин ба 3 10 зад ош шава акаи мега мема рақами 4 ҳама касак акао 10 одами пабратки алайки бизанем пабратки илтимос 10 одами 8 9 такаи шерона мен дарчи ау ҳама касак шон шерона илтимос алайки бизанем дар кон садқа шеф даволи шава шефмон даволи шава берем эй нар помино ау варай бояд ҷазӣ кардида акаи Эшин ош шава акаи Эшин мерем дарчи зинда боши Шерпаланго мема рақами 4 мо бо шумо мефахр мем дарчи акаи Ҳакимов 2400. Акаи Илҳомҷон Шерпалан 1300. Акаи Эшин Шерпалан 1600 2000 бимошена акаи Ҳикматулло Шерпалан оо акаи Юсуф 500 акаи Амиҷон Шерпалан 100 мега мен дарчи рақами 4 ҳама касак шон шерна варай ҷазӣ карда варай ҷазӣ кард рақами 4 20 5 20 6 20 7 10 1 10 2 акаи Наврҷон хушон Шерпалан 21 3 бо 22 ош шава Шерпалан якман карта алиш кунум ба дастум вообще нашта шерона резинка шида шерона резинка мен дарчи як карта як навдорум ина мегирам я виштем 1 2 3 4 5 6 7 8 9 10 21 мен дарчи ау мегам рақами 4 акаи Эшин шава акаи Наврҷон хушон Шерпаланго ҳама аксар шон акаи ма всем добру пожаловать шерона всем добру пожаловать акаи Эшинҷо ош шава шерна акаҷони ма ош шава Шерпалан мерем дарчи боварку картаи саҳар буд дига намешавад зада акаи Ҳакимҷон 2300. Акаи Илҳомҷон 1200. Акаи Эшин 2400. Акаи Ҳакимов пафтор рақами акита мешавад тамом рақита мекунад акаҷон акаи Юсуфҷон 400. Акаи Амиҷон оо берем дарчи бекафонем рақами 4 рақами 4 10 рақами 5 шерона 10 рақами 6
رقم 6 20 رقم 7 22 رقم 1 22 رقم 2 12 رقم 3 10 22 ورم بدون شیپالانگو سفر او اکای سعید ما شما اکای سعید یو اکای پنجشه نو شما سه شنبه کو اکجو ورش شیپالانگو رقم 7 رقم 1 7 نشون رقم 1 میرید اکای یوسف 2 اکای یوسف رقم 2 اکای هم 6 اکای هم 6 یعنی دارش شیپالانگو سوبر رقمو اکای حکمو 5 حکمو رقم 5 اکای حکمتو شیپان 400 و کاسا دوزیا میرید اکای ایشون 3 و 4 اکای ایشون 3 و 4 میرید بولبولی همه 1860 نه ای او شیپالانگو یا لایکی التیموس اکاجونو همی یگان گارک من حرمت یا که حرمت هم نکنه اخوتی آدم بودم یا لایکی بودم همون 12 آدم التیموس همون شیپ دوال شب بخدا نازن نویسد بباشه چیکار فاید بود اونا لایکر هفت تاشه همه توروزی آدم موندگی تبرز که از خرید هم بزنه التیموس بین دارشی زنده باشه شده کدام 1800 شوا هم اکثر شده نه اوکی اکی هم که پاپ اوکی من شیپالانگو رقمی 1 لایک بزنید میشه شیپالانگو من بلاگ گردم با من لایک مونیتور میگه کو من هم اوه نار تومی نه تاشی کیلو اتومات تاشی نار کیلو اتومات میری اکی یوسف رقم 2 100 روبل دیگه دونا رقم 6 اکی الهام جون شیپالان 1200 100 روبل دیگه دونا میری اکی حکمتلو رقمی حکیمو 2000 رقم 5 میری داشی اکی ایشیجو شیپالان 1800 دیگه دونا ای نار تومی نه طلای شد اکو همه آدمای ناخودآگاه میزنه 10 تا لایک شه برعکس همون شیپ که گفتم که ما میتونیم لایک 8 تا کبیدی نه تاش قبل زکه پانشل شیپالانگو ویک 1800 کسا او شوا ای 10 تاش یک کیلو تو اتومات تاش نه بره رقم یک کمی شه او رقم 1 22 با میگم 22 برو شیپالانگو لایک چانس میسپوری بخوی به پول بشه به پول باشه لایک به پول باشه شیپالانگو پول نمیگه ولی لایک رقم 2 11 3 22 4 20 5 11 6 20 زنده و 7 10 موافق طلب لایک و باید نسبت تشکیل شیپالانگو اینا با چی میفهمتون بود دونه دوباره بزنه ابو بگی دیگه بگی خیلی جوان داری ابو میگه شیپالانگو فارش زد جانو لایک مونه رقم 1 رقم 3 بین داش رقم 2 بریم اکای حکمو رقم 5 اکای حکمو رقم 5 بین داشی دو پاس اکای یوسف درا پاس کرد اکای هم رقم 6 اکای هم رقم 6 7 4 2 اکای ایشون برادر دا گام نیست اکای ایشون رقم 4 بین داشی 7 دو خوله ادامه بیرونه او من گارین اوج سار کار بوزی انا ها کپاتون سو من گارین رقم 2 عقل تموم شد نه تمام نداری ای ما به عقل مکا میره رقم 7 شیپالانگو 7 دوباره نسبت خوله اگر بوده همه 5400 نه دوران 2000 4500 7 تاگو از جیلات تلینه سر بگیرم اکای یوسف 7 روز اکای امینجون اگر قبل نیست اکای امینجون 7 تا نمیگیره اکای امینجون جواب بتشه نه رقم 7 تا نمیگیره دوباره 900 روبلا ای شیپالانگو 14 آدم شدین ریش شانسوشا اکای ایشون نه اکای یوسف ده 7 تا میته ویک 5400 برین درشی 5400 اکای یوسف ها فاصله شدن به پاتیم 800 دیگه ای نار تو می هم اکثر شما ده ابو بگی دیگه اونجا پول کدوم اومده ای سای ای زینده باشه اکای امینجون در بازی پراسه پافتور شدن میره درشی شیپالانگو یا لایک دیگه نسیت 11 آدم یا لایک دیگه نسیت اکای من گاری پول دومد میره شیپالانگو کس بزن 5400 کوربور سیریوزی بدای او تمام اکای امینجون اوی میره سیم والا کیزا شرس کجا رکھتے که والا سوشی کارت کاری میره درشی زنده باشه اکای امینجون میره او اکای یوسف از شما
Акай Ҳакимов 1100 дигар дона шернам. Акай Илҳом шерпаланд. О мешавад ака. Рақами 4 акай Эшин. Акай Эшин 900 дигар дона. Акай рақами 2 акай Мунгарин о шидем акай Юсуф. Ана акай Юсуфҷон 200 рубл дигар дона 100 доштаҷан. Мерем дарши. Пап ака. Акай Ҳакимов акай ана Илҳом қати акай Юсуф пап мере шерена. Окей. Шерпаланго. Окей даҷа. Окей. Пап рафе. Бирай нагон сми шерпаланго акай ана як акай Эш қатагон қасбар охи. Акай Мунгарин қатагон қасбар шерпаланго. Наравед мекафон рақами 2. Мере нагон сми бирай шерпаланго мекафонша. Шаш ҳафт папа окей бидай мерем. Мерем Ҳикматло 5 соҳибиш кай? Акай Ҳикматло хати рақами 1 мери. Вигиш чанд? Вигиш 5400. Мекафонем рақами 5 хати рақами 1 мери шенаб. Рақами 1 хати рақами 5 мери шепаланд. Мекафонем шака. Акай Ҳакимов ҷавоб те шерпаланд. Ака мерем 5 хати асми. Окей 2 хати кимера. 2 хати кимера шерпаланго. Ако 12 одами пабратски алайки гап зане. Окей. 5 окей. Шерпаланго 2 хати кимера ва 2 хати. 1000 симия, 1500. Ҳеҷ кана боша мекафонем рақами ака шеро на. Ҳеҷ канестай. баъди кафондан акаҷону кадои бинависа ҳисобшо мекунем акаҷону мерем. 2-5 окей мега ясми. Акай англисо окей 2-5 ясми ҳо боша кафонем шена. Мере далши. Окей. Мерем. Рақами 2 ясми рафтагиан хати рақами 5. Ясми окей тамом. Рақами 2. 20. 3. 5 адига хатаи акаишин. 2-4 акай Мунгарини 2-4 хати рафтаги 2-4. Акай Эшин 4 хати бурдаги шава мерем. Рақами 3. 5 адига одама 2-4 хати шерпаланго. Мерем. Рақами 3. 21. 4. 20. 5. 10. 6. 22. 7. 20. 1. 22. Ако добро пожаловать вараи 2700. 2700 вара. Рақами 1 намумкин рақами 6 бизанам. Вараш рақами 6 рақами 1 2700. 2700 вараш шерпаланго. 2700. Шерпаланго. Анаҳа ҳайвонӣ. Шерпаланго 14 одами пабратски алайки бизанем. Одамои навдурмадига кнопка хаяд лайка бизанем. 7 пас. 7 пас мерем. 2 3 4 5 соҳибош. 5 ки буд? Акай Ҳакимов. Вара ой наре акай Ҳакимов. Акай Ҳакимов гап тамом. Мерем. Акай Ҳакимов 1100 дори 1600 гар рой мекунад акай Ҳакимов. Мерем. Рақами 2 3 4 соҳибош. 2 3 4 акай Эшин ҷавоб метем. Акай Эшин медуни рақамта. 3 4. Акай Эшин ҳар душа медуни акай Эшин. Акай Эшин як одам дурума тамом. ҳар ду рақамта медуни рақамта акай Эшин ҷавоб метем. 2700 акай Эшин. як одам дурума ҳар ду рақамта медуни рақамта. ова 3 4 дуромад мерем далши. 3 4 дуромад шерпаланго 3 4 дуромад. Ако ягон касаса хати ами ако дурам якам ду рақам шуд дуромадига мерем. Мерем далши. Ау. Шерпаланго рақами 27 холимон. 27 холимон шерпаланго.
2 7 خولیا یگان کاسته بدونه پاپ بگیرین شروع پاپ بگیرین پاپ شیر پلنگو پاپ بگیرین پاپ 1300 پاپ بگیرین شروع اکای ایشون 900 دوری اکای ایشون 5400 مینوسی 900 اکای ایشون 4500 اکتا کاکاجون 4500 اکای حکیمو 1600 میگه شینا اکای ایشون 4500 رو میگه یک چه بیار رقم این بس گفتی میرین رقم 27 خولیا شیرو اینا رقم 27 خولیا دواره 2700 آنها شیر پلنگو پاپ بگیرین شیرو اینا پاپ بدونین بگیرین اکای ایشون 4 یک کایا میاد رقم تو بس میریم 27 خولیا یک از پاپ رو میگن 1350 میشه 1300 تولیت میشه میره در 6 کنه شیرو اینا همه کشم شیرو اینا همه در بود بوری شیر پلنگو کس بزن اوشا اکا ایشون از جمعه که پلوش بیا میکفونیم میکشم با بریم اکا دیشون در پلوش با 4500 که باید اکایی بای پارتویا انا ایشون اکا ایش در پلوش اومد این سیریوز نگیتا بخت دو بریم درشی 27 خولیمون شیر پلنگو 27 خولیمون یکم کسیته بوده شیر اینا بگم تو شیر پلنگو بولوی هر دردی هست بولوی هر غمی هست بولوی هر یک برای هست میریم بچه ها یکم کسیته گیرید بخت دو میریم 6 یک برای کار شیر پلنگو اینو میخی 7 دو خولیمون میریم 6 نشون دو رقم یک میریم 1 2 خوله 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6 1 2 3 4 5 6 ایو میگیم میره در شیر پلنگو اکای ایشون او اشدیم اکای حکیمو او اشدیم برین یکم سمی یکم تون آمد اکای ایشون یا رقم میدونی بس بخیه بچه ها میریم 5400 11 اکای او دیر کدی شیر نه دیر کدی کم تا دیر کدی اکا میریم جواب ندادی زنگا میریم شیر پلنگو 11000 اوشا کدو میزنه شیروی نه 11000 اوشا کدو میزنه وارش رقمی انا اکا ایشون دروا 3 و 4 اکا حکیم 5 دروا کاش بیا ایسا کاش اخا اکا اونجا تلفن نگرد درو موکشی شیر نه میریم 2700 بود تمام از این دو رقم خولیم اگر 2 4 میریم کافون میکفون شیر پلنگو همه در برد بوری همه در پیش روی 11000 قدم از اوشا اکا حکمتلو خطی کی رفت اگه اکا حکمتلو شش خطی اکا حکمتلو خطی کی رفت اگه حکمتلو میریم رقم یک حکمه کشون اکا حکمتلو یا 11000 اوشا قدم از شیروی نه استنى 5 خطی تمام با خدا باید کم اسم دروکی نشید میری خیلی همه در برد بوری همه در پیشروی شگر اخدا که اوجون خود سازی خوش شیرینه سلامتی و سازی اکجون میریم رقم 1 12 دودش گفتگه که خطی رقم 5 رفتگیم میریم رقم 3 600 دو لکه او داده است و دور شیرینه رقم 3 11 دودش 4 10 دودش حد رقم ها که پرید 5 11 دود 6 10 دود
با 12 حکه زد او ششوا شیر پلنگا با 12 زد 11 10 11 10 او شوا حکه بری نه حکه برو وردمش حکه برو وردمش نه خوب محکم کنیم حکه میدوده او شوا 11 هزار میره دارچی هم دا برد دوری اخرى حکه ایشی من گفتم یا رقم بس شیر نه دو رقم میدونی هیچ کنه بریم پلیس شوا ای ماذا پلیس بتام بگو اخی رقمش با 12 زد میره دارچی او شوا حکه حکمتلو در رقم 5 چانس میتون میره دارچی ای ناره 12 11 هزار سر شخو هفتاد گرم از حکه این حوضا پفتور میکنیم او یکدو رقم میکنیم میره دارچی تمام بوزینگر تاثیر پفتور هست حکه ایشون حکه حکمتلو در حکه حکیم او چانس میتون در رقم 5 میره دارچی رقم 2 حکه ایشون پفتور که برین دالچی بولچی منشی حکه دوستون تمام حکه حکیم او رقم 5 1900 بمونا حکه الهام رکتا حکه ایشون پفتوری پفتور اکادیوم رکتا میکنه رو افتانج و روز اپیش شیرو نه حکه حکمتلو رقم 1 دوستان شد آوتون 9300 دیگر دونه شیر نه میریم حکه یوسف 100 روبل دیگر دونه حکه علیجون رقم 2 پفتور رکتا میکنه حکه انا 5 دودم تمام اوچیا da میرسیم حکه علیجون پول پاس 400 دیگر شما میریم حکه او به بوزینگروی وارد ما حکه الهام 100 پافتای شیپالان اونا 800 روبل دیگر حکه امیج 500 میریم یک موچن حکه من گرین دیم حکه او ختم شیدا من دالش حکه دلشوت شما حکه جون حکه دلشوت خود حکه ایشون پول پاس شیپالانگو رقمو خوله پروش نیست میریم حکه ایشون رو خیدیم یا رقم تمام دواری باس دوستیون میزده گویا رقم تمام زدیم تمام حکه حکمتلو در واتساپ نویس حکه ایشون 600 پارتو 400 دیگر شما بریم حکه حکمتلو 5000 تا در واتساپ نویس روی میکنم چند تا 5 میکنم 4300 میمونه تو کنم یا 5400 تاش بیش بود دو دانه 5400 بخیر правильно 11000 2000 правильно 1100 حکه انا 6000 تا رو 3300 میمونه میریم میکپون شیر پلنگو پارس حکه ایشون آمد پول میره رقم 2 همه در برد بوری رقم 2 او دکی بود حکه یوسف 3 دمه او شوا رقم 3 20 4 20 5 20 6 21 7 10 1 22 bu رقم 2 او شوا که میگه رقم 3 او پولی کورو جابرگدی لوش شیر پلنگو میریم دالشی حکه کارش تمام رکتر میکنیم او گنگی گاب نه اول حکه اوجون وقتی گنگی نیست هفت کرد حکه امیجون هفت کتی ده حکه یوسف علیش کرده تو میریم دالشی زیگا باشه شیر زیگا و سربالا میکنیم حکه مصطفی در همینجا بوده حکه مصطفی با حکه منگرینی رو میریم دالشی تمام حکه جون شد میریم دالشی حکه مصطفی جان اینجا بیست حکه مطرح باهوش دارم وقت حکه مدام حکه مصطفی بعد شما اشتر بگی حکه حکیمو 1800 دیگر میمونه میره دالشی دینا محکم بودم حکه جون حکه الهام 700 دیگر میمونه حکه ایشون 200 دیگر میمونه دینا جمعه حکه حکمتلو 6000 تا رو میکنه 3200 دیگر میمونه برید حکه یوسف اود میمونه اود میمونه تو 600 روبل دیگر میمونه حکه امیجون 300 روبل دیگر میمونه میره دالشی لما حکه 6000 شو پارت میشه
Atilla, رو demek Aka bana mixidme buraya, aka hikmatlo. Aka hikmatlo bana mixidme buraya şerna. Verin. Aka mi se.